اما کتاب شما در کجانه ما او بگه شکرانو او شیپرانگو شما در کجانو خوش آمدین گپ تموم شیپرانگو میدونیم میجنگیم دالشی گپ تموم اما کتا dobro požalovat svim dobro požalovat زنده و سربلند باشین شیرین زنده و سربلند باشین یه جنگ شما شیرین هم میدونیم که رقم زنگ میکنیم برین شیپلنگا میدونیم رقم میگیم اکا جانوی ما گپ تمام هجور و گیتس شیپلنگا هجور و گیتس میدونیم رقم میگیم گپ تمام هجور و گیتس میدونیم شیرین تا توانیم دوستان شیفمون پیچه چیستا کیک بوکس دیگه کیک بوکس بچه نکاح یک شوی جنبا آی برای با کباش میکنم باش در پوش میدونیم اکو رقم گیرو میدونیم رقم میگیرین شیرین یا پدیل چکیم که مردم بودویمه شیپلنگو میریم دهل شی بوهول شی میهین شی میگیم او اکا الهام بگ او میگه نه با خود شرکت پارت اکا ارمات سرا گیری تای اکا او شما اکا جون شگیری خدا اکا الهام بگ سلام علیکم هم اکتا شده خوبه سلامتی و یکسی اکا الهام بگ سرا گیری تا دینا باسی خیلی بودوشیم یک چورا بگیرم اکا الهام بگ شما شیرین اکا الهام بگ رقم یک چور بود اکام what is this میریم نامو فیلا سالی میدونی شیپلنگو رقم این 275 مخوله سیم دوبر پجال و پلیس کدام میگه شیرین رو دادم دعوت میکنیم میشه همش و بوشمو میفرخه شیپلنگو گپ تموم اوه مبارک شا باید اینجا بگم برادر مادی چی اکیل همه شا باید اینجا برای کلان در مادی چی همین ساعت زدن دینا بگم نارد بینم اکا که بیو دانه شده اینجا بجاگ اکا bu icara obul kanalda akora. Akej هم بگم bu icara obul kanalda akora. مو مفخر. تو جا کدار که جا بکن بطاق فخر دی. لوگو akej هم بگیرش لوگوی فرات فرق نداره. 100,000 بگم درام. اکثر درام باش نکن. 20,000 10,000 بگم یک تو ایوری دی. آن نمی کور بهترین چیز دو خاکی هم بگی کور بهترین اگر دال چه بازی میکنی با وای میدادی دایا او کما بافین کانال 3000 4000 300 چون دایی تا اون 3000 4000 دایی 10 کمبوز کیف بازی میگیره که اگر نزنی عافیه بو اگر بزنی هی اکید هم من نگم خیلی سوکن
من طریقت بسیم که اجابه آدم بودیم زنده باشی کلمکا اون طریقت باکام تا خوب کنم هم دیگه خونم زنده باش اکیل هم بگ زنده باش نه اکیل اکا هم بدونم اکی شری پلنگو رقم میگیرین شروع اینا اصلا رقم میگیرین بوزه سر کنیم رقم ده 7 6 5 خوره اکی علمات پلا پاک پلاک اومده شی نه بریم ده حال شی ما دیگه خیلی پارسا اکی هم جو صبر میکنیم مذاکره انوار نورالله سلام علیکم اکی انوار جون سلام علیکم شما اکی جون شروع جمعه دو پنج هفت اکی در رقم گیری شی پلنگو شته بیوارو دا خولی نمونا اکی فیروز شما دی چی پلنگ اکی فیروزون شی پلنگ دو رقم دو پنج بسیم تا خوب باشه تا جون اکی ایرمان از میشه اکی دو پنج ها گفته که چی میگه گفت مدا نه اکی واجون بوزه نه سارده میفیل نه سارده شی نه دو پنج هفت بریم اکی فیروز گیرتای هفت تا گیرتن هفت تا گیرتن اکی ایرمان شاش خوریم اکی ایرمان هفت رقم اکی فیروز نرسگی بود اکی شیر نه رقمی هفت گفتم بریم اکی شیر نه رقمی هفت بریم دارچی اکی شیر نه جون اکی فیروز جون اکی انا اکی الهم جو خیر اکی می جنگیم می جنگیم و اکی فیروز دی انا الهم بجوز 10 15 میتر اولش اکی سیستا تو دموی بوزینگارو درمدن گپ تموم آقا چما نه hangi pazar kırdım bu çıkın. Benim akademinin akitame ke şehirine akitame kinem buza kuruşa kuvarı çıkarmışa. Xeyli az seyir xabarı yakını ayıkın bu sefer kanımı kolmuşa. Merim dal şey palango merim dal şey bolş. Ya padli seken şu odama bu durun şehirine ara padli seken odama bu durun. Stolak düşürüz ki. diskin بدرین خاطر نیست Merim dal şey bolş ya kacano yak. Akay Firujon sesar buldum akay Firuz sesar buldum ha. Me jangim şey palango me durun. جانگواری من نشون میتونی شیرین من جنگی که ما چه جنگیده بتونیم چیزی لابا کابلات جون شیگه سوی فرق جون هیچ که جون اوش که خود بود لابا جون چی بالو شما بچه زنگ نزد که و زنگ نزد که جون او ساش بود که جون زد خون خوله میشم بود بود که جون خوب که جون گامرس نارد بینی میدونین شیرین نه اکا الهام بیگ شی پلان رقمی یک رقمی چور اکا هزار پارتی 800 گردیم اونا مرین دالشی اکا elma رقم 3
خوب بینیم اکمون چند سو پافتر اومد اکه شیر 200 اومده شیر پلان اکه شیر رقمی 6 200 پافت اکه سال دیگر اون کارتا دا بوزه میریم دارش اکه ما 600 پافت 500 دیگر اونا اکه فیروز 2 اکه فیروز رقمی 2 5 7 300 پافتی اوود میمونه میریم خواهد پلانگو یک تو زواد میکنیم تو زکردن برای رقم میریم دارشی اومد اکه شیر جون پول دوما شیر نه پول دوما 200 بلد میریم دارشی آنها یا تو دوام میکنیم تو زکردن برای شیر نه هم اکساق شما شیر پلانگو کسیم گفت دیگه خود دو برو پجال واد میریم جنگیم یا تو زواد میکنیم اکادنو با بوزه سام میکنیم رقم دو میریم شیر نه رقم دو میریم یک دو دست زوما او شیر پلانگو شما شیر نه بیل دا بوله تریزه کسا خطر موشه خوش میشه کزا حنیفه با پیش جنون با پیش زنده و سربالا باشه پلانگو زنده و سربالا باشه بچه دست من تو دایی کفتم چسبا یا دو خود میگذرده میریم ده هرشی با پیش میریم اکادونه رقمی دل رقم زنده و شاکر هم بگم پیش که میریم هم اکسف شما شیره نه میدونیم این شیر پلانگو رقم میگیم بوجه میکنیم بعدی اکه هم بگوید که شور 800 اکه هم رقمی 500 اکه شیر رقمی 600 اونا اکه فیروز از رقمی که دو پان آود اونا میکفه من رقمی رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 21 رقمی 5 22 رقمی 6 10 او شما رقمی 7 20 رقمی 1 10 شیر پلانگو بو رقمی 5 اکه او شما گیره من رقمی 6 او مگه 5 بود اکه فیروزون او شاشه نه میریم جنگیم دارشی گپ تمام شیر پلانگو او جان خدا اکه سودای سلام علیکم اکه جو شما شیر نه شما اکه سودای میریم دارشی گپ نیست اکه فیروز بنای 300 طلب میکنم رقمی 2 5 7 خولیمون شیر نه رقمی 2 5 7 خولیمون 2 5 7 خولیمون پنجاگی تمام 5 اکه سودای میریم دارشی 2 7 خوله شیر نه 2 7 خوله میدونی رقم گیر اکه هم به 600 اکه ما 400 اکه شیر او اکه فیروز بناز باید میکنم اکه سودایست اکه 5 میریم ما پدلی ساده دوام تو بچه بودو نمیشه پرانگو کی ما گفتم که اکه نو انسو او بیرجو سلام علیکم سوزی خوب راجون سلامتی و سوز تینج ایلتون سه رقمی نگیریم اصلا برای یکم رقم خوبی میشد اردوم پول کنم که نه ازش سهره میریم درش خدا باشکر بیرجون شی پرانگو رقمی 2 7 خوله شیر نه چوکه چول داره بچه سلامتی چخیره شیر نه رقمی 2 7 خوله شی پرانگو اکادون رقمی 2 7 مون خوله های اکه سودایجون 500 پاک که همون صبر میکنیم اکه ایرمان میگه درته اکه ایرمان رقمی 2 7 مون خوله مزاشته اما مردم پول پدی سکنم آه بیرجون نصیب کده اوشا
هفت من پول پادی که ما بشینیم با رو شی پالانگو شو به ادامه بودم اکه اکمال رقمی هفت خولی اکه اکمال شی پالان رقمی هفت خولی یکشان در کون چوم میزن شفکی دو خد نمیکنی همون جمعه با خاطر جمعه کن رقمی هفت اکه اکمال جو رقمی هفت آخر شباشه رقمی کشه نان من دارچی اکه اکمال رقمی هفت رقمی کن بوزه سال میکنیم هر روز جمعه بریم مخی بریم دارچی او مگین خیلی روزا جواب گوخی یک روز یکشنبه شون پاک خلق تو کار دولت میکنی جواب میتونم رقمی هفت اکمالجو پارت بوزه سال میکشه نه من بعد بونه سیلیکا پدی تکن شیدو خرید شتو به همه با خبر شکمون تا بوزه هستیم ششصد اکه تکنیمون کارتش زد اکه اکمالجو مدام فیلم بدون ببین اکه اکمالجو 300 پاپم زد شما دیگه 200 دیگه دونشه بچه کدوم ایمون اکه اکمالجو پردوم شیر نه بریم اکه اکمال پردوم 200 دیگه دونم بریم میکفون رقمی شش همه در بود بویش پالانگو او مگه بریم رقمی شش 11 رقمی هفت 10 رقمی یک 20 رقمی 2 22 رقمی 3 11 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 12 شی پالانگو بو رقمی 2 او شانگه به رقمی 3 اکای دلیجو رقمی 7 دادگی رقمی شی پالانگو دو را اکای ماجو او شاشی پالان 300 فکرو کارتا زاد میریم دارچی هم اکسا اکای نزدیک شریف شما رقمی او میگه شری نه هم اکسا شما رقمی ما سیم добро пожаловать мы другим канал обо میکنیم که نه سالگی او میگه شی پالانگو اکسوی که رقم گیرن داو چه نزدیکم بگیم برید کشون دو زن رقم سمی شری نه دو زن رقم سمی هم اکسا شما شری نه سیم گفت که خود добро пожаловать جاسا اکای نزدیک جو نیست اکای بود داو چه اکای آدم برید کشون اکای الهام شی پالان 400 اکای الواز شی پالان 300 700 اکای شیر رقم شش پافتورا کجون اکای سودایست انا 500 پولایو 300 دیگه اون کجون بریم اکای اکمال شیر پالان 100 رو دیگه اون بریم اکای شیر پافتورا اکای شیر رقم شش نباشه اکای نزدیک بودیم اکای شیر جواب میته اکای شیر اکای نزدیک رقم شش میگه اکای نزدیک رقم شش میگه کجون اکای پولش پاس اکای نزدیک جو میساو اکای شیر پافتورا میسودره اکای شیر 200 پافتی 100 رو دیگه اون شیرنا یعنی دارچی اکای نزدیک صبر میکنه اکای آدم اکای نزدیک خودش میتونه خودی خودش ساز میتونه کجون رقم 3 20 سوی بود پافتور کرده رقم 4 10 او میگه می رقم 5 11 رقم 6 21 رقم 7 21 رقم 1 10 رقم 2 22 او شامگه بو رقم 2 او
Akay elma o şadıra pas kalan ne gidip baramalı sol zeyru. Merin dağış cabı kadıyla bu kadar cabı kadıyla bu kadar böyle şöyle ne hamak sak şoma değil. Ve dure makalyono ve dure bir şöyle gar mekine şöyle ne ve dure bir şöyle gar mekine. Ve zinda ısır blan bu şeyi zinda ısır blan. Merin dağışı torta onen dur oro bu makune. Dur soni me bondro bu makune. Merin. Düza akşam istemeyin. Hamak sak şoma değil merin canlı lamba peş. Bu buttu me fakir. Akşam netice panasol mega şey başa sabır mekanikleri konuşamayız. Au megim. Mere darshi. Akay honjo hamja kajme ma au megim dusat gadum na. Akay ma ana kata da hazır sal gadum ya hazır sal digadum na. Da akşam do yakajom. Akay şehir falan oldum na. Akay suda dusat digadum na. Akay akmal oldum na. Mere au megim. Ya akay honjo au megim zinda o şakajom akşam ise akay elma 22. Akşam ço da 5 İstiyak, şaş, 20, haft, istiyak, yak, 22, dı, da. 22 akol varam edin tesadürlü şerinar. Akol vara durum arhamat tesadürlü varam edin şefalango. Akol vara durum arhamat varam edin. Vara şerkam istevo rakami yak sen içola diçol merin. Akay hom rakami çor, akay hom rakami çor. Akay sudaş rakami panç, akay sudaş rakami panç merin. Akay ma rakami 2, akay ma rakami 2, haft şaş şer vara. Akay şer rakami şaş, akay şer rakami şaş. Haft mu kholi mondes akay akmal haft tamam ki akay akmal. Ham aksak şun şöyle ne yapsın dobro pajallo var. Merin dalşi. Au megen şöyle ne ham aksak şun şey falan go. Ham aksak şun şöyle ne. Gap tamam hoca can kalırsa. Merin cange şey falan go me cange dalşi me işi bolşi. Tavtavone du sonra gumla koyun. Akay şerjo şey falan. Ana kız akacağım sesar vuruyor ki şeyine. Akay studar şeyine kız sad vuruyor ki benim darşı. Akay ana ilaho bejo kısa kaç sadım diyor. Beni darşı. Au megim. Olmadı ama akay şey kulu olmaz. Hamak da bu şey falan kadın hazır haşlar bu. Olmadı kuluton şeyine kuluton olmaz. Akami ana sen hiç onu akami çoğul vereyim. Haf mu koymu şeyine haf mu koymu. Ya dese. Akay dalle dusar bulma gel kacım. Akay dalle vara bu ses halü diye cevap kacım dodum böyle nak şun mara şakit bakacağım. Akay sudayız o meşe kacım. Akay elma ana haş sadur bilgadım ona. Akay hombe şey falan sad diye kacım. Akay şehir ses hafta olmuş. Akay hombe sad akay sudayız o. Akay elma haş sad akay şehir o. Merin. O akay dalle jo sabır mekan akşam konuş kacım. بعد کم از میاد تشینا همه در بود بوری خرشومه کفام رقمی 34 کس بده او شما 1500 بود رقمی 4 رقمی 4 10 5 رقمی 5 12 6 6 20 7 رقمی 1 20 2 2 10 au ده گوتا پاس سه ده او شاتین کش که رقمی 3 22 bu rakami 2 o şarkı aslan kartı بود acaba değil benim daha şey zinda sarbalan o şey ne zinda sarbalan o şey mo boşumu me fakhrim
Akay Nazim Sudas, Akay Sudas pas 5 Akay Nazim benim darsi. Akay şeyler pas kar. Akay şaş olmu. Akay Sudajo şuma akajom. Akay dalı Akay şavdu Akay dalı Akay şaş. Ham aksa şuna şöyle da ham aksa şuma değil. Benim de cangim darsi. Au haf mu khoyum Akay akmajo hamja Akay akma. benim darsi. Akay هم به کشف ها رخصه بکنیم تمام akay رو به جون رخصه بکنیم شیر نه گرم نیست شیر پالاگو رقم 1 7 خونیمون شیر نه رقم 1 7 خونیمون چند دیگه کنم akay ما 800 کارتازه 2300 و 2100 رو دیگه رکه جون akay شیر پاس akay دلیل منیسیم akay دلیل رقم 6 akay سا دیگه اونا akay سودایش رفت akay نظیم منیسیم akay نظیم رقم 5 akay 500 پاس 400 دیگه اونا akay اکمال همجا akay اکمال او şey falan جوش شیرین رقم 1 7 خوله شیرین رقم 1 7 خوله اکو میدون رقم 1 7 خوله شیر پالانگو نومر عدی نومر سیم پستوی رقم 1 رقم 7 خوله خیلی بکنم سه چون جنوب بریم داری اکه قهرمان سلام علیکم خوش اومد اکجون ما رقم 1 7 خوله سلام علیکم خوش اومد اکجون شیر پالانگو رقم 1 7 خوله یک اگی اکه قهرمان تو رقم 1 اگی میریم دارشی اکه قهرمان رقم 1 اکجون رقم کشیر نه میریم 7 خولی مو تا شیرین رقم 7 مو خولی های اکه دلیل تا 7 سامه اکه دلیل اود نمونه اکه قهرمان جون اکه که میکفون شیرین او میگه شیرین او میگه گپ تمام هجو روگایتا یا ما سیکا پالیس کنون شیرین چطوری بدونم میریم اکه قهرمان جون اکه که شیرین بوزه سرمتی هم اکساق شما شیرین هم اکساق شما دی زنده و سربلند باشین شیرین میریم دارش شیرین میریم دارش تا دوستان رو گم کنه دوستان مهربان رو او بگیم شیرین او بگیم اکه قهرمان اومده که جونی ما اکه قهرمان اکه قهرمان جو شیرین و علیک باسم اکه جون و علیک باسم گام نیست اکه جونی ما گام نیست خوب اکه جون چیزی که خدا کدوم شیرین گام نیست میریم اکه قهرمان اومده اکه قهرمان اکه قهرمان اومده اکه جون میریم شیرپا اکه قهرمان چورتا پارس تا دیگه شونا میریم یک کفان شیرین پاگا رقم 3 هم دا بول گوش شیرین رقم 3
رقم 3 22 4 رقم 4 22 5 رقم 5 20 6 رقم 6 10 7 رقم 7 11 رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 10 22 22 اکوی برا درست حسابی برا اکاجونو برا میدونی سه سال رو او میگه شیرینا برا میدونی شیرینا اکای مسجون مثل باجی خولی بشه اکای وقتی رو سوزاق شون اکا اول یک آدم کشون دوره برا دو آدمتون اکای مسجون مثل باجی خولی بشه اکای دلیل پولی پس دبوزی پاسن پاس اکای همه یک آدم شما دوره ادریکشون اکای همه آدم درونه اکای همه کدام رقم میشه پنجم وارش اکای همه بو یا رقم آدم کشون درونه شش هفت پاس کرد اکای همه رقم تده برا دوران سوی بیشه اکای همه اگر رقم دو آدم رقم مثل موضوع بکنیم اکای همه شش اکای مجوی اول پنج اکای بختور دو میریم اکای قهرمان یک میریم موضوع چه پرانگو صبر میکنم اکای همتون میتون میریم وارش رقم سه و رقم چهار اکای همه رقمی شش اکای بختیار رقمی دو پنج سوی بیشه اکای نظیم پنج وارا اکای نظیم پنج میدو اکای نظیم رقمی پنج اکای قهرمان رقمی یک هفت خولیمون اکای مجوی هفت تابوتو مکا هفت اکادم یکم بنویسه شیر پرانگو هفت خولیمون اکای اتمو دلشوق شو اکای هفت دوارا خولیمون اکای مجوی هفت تابوتو اکای مجوی اکای بختی و رسوزاده رکتن کشه نه رکتن بیده رکتن کجون من میرش اکای محصول رکتن هفت رکتن کجون رکتن بکنیم اکای محصول رکتن هفت برین دعوشی هم رکتن شما به یکیش 1800 کدام میزن اوش شوا شیرین کدام میزن اوش شوا ای گفت هم ای زنده و شکر پرنگو زنده و سربالا موشیم ما بشمون فخر میگه میریم دعوشی هم رکتن شما ده شیر پرنگو هم رکتن شما ده اکای بختی و رسوزاده شباشه رکتن کشه نه ای او میگه شیر پرنگو صبر میکنه رقم خولی هم نکنیم رقم سه نشونه رقم چهار میره شیر پرنگو پراوینم اکای محسود این بوزی پراسود رقم هفت میشین شیرینم تبا میره رکت هم میکنه شیر پرنگو او شو شیرینم هم مکسر شوالی اکای همجون سال دیگر باشه بچه رقم میده اکای بختیار رسوزاده رکت هم میکنه اکای بختیار اکای محسود پلوم آو شدیم اکای قهرمان شیر پرنگ آو شدیم اکای نظیم رقمی پنج اکای نظیم رقمی پنج اکای نظیم رقمی پنج اکای نظیم رقمی پنج کجوشه کرد سال دیگر اونا اکای بختیار آوش دیم بریم اکای همیجون سال اونا اکای بختیار شیفان رقمی دو آوش دیم اکای نظیم رقمی پنج سال اونا اکای قهرمان رقمی یک آوش دیم اکای انا مسئول رقمی یک آوش دیم همه دا برد بوله هم اکسرشون شیرین هم میرسی اکجون بعد این رقمو خوری شیسته شیرین هم صبر میکن دو چه بنایش تو بزنیم بریم هم کدام میزه اوش شما 1800 رو رقمی 4 میریم رقمی 4 رقمی 4 11 رقم 5 رقم 5 31 رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم بختیار رقم 2
20 رقم 3 رقم 3 21 شی پلنگو بو رقم 5 او میگم اکر او شاشه نه میرم رقم 6 اکای از اینجا او شاشه پلنگ او شما من دار شیری نه من دار چه بوده دوام بدیم هم اکساق شو شیری نه هم اکساق شو دیم ما بوشو میفهمم میگم من دارشی اکای مسعود رقم 7 دوازی پراسو میگیری او میگه شی پلنگو رفت پاس یگون خوریش شی پلنگو اکای دلیل 7 میگیرن شاشه خوریم اونا رو زاشید من دارش هفت ایمای اکای بختیار رقم 10 اخیر شی پلنگو رقم 10 اخیر بود من دارشی شی پلنگو صبر میکنه میگه کی اکیا شیری نه هفت دوازی پراسو soyib dorakajoo soyibش pas nakada hech meni dalshi هفت دوازی پراسو soyib dora اکای همه او اکای ارما شی پلنگ 10102 شکجون نوتا 1900 رو دیگه نداشت اکای دلیل هفت تا پاس اشش پاس او میشیم اکای نزدیک 102800 نمونه اکای اکمال شی پلنگ نیستای اکای قانون شی پلنگو انا اکای بختیار اکای میشه شبتون بود اکای بختیار یو یکا بتون یو شش اکای بختیار اکای شش بیاک شینا شش یک خولی اکای بختیار اکای بختیار اکای میشه اکای حکیم اکای نه اکای بختیار اکای یک گیت بده اکای بختیار اکای یک او میشیم اکای شایخ شما در خجون دادگی رفته یا اکای او چهار شایفانجون صبر میکنیم چه شبوتی اکای حکیم جون اکای شش میریم اکای حکیم اکای شش اکای شایخ جون صبر میکنیم او چهار شایفان خولی شوید و نابات کتن اکای حکیم اکای میکنیم اکای حکیم جون اکای مسعود نباشه اکای شایخ اکای مسعود همینجا اکای مسعود اکای بختیار جون اخیر رقمی یک اکجون اکای مسعود اکای شایخ با اکای شایخ شو شینا اکای شایخی بمی و اکجون دوباره زبو شیپانان بوزی پراسوی شیپانان جون دوباره رقمو خوری بود بوزی پراسوی هم سوی دو شیپا چه رقم دو خوری یک کدوم تاکجون یک شش یک کدوم متر شش سوی بش گیری میریم دارشی اکای حکیم جون اکتا میکن شینا اکای حکیم جون شیپانان هم چکش در کنیز بیاین ختم بیاین چکتون در کنیز هم پول میبدم ها اکای حکیم بود اکای پارسا پار 400 گردونه میریم دارشی اکای حکیم جون چک شده نه پارسا میشه پول دوم دیگه میریم رقمی شش رقمی شش هم اکساق شون شد پلنگو 20 رقمی هفت 31 او رقمی یک 20 رقمی دو 20 اکای حکیم جون اگه پوزی رفته سنشه بچه رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 20 شی پلنگو بو رقمی هفت او شواکایی دلیل میگیم میره دالشی اکای دلیل او میگیم شیرنا او میگیم هم اکساق شون شی پلنگو پشتیم دوبرو پاجالا گوتیرسو پشتیم دوبرو پاجالوا میریم به جنگیم دالشی پلنگو میجنگیم دالشی هم اکساق شمالیم پاکو تا هم اکای حکیم جون پاکو شما میشینا вообще не переживай کنیم ما نه هم اکساق شون زنده و سربالان باشیم تا هم اکای بختیار جون پاکو باشه اکساق کشینا هفت اکساق یک میریم او میگیم شیرینا میریم اکای همبگون اکتا میکنیم اکایون اکای ارماد 1900 و 1700 اونا اکای دلیل اکای هفت 500 دیگه اونا اکای نظیم 1700 دیگه اونا کجون
Akay Hakim 300 رو دیگه اونا. Akay Baxtiyor akıta mekineyim. Akay Baxtiyor جو پارتو میکشوش اکشه به میکفونش نه. Akay Baxtiyor جو پارتو میکفونش. میرم Akay Baxtiyor جو پارتو میکفونش نه در کار سطح. من پارتو میکفونیم. استوداگی و کجون زد میشه نه گرم نیست. او شما شه پلنگو شما شه نه. ای نارتون بیام. Всем добро пожаловать. میریم به جنگیم. Akay Baxtiyor کجوشه کجون؟ میریم Akay Baxtiyor جو. Akay شما کمی در اوکیلان میگیریم شه پلنگو اوکیلان میگیریم. خمود خوریش رسان تیسیز. Akay Baxtiyor کجوشه که؟ از پول پارتو خیلی شما. تیمبول یا بود پارتگی. استانوفکا. رقم یک خمو میگیریم میشه پلنگو. رقم یک. 20. اکو رقم دو خوله رقم یک خوله شه پلنگو رقم دو. 21. رقم سه. 10. رقم 4. 20. رقم 5. 11. رقم 6. 11. رقم 7. 11. شه پلنگو بو رقم دو. او شاکر میگیم بریم دارشی. شرین رقم یک مو خوله اکجونو رقم یک مو خوله. او رقم یک خوله شه پلنگو. اکای شهر اکای محصول رقم یک مو خوله شرین. هم اکساق شو شه پلنگو. او میگیم من شرین او میگیم. هم اکساق شو شه پلنگو زیدا و سر بلان شرینه سر بلان. میره دارشی. هم اکساق شو رقم یک مو خوله شه پلنگو. رقم یک مو خوله. اکو رقم یک مو خوله اکای گم بید دستان پرتکجون. میریم. اکای ما حضور حاصل کرده داده حضور صد و نکجون. اکای دلیل 400 دیگر. اکای نزدیک شیپان حضور 600 دیگر. اکای حکیم جون 200 دیگر. اکای رقم یک هیچ کنگی شیپان انگو میریم. رقم 3. 20. رقم 4. 23. رقم 5. 20. رقم 6. 10. 7. 11. رقم 1. 21. رقم 2. 21. bu رقم çok o şarkı میگیم اکای هم بکنیم رقم 5. او اکادون رقم یک مو خوله شه پلنگو. اکو رقم یک مو خوله اکو رقم درو رقم یک مو خوله شه پلنگو. میدونیم رقم میگه شه پلنگو رقم یک مو خوله. او شده رقم یک خولیمون. بریم دارشی. چی میشه نمیشه رقم یک مو خولی میمونه شبا. بریم دارشی. او شه پلنگو رقم یک خولیمون شده نه. بریم دارشی. 14 رقم 5 میریم. رقم یک خوله اکای هم جون 300 اون اکای 200 اکای علمت شیپالان 1900 اونا اکای دلی 300 اونا اکای نظیم شیپالان 1500 اونا اکای حکیم جون 100 دیگر اونا من داشی اکو رقم یک خوله شیرین اکای جون رقم یک مو خوله شیپالانگو
میریم. اکه بختی و 500 500 400 دیگه شما میریم داشت. او میگه میریم اکه 5 هم اکساق شما شیرنا. اومد پول اکه بختی اونجا 500 500 400 دیگه میریم بوزه داموسیم اکه 5. او ترینکا شد. اکه می 6 22 اکه می 7 22 اکه می 1 20 اکه می 2 10 اکه می 3 20 اکه می 4 11 بور اکه 5 اوش همه اکه می 6 او میگیم هم اکساق شما شیرنا سیم dobro пожаловать سیم dobro пожаловать میریم جنگیم داشتی هر کی ما رو یاد کرد از اون بر خدا و میگه میشه پلنگو زنده و شیرنا زنده باشیم تا توانه دوستان رو گم نکنه دوستان مهربون دفشه فقط 50 میدونم اکه بختا تو خود هم فیل طرف هست شیرنا میریم داشتی تو خود هم فیل طرف هست اکه ایران 200 دیگه دونا اکه ایران جون 1700 دیگه دونا که جون میریم داشتی اکه دلیشه پلان 200 دیگه دونا اکه نزیم 1500 داشت 1900 دیگه دونا اتوش 2000 دیگه دونا که جون اکه حکیم جون او دونا اکه بختیار 300 دیگه دونا میریم داشتی اکه سعی جون شما که جون اکه سعی جون شما که جون اکه میریم داشتی اکه می 6 11 اکه می 7 12 اکه می 1 20 اکه می 2 11 اکه می 3 اکه می 3 10 اکه می 4 اکه می 4 10 اکه می 5 اکه می 5 21 بو لبه که جون او برده سمکه جون 100 روبل داره که دیر من با میرم 100 روبل دونه شه بچه برایش باز زنگ میزن گاب نیست خوب گاب نیست خوب با بور اکه می 5 اکه او شما میگی پراوی نه 20 توری تو او شما اکه نزینجون میریم دارشی اکه سوزاجون دا او شما سو شی پلانجون اکه سوزاجون اکه سعیجون دا سعید اکه دا او شما سو شد اکه حکیجون پافتو باشه اکه کشه نه میریم دارشی او میگه شی پلانگو او میگیم اکه نزیم او شما میگه شی پلانگا میریم دارشی آفرین گال اکه دلیل که هفت لیش کن سوخان که اکه سوخان که هم اکسا شون شده نه اکه هایون 300 رو پافت کلو ماشه نه اکه ایلون بگیم 100 رو دیگه دونا اکه ایلمان شی پلان 1700 1500 دیگه دونا اکه دلیل شی پلان 100 رو دیگه دونا اکه نزیم 2500 دیگه دونا اکه حکیم 300 تا 200 دیگه دونا تمام اکه بختیار شی پلان 200 رو دیگه دونا این دارش تو کی خوشگلی تو کی دیوار میگه میرم رقمی 6 هم اکسا شون شده رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 10 رقمی 2 رقمی 2 11 رقمی 3 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 20 شی پلنگو 20 20 20 اینا میگیریم 20 20 سفر برای بتاب شده باراش 200 شی پلنگو کی میدونه سویبو رقمو 200 برای کجونو میریم او میگه باراش شی پلنگو رقمی 7 رقمی انا 3 4 5 اکه بختیو میگه رقمی 1 میریم اکه بختیو رقمی 1 دو مون خوله شی پلنگو 6
اکر حکیم پفتور میگم. اکر حکیم جان رقم 6 میگه پفتور که. اکر حکیم رقم 6. رقم دوم خوله شیپالانگو سوی بجوش اگر که بوزا پیش بر دواره نداره. رقم دوم خوله. رقم دو دواره خوله شیپالانگو. اکو دواره دسابرو رقم دو خوله بریم. او شیپالانگو. یک میریم رقم دو خوله شیرونه. رقم دو خوله شیپالانگو. بریم دارشی. رقم دو خوله شیپالانگو درگیر. اکر نظیم تا درگیر. بریم دارشی. اکر سایجون اکر نظیم گیر تو شیرنا. اکر سایجون اکر نظیم گیر تو شیرنا. بریم دارشی. او میگه شیپالانگو. او اکر سایجون چند خناب داری دکی جواب دیا کجون نگوی که تاجیکستان رفتم. بریم دارشی. هفت نشونه رقم یک بریم. زنده باشه شیپالانگو. زنده و سربلند باشین. همه کساخشان شیروی نار بریم. اکر نظیم رقم دو. اکر بختیار اوش دمکه جون. اکر حکیم اوش دمکه جون. اکر نظیم 2300 دمکه جون. بریم دارشی. میکفون شیپالانگو از اون رو شاکنه بزنم. رقم یک اکر بختیار. رقم یک 22. رقم دو 20. رقم سه 12. رقم چهار 20. رقم پنج 22. رقم شش 10. رقم هفت 20. شیپالانگو بو 22 بو 22 بو بالاش شیرونا. بو بالاش پس گل اکا حکیم جون دواره پس و پولی پس شیپالانگو میریم. اکو بالاش در رقمی انا یک رقمی 5. رقمی 4 هم داریم. اکا ایلهومبک بودی بود ما پیش میبرم گوتگه که دل بود بعد رو رقمی 4 میریم. رقمی 7 2 3 6 خوله شیپالانگو پس دواره پس گاب نیست. اکو اگه 500 روبلی برای نمیده شیپالانگو. 500 روبلی برای هیچ کنه نمیده شیروی نار. اکا جون 500 چندی 500 روبلی. اکا جون 500 روبلی. او مردم بیرون شیپالانگو میدونم هیچ کنه و شاکا جون میکشه بایم سی و دام. میریم. هیچ کنه دارم از شیپالانگوی اکا ایلهومبک داریم. میریم دارشی. او میگیم یک نشون داده گرده چه رقم 4 میریم. او میگه شیروی نار. او میگیم اکو 500 روبلی برای یگان کسامه داره شیروی نار. میریم میجنگیم شیپالانگو. میریم میجنگیم. 500 روبلی برای شیروی داره شیروی نار. نستایش که بریم باید سی و دام کشی کنده بزن حضور سکلا و شاشا. هم اکساق شان شیروی نار. هم اکساق شانیم. اکر سرجون میرسید تا بودی پرانسه بافیم رقم خورش اگه شیروی نار. رقمی 4 میریم شیپالانگو 4 5 1 4 5 1 4 5 1 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. میریم دارشی. یکی هم بجون 400 پارتویا. میریم دارشی. کس میدن اوشا شیپالانگو 1300 روبل. او میگه من رقمی 4 میکنم. رقمی 4 21. رقم 5 20. رقم 1 20. Bu raqam yakın Homberci o şahata ka 1300 روبل aslında kartı bu izleyip ve raqam 5. Au میگه شیروی نار. او میگیم او شوا کلا میگه او شوا. میریم دارشی بولشی میشی.
می جنگیم دال شی پلنگو می جنگیم دال شی اکوی پافتور بلگی رقمو پافتور شی پلنگو اکاجونی من پافتور شرینا میرین دال شی او میگن شرینا سویبو رقمو جو میتون شی پلنگو اکای الهومبه شی پلنگ انا 1300 اکا 400 میز بدیم میشونه 100 800 روبل دیگه اونا که جام میریم اکای الماس شی پلنگ 1300 دیگه اونا اکای دالجون اود میمونا اکای نظیم 2200 دیگه اونا اکای حکیم پافتور که جون شوی جنگال خشون که جون میریم اکای حکیم پافتور اکای بختیار پافتور شی پلنگو حالی جو میشه شی پلنگو جو میشه اکای رقم میشه رقم 1 پافتورین رقم میشه رقم 1 میریم نیستم اکای شوی جنگال اکای بختیار پافتور و 400 دیگه شما میریم اکای رقم 6 سو بشنسای اکای دلیر همینجا اکای دلیر میگم اکای سعید همینجا که جون میگی خلی باشه رقم 6 میگیر اکای سعید اکای بختیار اکو داود شتا شیر نه داود شتا نگیرم میتونم اکای بختیار جون هو اکای سعید رقم 6 اکای جون رقم که شیر نه اکای رقم که بوزا داود شیر فلان اکای سعید جون رقم که نیم شیر نه او میگیم میری شیر فلانگو او میگیم هم اکساخ شما دمو با جنون لامی فخر گپ تاون جمع جان کرد تو گپ تاون میریم اکای سرجو رکتم که شیرنار اناس جون سلام اکای ناجون سلام علیکم اکای خوشون شیرنار علیک سلام زنده باش اکای ما شما یکا اکای انا سایجو رکتم که بوزو دامتی اکای سعید 200 اومد اکای جون 200 ما سال رو گلونا بریم دارش اکای 5 11 اکای 6 22 اکای 7 10 اکای 1 10 اکای 2 11 اکای 3 22 اکای 4 10 22 اکو وارم دو شی پالانگو 300 روبلی می شی پالانگو وارم بدوریم 4 داکای لومبگ میدوریم بریم واراش رقم 6 رقم 1 اکای لومبگ رقم 4 می دالشی اکای بختیار رقم 1 اکای بختیار رقم 1 اکای نظیم رقم 5 اکای نظیم رقم 5 شی پالانگو رقم 7 دو مخوله داورا رقم 7 دو داورا خوله شیرین رقم 7 دو خوله بریم دارش اکای ناجو رقم 2 میگم اکای ناجو رقم 2 7 خولیمون اکای ناجو وارا 300 روبله شوشه رقم که شیرین اکای جون رقم 7 مون داورا خولیمون شیرین رقم 7 مون داورا خولیمون شیرین رقم 7 مون داورا خولیمون او میگه شیرین هم اکثر شوشه فلان کدوم بدن 1500 رو شو 7 500 300 رو اکای ناجو 300 رو شیرین 300 رو اکای جون وارا 300 رو شیرین ای زنده باشه هم اکثر شیرین هم اکثر شما دی ما با شما میفخریم هم روحان هم جسمان بریم دالشی اکای بختیار نزدیک 7 بگی تمام
Akay Baxtiyor yakın oynayacak hafta bigi. Tamam Akay Baxtiyor hafta ayıkıdır. Gap tamam Akay Baxtiyor. Gap tamam. Akay hafta ayıkıdır. Akay Nazimco yakın hafta yakın Akay Baxtiyor oynayacak şey ne verin. Akay Baxtiyor akta Akay disalır bilgi verin. Akay elini hombe yakın bir set adır vardı. Yakın bir çor adır vardı mutlaka. John 800 500 digen ona. Akay Baxtiyor yakın yak hafta. Disal digen Akay Fartol. Akay Nazimco 1900 digen ona. Akay Ali Anasjon arkadaşlar şeyler. Akay Baxtiyor Akay Baxtiyorjon dışal diğer rakete kendi rakam dodum. Akay Anasjon şey falan sesar bulmak şeyler. Akay Baxtiyor sesar rubli diğer şöyle dan şey. Akay Anasjon rakete şeyler. Akay Anasjon rakete şeyler. Au mügemerim. Şey parangon akami çaş kadi paran sarılı kime mi mega? Hafta. Akay Anasjon çansı par şeyler. Akay Anasjon sesar buludum akay pul domar. Men akay olmuşum. Akay Homet 500 dolar rakam 4 alacak dur vardım. Rakam yak haf akay Baxtiyor sesar diğer ona akay Nazimjon hazır nesel diğer ona akay Anasjon oluşdum. Melkafon şey parango kadro mesela 1800 boş var rakam haf. Rakam haf şey parango da 20 fark kını. Rakam yak 20 2 بسیار اکرم جون رقم 3 20 4 10 5 20 6 11 şey parango bu رقم اکرم جون o şaşırlar 1820 20 توغری o şavakacı benim رقمی سی اکای اناجو او اکای سلیمو او میگیم انا اکای بوزینگاری سلیمو که ما چون که اکای سلیمو جون سوزی خوبی سلامتی و زندگی و کار و برو تافیش دیل کروم ابراشه میگه ای نارد اکای نزی جون اکای سلیمو جون شما نه اکثر شون شوری نه سن دو برو پاجال و نریم جنگیم دیگه هم اصلا سیو خاکا جون Akay Anasjon o şaşı falan. Merin dalşi. Akay Hombejon 300 ruble geldi ona. Akay Elmal şey falan 1100 ruble geldi ona. Akay Nazimjon 1800 geldi ona. Akay Said o da ona kajon. Akay Baxtiyor şey falan 200 ruble geldi ona. Şoy jangal oqoti xondum nabudi ki rakam to şey başa. Bad dum raf rakama. Akay Anasjon xud asma 1800 ruble kajon. Eri. Hafta da bozi prasol akay mada khamisa. Akay Anasjon akay Baxtiyorjon hafta da bozi prasol akay Anasjon kholishan rakam metre yakın odam kıta kajon akay Anas neyse gülta aminca kholishan metim da kajon merin. Akay Baxtiyor hafta da bozi prasol megir akay Baxtiyorjon ne? O sad rul geldim ona. Benim daha aşağı rakam bir şey. Au megem rakam bir şey. 11 rakam 4 11 rakam 5 21 au rakam 6 au trinkaş kar sedama. Benim daha aşağı. Rakam haf 20 rakam yakşon şöyle 22 بفویده بره بسیار bu rakami şaş akay sayıcın o şaşına verin dağışı o şava
شش آش شامگن شیرون آش بردون. زنده باش شپرنگو. اکر بختی هر در رقم پاکتولکا. او میگن شیرون هم اکساق شو شپرنگو هم اکساق شما دین. زنده باش شیرون رقم 6 رقم یا خودگر میرم اخیرون چیز شما نشوانم گپ میزنم. او میگه میریم گپ تمام شیرون گپ تمام حجبو جان کدوسا گپ تمام میریم. اکای هم شیپالان دسته دیگر دمونا کجا اکای علمات نهسته دیگر دمونا اکای نظیم 1800 1700 دیگر دمونا اکای سعید شیپالان 500 دیگر آب دی کارت زد اکای بختیور میریم دارشی 100 دیگر پارتی با میریم رقمی 6 رقمی 7 رقمی 7 31 رقمی 1 20 رقمی 2 30 رقمی 3 11 رقمی 4 20 5 10 اتوز 11 6 10 bu رقمی 7 o şamya kadar bakıyorum. Benim daha رقمی 1 سی نمره داشت سی نمره هر کسی یک اول بومونه رو بگیم میره درشی هم اکساق شون شیرونه هم اکساق شون شپرنگو او میگن شیرونه او میگن بو بوشمو میپکه میگن جانون ایلا پریود اون شو بارن هم اکای نتیجه بو نمیزکتن کشینا میره درشی هم اکساق شما دیم تا اون دوستان رو گم نکنه دوستان مهربان رو گم نکنه درشی زنده و سربلند باشه شیرون زنده و سربلند باشه اکای الهامبک 100 دیگر دونه اکای علمان 700 دیگر دونه اکای نظیر شیپالان 1600 دیگر دونه اکای سعید 400 دیگر دونه اکای بختیار 400 دیگر دونه کارت دوزی است بریم رقم 1 1 10 رقم 2 11 رقم 3 22 رقم 4 10 رقم 5 10 رقم 6 اکای سعید ایمو رقم 6 22 رقم 7 رقم 7 10 شیپالانو 22 22 میخی جمع بکنیم وارم بدونیم 300 روبلی اکو وارم بدونیم 300 روبلی شیرون اکای سلیم فهمیجه او میگه اکای سلیم جون وارم بدونیم شیرون رقمی 3 و رقمی 6 اکای رومه که رقمی 4 شما دوری میریم اکای بختیو رقمی 1 شما دوری میریم او میگه رقمی 2 5 7 سوی boş davarına mıdır akıcım? Akay Nazim davarına mıdır? Akay ama Nazim Akay Nazim rakam 5 Akay Nazim rakam 5 hasta git. Akay Bahtiyar rakam 7 Merin Akay Akay Nazim oran gidiyor 48 rakam 2 Akay Nazim rakam 2 Merin dalşı او میگه هم اکساق شو شیرین افسیم دوبرو پاجالو و شیپرانگو گپ تموم میرم ای رقمی 11 رقمی 2 شیرین تویز یک میگم پیش 3 14 رقمی 4 او میگه شیرین او میگیم نه اکای بختیار جون شیپرانگو من شکدیم اوقاتی گفتی کارتا او اکادیم او میگیم پارت ما خسته نفهمیم شیرین جون اکادیم نه پارت اکادیم یک کنوش شیرین نه دالشی تو کاشیدن من اکادیم پارتانش bir şey falan جون تو کاشیدن من dışarı partam bir şeyler اکادیم akı şey falan sukan taya burada demek ki hem onu bak خیلی نه سرکلو اگر پاس میکنه رقمی 7 خوله شیپالانگو اکادیون رقمی 7 خوله 7 کی میگیره رقمی 4 میریم 5 6 7 مو خوله شیرین
میریم دارشی اکای هم بگم رقمی 4 تا داور دوباره شی پناهنجا کجا رقمی 4 تا داور 100 دلار کجا اکای هم بگ یا وارد 500 رولا داخل تا قدر واردو کارت آدم جو minus 400 دی انا با 800 مون 500 بوس تا وارد دوباره 500 300 300 دو میبینید اکای هم بگ داده شی پناهنجا رقمی 7 اکای کنه ایسا میریم دارشی اکای هم بگ شی پناهنجا 500 دیگه پارت کجا ما رقمی یک هفت هفته پاس که بختیور 100 روبل دیگر نمونه اکای نظیم جون 1300 دیگر نمونه اکای انس جون 1500 روبل دیگر نمونه میریم دارشی اکای الهمه رقم 4500 پارت کجا اکای بختیور شیپالان رقم 1 100 دیگر دو جون اکای نظیم جون رقم 5 شیپالان 1300 اکای انس جون 1500 دیگر نمونه میکفون شیپالان کدام میدن 1800 رو او شوا او میگه میره رقم 4 رقم 4 21 5 20 6 که خیلی جواره بود 20 7 که اکا درو واردش 11 یک اکا بختیور 10 ای او ترین کاش کرد 3 رقم 2 22 بودای رقم 3 12 بوده بو رقم 1 بوده او شامگه میره رقم 2 او مگه شروع نه او مگه شه پلنگو او میریم دار شروع نه میریم دار چی او شاکر دیگه میریم زنده و سابقه و شروع نه گپ تمام ازدرگو سلو نچینیم اکای بختیار شده اگر اکای خونی هسته اکای اناجاز خولی اکای اناجاز خولی نیست اکای ما یا گوش صاحب اکای خولی شما میتونم حضور کنم تمام موز این حضور تکر میتونم کنم چوتر کنم ورطانه پارتا کنم او شما شروع نرم اکساق شما اکجانوی ما بریم دارشی اکای هم بیجو 600 پارتی او مشیم اکای ارماد 500 دیگر نمونا اکای نظیم شیرپاران 1300 رو دیگر نمونا گوز حضور تروی میکنم اکای سعید 300 دیگر اکای بختیور 100 دوشتی میشه 1900 1700 رو دیگر نمونا بریم دارشی اکای 1000 رو تروی کدوم او اکای بدیل شما شیرپاران رقم 2 رقم 2 11 رقم 3 20 او اکای فرقی شما رقم 4 10 هم اکساق شما رقم 5 20 رقم 6 10 رقم 7 21 اکای فرقی او شبیه است رقم 1 22 بو رقم 1 اکای بختی او شاشه نه می رقم 2 اومد هفته کنم بعد اکای بختی او یک هفت اختار شد نه یک هفت اختار رقم 1 نه بود داد بریم دارشی او میگیم اکای بدیجون دا چه اکای فرقی دا شبیه است تو شده نه اومد بریم دارشی او میگه شد پلنگو هم اکساق شما دید او انا اکای بخت او میگه اکای هم بجو 100 نپاتا کجا اکای ارما شیپالان 300 دیگر نمونه اکای نزدیک شیپالان 100 روبل دیگر نمونه اکای صحیح شیپالان 200 دیگر نمونه اکای بختیار 1700 2100 روبل دیگر نمونه شیدا benim daha arçı. Varaya Hızır'da çıkar arçı 2 uşağı falan.
او میگه میریم رقمی 2. رقمی 2. رقمی 2 20. رقمی 3. رقمی 3 20. رقمی 4. رقمی 4 22. رقمی 5. رقمی 5 21. رقمی 6. رقمی 6 21. رقمی 7. رقمی 7 او خوکی خیلی 20. رقمی 1. رقمی 1 شی پالانگو 10. بو رقمی 4 اکه او شامگه میریم رقمی 5 پولم اکه پارت نکنیم 1000 شا وضعیت دوام میتیم. اکه انجام پول پنجان میریم رقمی 3. این رقمی 5 شویست. او sen اکه فخری همیجا اکه فخردین. اکه فخردین ki izdes biraz. میریم به جنگ شیرین ار. تا که وقتی بونه دوستا بینه بپارتوفا. او میگه میشه فلانگو او میگه میگه اکه وقتی اونجا بونه تو دستا میکشیدم. میریم درسی گل لبوله ترزا کس همون نوت خوش میجوش برسن که من کمی 5. او میگه شیرین او میگه اکه مثلا رقمش 2 3 میریم. اکه ilhom bek şey falan. Çorçay gan akacağım. Akay yerma şey falan 2 3 100 ruble digar nuna. Akay nazim o od memuna. Ama akay Said. Ne akay çanza? Akay Said şey falan 100 ruble digar nuna. Akay Baxtiyor 1900 digar nuna. Meri davatsar mı sakata mekaka. Akay mazur akay parti mi bude dağıtımı? Merim. Sabır mekan rakamı خونه meşan şey parangو. Rakam 5. Rakam 5 22. Rakam 6. Rakam 6 21. Rakam 7. Rakam 7 au. Trinkaş kan rakam 1. Rakam 1 22. Rakam 2. Rakam 2 10. Rakam 3. Rakam 3 21. Rakam 4. Rakam 4 20. Bu rakam 7 hoş nagam ve rakam یا کله جاو هم پول دارم. اکای نظیم رقم 5 پافتورا کجوم میریم. اکای نظیم رقم 5 پافتورا کجوم جواب میتشه نه. آنا اکای ارماد همینجا اکای ارماد. بله بو خود رقم آو میگی میریم. اکای ارماد همینجا اکای ارماد. گاو اکای نظیم جو خوشون شه نه خوشون کجوم. اکای فخردین اکای قهرمان بدین همینجا شه پالانگو رقمو خوله شیره نه رقمو خوله. 5 پاس کردن شی پالانگو رقم 5 پاس کردن شیره او میگن شی پالانگو او میگیم 7 رقم یک میگن شیرینا اکای داره که رقم 5 اکای سعی که 5 بته میریم اکای داله یکم نه رقم 5 بته میریم اکای الهام رقم 4 300 دیگر نه اونا اکای ارماد نیستای اکای ارماد 500 رو دیگه میمونه اکای نظیم نیست اکای سعی جون او میشی اکای بختیور 2000 اینا تویست یکیم هزار تلوکان 400 دیگر نمونده پراوی نکجون پراوی نه کارت 1000 نکجون 800 روبلی دیگر میریم دارشی اکای دلیل رقم 5 اکجون رقم میکنیم یکم نویس اکجون اکای دلیل رقم 5 رقم میکنیم اکای دلیل جون رقم کشیر نه او میگن شیر پلنگو او میگیم رقم bu pasajda partumaro. 2
اکه داره 100 روبل دیگه دارم اکه جون گابز اکه بخشم از بفرد باشه بشم 500 رفت اکه جون 300 روبل دیگه دارم میریم دارشی او میگه میرم رقم یک رقم یک دا رقم دا اکه ایرماد دا رقم 3 22 اکه ایرماد رقم 4 22 رقم 5 11 رقم 6 20 رقم 7 11 22 22 اکو وارم بدون شی پالانگو وارم بدونیم انا مایوخی اکی شو جنگ اب بچت بس شی نه میره شی پالانگو وارا شی پالانگو رقمی 3 رقمی 4 سه نشون رقمی 4 میریم اکی دلیل 5 وارا میگه اکی دلیل 5 وارا اکی ایرماد رقمی 2 اکی ایرماد رقمی 2 میریم اکی بختو رقمی 7 اکی بختو رقمی 7 ای اکی شو جنگلی میره رقم یک شد اکی صحیح رقم تنم دو اکی صحیح یک شش سوی بوش یک اکی اکی همه یک از اکی بختیار میگیرم سوی بشای شش سوی بوش شش نگه اکی همه میتونش اکی صحیح جان جواب میتین او مگه شروع شش ورا اکی صحیح جان گفته که شش ورا اکی صحیح جان 300 رو بکشه نه رکت هم کشه پلان من دارشی او میگم 1800 روش من کدوم داشته پلان گفت گپ تموم حاجیو جان خلاص شیرین حاجیو جان خلاص ازدرگوش لوانه چیم ازدرگوش لوانه چیم او میگم شه پلان گفت همون میگم ای زنده و شه پلان گفت زنده و سرمانا باشیم گپ تموم شیرین گپ تموم ازدرگوش لوانه چیم اکی سجاد اکتا که شیرین رقمشون سویبش گیرتن کدوم ده او شما 1800 رو شیرین اکه سجاد خود دو خاک جون گفتی شش کو نگیره اکه من تو دکتر دادم میریم اکه بختی و 500 فرض خاک جون میریم اکه دلیل 200 فرض خاک جون اوشلیم اکه من رقم 2 500 شجون 300 200 رو بگن اونا اکه بختی و 300 شجون دو رقم درواردی من اونا انا با 300 گیم فرض خاک جون 500 فرض 200 گیم اونا که جون اکه صحیح رقم 6 شرکت خاک جون اکه سجاد اکتا که شیرین میکفونیم ای وی او میگه شیرین او میگیم گپ تمام حاجی برو گیسا گپ تمام او اکه سجاد اکتا که شیرین خدا میزه او شما اکه سجاد توش نکن اول میمیشه که جان او اکه سجاد پول دو شیرین او میشه که جان میکفون کدوم میزه 1800 او شما میریم رقم 4 رقم 4 11 شی پالانگو رقم 6 خد کی میره 500 روبل شیرین نه رقم 6 خد 500 روبل کس میره که جنو یا جواب تا کدوم هو نه بکفون شیرین نه اکه دلیل خاطر رقم اوکی 6 5 اکه دلیل شوی جنگا باشه دو تونس چی واکسی
5 6 اوکی گاب نیست بریم دو خطی رفتگی نیست دو آدم نباشه پلان 5 6 خط ساوت میتونه رقم 5 11 6 20 7 12 1 22 2 10 3 20 bu raqamı axir baxtı şoma benim raqamı 2 او میگه او شاکر بختیارا اکه شو جنگل بچه تو هم بخته آدم ازدیوات هم میگه تو هم قهرمان میکنیم بعد اکاد میگه تو تابول سالون بود خب برای چی نمیشه باشه بکو فیلم مرد کلون وطن دیگه از چی بود میکنیم تو حیرون بخدو تمام اکه سرجو اکتر کشیدم بریم رقم 2 بریم اکه هم میگم دو ساعت دیگه اونا اکه ارمان ساعت دیگه اونا ات ساعت دیگه گفت اول اونا اکه سایجون اکتا میکنیم اکه بختیور 1002 میشه که جو 1800 اونا اکه دلیل فارسی او میشه اکه سایجون فارسی میشه اکه سایجون می پارتی بوجه دوم تشینا اکه سایجون 300 پارسه 200 رو دیگه شون اونا میریم دارش انا اکه بختیور اکیم 1000 تن روی کلمه کجون 300 رو دیگه دست میمونه دکات دوزیه میریم دارش او میگه میریم رقم 2 او سه دما او شاکا رقم 3 12 رقم 4 20 رقم 5 20 رقم 6 10 رقم 7 11 رقم 1 22 بریدم همه توی بوجودان شبیه که بختی و من رقم 2 من رقم 2 رقم 3 اگه بختی وقت میبری خستان میشی بوجودان و خستان میشه شتو بی برگ اپونا گمرین رقم 5 و خوله شده نه آدمای بیرون از میدان رقم 5 خوله برین در شکل در جوق شده نه بگی اکه سایت 5 بگی گاب نیست او میگه شده نه او میگه یکم تا گاب نیست اکه سایجون گاب نیست نه او توتاونه دوستان رو گم کنید دوستان مهربان رو گم کنید در جهان به دوست بودن مشکلات سان شده دو کسان رو گم کنید میریم می جنگیم دالش نه میریم می جنگیم دالش بولش میشه بعد او داخل من ناو دیو بر بوست چود میگی اکه هم میگم صد روز گردون اکه ارما شیپان پاسلا کجا میریم اکه سایجون در اصلا سمت 5 6 کجا اودنون اکه بختیور اکه ماجو کارتا دا 400 دیگه اونا اکه بختیور شیپان از 100 روبل دیگه اونا اکه ماجو خد 400 روبل دیگه کارتا خد رقم میده من دارشی همین تو استگو ممکن تمام رقم 3 اکه ارما رقم 3 22 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 22 رقم 2 رقم 2 20 22 22 با وراش شیفالانگو 300 روبلی اکوی برادر مرحمت ورا میدونی شیرین نه در اکوم صدقه میریم ورا میدونیم ورا چی بود ورا میریم اکجونو وراش رقم 1 رقم انا 3 میریم اکجونو ورا میدونیم
رقم 4 اکای الهام که میدونی اکای الهام رقم 4 7 پاس دواره 2 6 5 سوی boş اکای جنگ شما رقم اکو رقم دواره خالی مونده سشری نه آدمو بیرون میدون گامنز اکو واره میدون شری نه هیچ کنیسا کدوم واره درو اونم با پیش اون شو واره رقمی واره هیچ کنه داره هیچ کنه داره اکای نام دروریم اکای الهام که میرم رقمی ها زمین کشیم رقم یک میرم دو سه نشون داره میریم کدومش دارن او شما شستار بود هیچ کنه داره اکای الهام که نام دروریم Ay onlar. Nerede her şey? Ana bir kese ha? Stolan susmeri. Akay sayjon varaş da vara nedir akay sayjon? Varaş rakami 3 و 1 vara ka. Hiç kanadron bayn har çume keşmagani şerina. Oh. Şer palango 3 و 1 vara ka gay. Akay beljon şuna kajon varaş saruli karto khulun za. Adolso. Akay sayjon nadur ya kajon. Bir rakam dur verin. Akay fakhrijon şidak nabud ya 5 rakam odam khata kajon verin. رقم 4 دروارگی شد پلنگو اکای نمبر رقم 4 دروارگی میریم دور اکای ارماد میگیره اکای ارماد اکای فردا به رقم خوری بشم میشه بچه اکای بیرجون اکای ارماد دور می دروارده شدش اکای ارماد رقم 2 صاحبا رقمو اکای سایجون با دیوارا 6 5 خوری اکای بیروز 6 5 7 6 5 7 اکای فخنی وراش سروبلی 5 6 اکای بیروز دروارده برید رقمی 7 اکای فخری 7 مرگی سوی بجدرو آرد سوی اکای فخری جون سوی بجدرو مدار اکای بختیو رقمی 7 اکای بهروز شناختی شا برید اکای بهروز رقم کنیم اکای فخری جون صبر کن رقم خولی بود نبود اکای جون صبر کی اکای آدم خیشه نه با داوش شناس اگه شما دیم اکای بهروز اکای بهروز دادیم برید میگیم 5 شگیرتان شی پلنگو 5 شگیرتان میره شی پلنگو سه نشونه رقم 4 نه اونجا پلاکه به 60 رو شما بریم اکای رومیجون 200 پارتوی اکجون اکای ما 300 بولجون اکجون اکای بختیو 7 درو واردی 200 پارتی اوشدیم اکای رمضان پارتی او بیرد اوشدیم بوا کاکا ای همون آخی میریم اکای بیروجون کپون این گندگی زبچیم همه دا آشا شی پلنگو 1800 رو کدوم زمیریم رقمی 4 اکای الهومبیک 4 20 5 اکای بیروز 31 6 12 7 11 1 21 2 20 3 10 bu raqam 5 آشا اکای بیروز میره داشتی او میگه شروع نه او میگه گپ تمام حاجی و جان کدو میره در شروع نه میره در چی با شما مو پختیم اک پختو تا اکای وقتی و پختو کردیم
Ya rakam vereceğim avasa ben hoz rakam yapacağım. Bu ne es non bolu rakam vereceğim hazır rakam yapacağım. Çorda epanza rakam şaş vereyim. Oğlum ben bile şey falan ben bir şans var artık. Ne bileyim. Benim de her şey. Xuzi bir bana durun çıkıyor falan. Akay Baxtiyordu sadr bilgədi ona ka. Verim. Akay Saycan oldu ona. Akay Ermat Pansar Parti şey falan. Sadoşti yana. Çor sadr bilgədi ona. Akay Erhom ses diyen partiya. Verim. Ben kötüyüm abi. Ben Veros Bey Akay böyle çay koray mı gidip plan bir bu abetkini meray. Akay böyle böyle o am talim. Verim. Akay böyle plan roy kaşına o şava. O shit çava. Rost. Verim. رقم 6 جانان لام و اتومه فخر رقم 6 20 رقم 7 11 رقم 1 بیساکه فرجا زنه به رقم توشه بچه رقم 2 10 رقم 3 20 رقم 4 33 رقم 5 خاک کنه bu رقم 4 رقم او شامگه به رقم 5 او مگه رقم انا سایجون پافتور رقم سایجون من دارش بولش جابو گلی لابو گلی شساکه شیرونه جابو گلی لابو گلی لومگه من دارشی زندان سبلام و زندان سبلام اکا خدا خورد کنم بازی kartal بازی kimar کنم فریب میکنه ابو مسلم ماشاءالله بله بازی خمورای بازی حرومای نه که فریب نداره اکا یا نه خیلی از هم آمد دونه که مقصد بازی حرومای من دارشی تو چی که دریم کمی بخی من دارشی رقم 14 رقم 5 شیرونه او شوا مله های یوتیوب بریم درسی اوه ما احسن که بریم اکای هم بیجون دسال دیگر اونا کجون اکای ارماد دسال دیگر اونا اکای سایجون پافتور اکای سایجون بریم اکای بختور اود اونا اکای سایجون پافتور شیرنار اون میگه اکای سایجون کجا شد نه بوشد اکای فخری متیم اکای سایجون پافتور اکای سایجون ساگر اوه گاری بریم ساگر اکای سایجون اکای بیجون پانوت بخت دو اکجون اشتهتون نیستای اکای فخری رقم میشه 5 خلا میگیری شما اکای سایجون بابا تمام اکای سایجون رقم اکجون اکای سایجون اکجون به پارتی با میکروفون شش پنانجون او بگی اکای فخری جون کار صبر کن اکای سایجون پارتی یا اکای سایجون به پارتی میکروفون شش نه در کام ساختا اکای فخری 30 سکونده اجرا کنه پارتی میت تاشینا بازی کن فقط ofis kayıp mekna us mekna ama pula dar ofizal kazan anı mekna o halk mekna o şava اگر من کازان میخونم و همه که خراب میشه موقع باز بریم اکای سایجون می پارتوشه نه اکای سایجون هم اختاج داشته فلان اکای فخرینجا رکتا کلام میگه کجون پول پیوما نه پول اکام به داخل میتوشه نه رکتا کلام میگه کجون
او بک مجموع پلی ای هوا میومدگی همینطوری میکنه. بعد تو گفتنی که مثلا دو سه بار وارد زدید پول تو پروس با مهنت اومدگی ایتون پروس رنگ ما پول کور کسی چی bu maçı ayetler asası karta mı kaşımda şu mehnat ne ki pomda asla derece meşinin atı pros takza dişe benim akay ana fakhrinci akta rakam 5 ha fakhri 5 şarkıdır benim akay fakhrinci 5 şaşırma takay fakhri demeyecek ki fakhri rakam 5 rakam 6 akay fakhri demeyecek ki fakhrinci 10 akay fakhri gidi ana pul akay fakhri hazır şoma 80 yaş onam bekapon şey falan go rakam 5 rakam 5 akay fakhrin rakam 5 20 شش اکای فخری رقم 6 10 7 اکای بختیار 23 1 22 2 20 3 10 4 خاکی خنک bu رقم 7 o şamil ve رقم 1 او میگم هم اکساکشون شروع سیم دو گروپ اجالوات na kanal azizlerin katici na deriş to ta kanal var bu tanrı ben dar şöyle هم اکساکشون کنم ای زنده و سربلند و شیرین زنده و سربلند باشیم من جنگیم دار چکدونی من جنگیم دار چی بولشون نمیشه او چی میگه میریم هفت رقم یک میریم او میگیم شیرین او میگیم گپ تمام اکا اوی پراستوی از ویسه یا اوتو نشون تکا اکا اوی پراستوی از ویسه یا اوتو نشون تکا تو میلانه یکا یکا ایلهم بیگ صدر bilgadım اکا ایرمان o meşi اکا فانگو 600 دیگه دمونم اکا بختیار şey falan 400 دیگه دمونم karta zanlıyorum daha şey ve akol بخدش ما خیلی میلیون کور میکنی چی کور میکنی رقم 1 10 رقم 2 من یه روز کوریم 22 رقم 3 23 kanal من نباشه رقم 4 20 همین صاحبی کانال هم هیچ کار نمیکنه شما خیال میکنی کار میکنه 10 رقم 5 21 رقم 6 11 bu رقم 2 شوامه و رقم 3 وقتی آدمو خیلی میلیون بچه ما پول کلام بود کار نمیکنیم همین روزی کارنگ شما کار میگم نمیگم تمام برین دارچی او نگیم اکه وقتی میگیم که ای هوا ای بچه 15 ساعت درجه بشین اینی میخواه فقط کارتا بلکتر میون تاگه از این باروسا بتونه چیزی نگه بگو برین دارچی او نگیم خیلی خدا میلیونر ممکنه حافظ همه بختیار بزرگ حافظ همین بختیار بزرگ نفهم بختیار همین بختیار بزرگ بزرگ رقمی یک کفه میام بریم دارچی اونش رو من میلیونر بودم نه خودم فهمیده خدا میلیونر بودم اکه الهامی او اکه الما 400 اونا اکه فخری شی فلان 600 400 دیگه اونا اکه انا بختیار 200 دیگه اونا من دارچی رقمی 3 رقمی 3 20 رقمی 4 11 رقم 5 20 6 22 7 12 1 20 2 11 bu رقم 6 bu میگم اکه فخری مونو میزنم اکه فخری با هم میگه که تو نمیزنی
او اکه فخری دست دینانگینه باشن به درسی او مگیم که اسمش که به درسی او مگیم رقم شخص رقم حرف شرینا او شوا کدو مثل شرینا او شوا او مگیم شی پلنگو اکه الهام بجون صد پارتاکجو اکه المان شی پلنگ صد اونا اکه فخری 800 اونا کجون اکه بختیار او میشیم میری رقم هفت 20 یک 11 2 20 3 20 4 22 5 12 6 10 bu رقم 4 او شاکم رقم 5 او نگیم اکه بختیار پفتور اکه بختیار گپ تمام شی فلانو ایزولگو سلوان چن گپ تمام ha canım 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 buradan canım bala canım mere canım kuru ve fuşa canım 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 can can ne kadar canım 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 kuru ve fuşa canım me darshi rakam 4 rakam pamberim خاطی جانون میای به جانون من میرن میشمگا جانم اوتو فخر و پیش اکه الهام بجون 400 یا 100 میلیون بدکجون اکه ارمات اود میمونه کجون اکه فخری 600 دیگه دونا اکه بختیار 400 پاوند 200 دیگه دونا من دارچی اکه سلیموف کی جوش دکجون اونا سلیموف نیست که اکه جانگا بریم اوه اکه فوتبالیست اومده اکه 5 20 اکه 6 11 7 11 ana ha یک 20 2 20 3 22 4 11 bu رقم 3 او شما که ایرما تمام رقم 4 او اکه سلام علیکم اکه دمیجون سلام علیکم اکه باتل بالاتل اکه بالاتل سلام علیکم این بالاتل معنوش فوتبالیست بوده چی بوده خودش بوده من درسی هم اکثر شون شده هم اکثر شما دهیم ما با شما میفخریم شده ما با شما میفخریم گپ تمام زنده و سربلند باشین شیپلانگو زنده و سربلند باشین میریم درس رقمی جانون آزی مسئله شد نمیدونم اکمت دیگه ندیدم جانون شما اگر شما دا دارید شنبه نبینین شون من طرفای محصول جانون اکیجا میدونم این شما طرفای دشنبه دیم ببینید نبینید اکه الهام بک 300 دیگه دون اکه ارما 400 دیگه دون کجون اکه فخرنیو 400 دیگه دون اکه بختیار اود میمونه میرم رقم 4 21 5 اکه فخرنیو 30 نه که اکه فخرنیو که سینما دادن رقم 6 20 7 22 1 11 2 20 بخدا نمیدونم رقم 3 11 bu رقم 5 اکه فخرنیو شو همین در درون او نایزه سلام علیکم برو دیگه نه صبح درشی هم اکسخشون شروع نه هم اکسخشون دیم ما با شما میفخریم هم روحان هم جسمان گپ تمام شیپلان گپ تمام با جو جان شده او میگیم شروع نه او میگیم ای زنده و سربلان و شروع نه تا توانین دوستان رو گم نکنید اکی فخری جو آشتی شاشه دار میرین رقم 5000 رقم 6 میرین او میرین اکه الهام بیجون 200 دیگه دونا اکه ارما شیپلان 200 دیگه دونا اکه فخری شیپلان 800 دونا
اکه بختیار 1500 رو میگه اونا بریم ببینیم اکه بختیار 1500 نپارتو 1000 پیش کنم şey palango Tojikiston açığa pa Tojikiston tinca obudiya hava garma xanaka çalaya aka baxtiyor hazır parti açtı gel ona baxdan qalırkan Tojikiston Amerin ham yak balokan inşallah oktyabrın evro da hakim xıdı balo korta rakam şaş da rakam hav da rakam yak da ham aksakın şöyle rakam 2 با چو اکه بختیار نگو خیلی رقم 3 22 رقم 4 20 رقم 5 22 برام بدویم بختیار کو گادو باشی در وطن خیلی گادو باشی در وطن خیلی گادو باشی احوال میگرانت ها گردشنشون شخاله بختیار بریم وارس شل پلنگو رقم 3 و رقم 5 اکه همه رقم 5 اکه بختیار رقم بختیار قسم یا شاید من گل من سوچ اگه همین طرف بیون چیزا بگیم بگیم یا زام پان گیرم اونها شو برا بمونم میگم بیو مریم اکه فاخر رقم 6 اکه فاخر رقم 6 دو خولی مونده شروع نه رقم میدی دوباره 3 سالولا خولا شپلانگو رقم میدی دوباره 3 سالولا خولا شروع نه رقم میدی دوباره 3 سالولا خولا سه نشون اچو مریم ای بختیار نخون در کار اومده چای کلنزا بختیار اکه قهرمان یکون است که درا بگی اکه قهرمان جو راکتا میکنه شیر نه بریم اکه بهروجون دیر کنی اکه اسم پلیس هم دستم اسم خدا بخدستم اکه پلیس هم دو دستای اکه اسم خدا خود بخدستی اکه پلیس هم دو دستای اکه اسم خدا خود بخدستی اکه بختیار چی میگم هیچ نفهمیدم که خودی اکه مگم جون خوش اومد اکه ما شیر پلنگ آشنام برادرم خوش اومدی اکه بختیار تو بافتی مکتب وقتی تو 3 هفته خونه من دکلیدو من در شما هفتیم در بختیار اتر خوش من نشون اتر برو بفهمون بودم ها بچه چی نوشتی بریم اکه تو خوش بخون بریم وقتی تو میگو که ایسین پلیسو نو بی ایسو پلیسیا غم دو دستای ایسو خودت خود بختستی هیچ نفهمیدم بریم اکه قهرمان رقم 2 مریم اکه هومه رقم 5 شیپالان 100 نفر تکجون ما مریم اکه بختیار شیپالان 800 200 دیگر نمونه اکه فخرالدین جو شیپالان 500 دیگر نمونه اکه قهرمان پرت اکه بیروجان خیلی زد یوخی اکه بیروج زد یوخی تندر کبابا مریم دارشی ما جیان درست این فکر اتاق چونه سکه آمد اکه قهرمان جو میکافون 1800 شاکدون زنا او مگین رقم 4 20 رقم 5 11 6 او 31 7 21 1 22 2 20 21 bu رقم 6 او شاکه فقری جون نه تو زیاد 30 کیلومتر دیگه رفتم در کنار جو کور بینی اومدم برا خودم خیلی بهترین میرن شیر پلنگو میونو تا سخت باندین ماهی اکتبر در توی او بگین شیر پلنگو میونه از سخت باندین ماهی اکتبر در توی بگین نرسی 7 6 رقم 7 بدین
زنده باش شیرینار زنده باشیم. تموم. لو ای دودان ای دودان اکه فخریو ما بچه هستم که تمام بخدا دختر نتام اونجا گپ بود که آیا ما اون دختر قبول میکنیم یا نه گپ خبی ما بچه هستم تمام دختر نتام نمیدار چی اکه هم بیجون دو سال پارشیدن اکه ارماد شیپالان اول میمونا اکه فخری شیپالان 500,800 زدی 2,300 2,100 دیگه دونا اکه بختیار اول میمونا بچه اکه بیروز گاز آن رقم یک خفا کرده 11 رقم یک کشتیم رقم یک 20 رقم 2 10 رقم 3 11 رقم 4 10 رقم 5 11 رقم 6 20 یه بچه این 20 زر چی بالو 20 11 همه گیریم 10 همه گیریم 11 همه گیریم براش پی پلنگو که در آفیس لولو که در آفیس کدوم آفیس اکجا میریم اکجانو برام بدرویم خی تو دختر ببینه که من اکا با چی ترا بگیریم واقعا وقتی براش رقم یک رقم 3 نه که من بیاد بخدا گابدونی بعد مکه بخدا لبو خداگاه میغلطوندم تمرین رقم 5 اکای فخردین رقم 5 به سویبو رقمو اکای همه رقم 4 اکای همه رقم 4 میرین رقم 2 3 7 اکای شینوجو صبر میکنه 7 سنه گرفت اکای ارماد جواب میشه پلنگو سویبو رقمو جواب میتن شیره نار اکای بختیار رقم 7 اکای ارماد نسا 2 3 خالی مونده شیر پلنگو رقم 2 رقم 3 خالی مونده سای شیره نار رقم 2 رقم 3 خالی مونده سای شیر پلنگو رقم 2 تمام اکای شیره رقم 2 یکم اکای بیروز حساب ده اکای بیروز 2 3 خدود میریم اکای بیروز 2 3 خدود اکای شینوجو بخشش اکای بیروز حساب ده 2 3 میریم درچی اون میگیم 7 انا که دو 7 یک شش ورقه یک نشون داده میریم ای بس که بچه بس اکای بیروز شیر پلنگو من هرمال کی کامنتر جواب شده تو گیا میریم درچی اون میگه میریم بوزت اکای بختیار رقم کشه نه اکای بختیار رقم کشه نه اکای بیروجان من هرمال کی کلام جواب نتین تاکو میریم هم اصلا شیر پلنگو هم اصلا فویزان شوکی باسا شیر نه میریم اکای بختیار جو عادی میره رقم کشه نه عادی میره رقم کشه تمام او میگه شیر نه او میگه زنده و سربلند باشه شیر نه زنده و سربلند باشه میریم داشی رقم 2 میریم اکای بختیار 300 رو رکت چاش میکن شیر نه رکت چاش میریم داشی اکای هومبک میریم 500 پارتویا میریم اکای فخردین شیر پلنگ گپ بین خوند 1800 دیگه اونا رقم میها اکای بهروز اکای بختیار رکت تکجون اکای بهروز پول دوما اکای بختیار جون رکت که 300 رو بود او اکای بختیار 500 پارتو 200 دیگه شونه میریم داشی میکفونیم همه در بود بوره 1800 رو شاکده میزنم گلا داو تا کده رقم شورا کفوناتش سا کنیم 5 6 2 3 اوکی 5 6 2 3 اوکی 600 میکفونون همه اکای بختیارمون تی خفا کردی رقم 2 من بچه گانداری که بود تو دختر میشه من نمیگیری سای رقم 2 21 رقم 3
20 4 اکه همینجا سلام علیکم رقم 4 10 5 22 6 20 7 11 1 11 او بور رقم 5 آش بردم بریم رقم 6 زینده و سربلند و شیرین آمد به جنگیم دار شید تا توانید دوستان رو گم نکنید همون بگیم 600 اکی پس طرف حالی ببینیم اکی امین جان در کدام نمره پرتای چه پلنگ اکی امین جان در کدام نمره برید دار شید هم اکسا خوش آمدیم اکی بیرو اکی ارمد همینجا اکی ارمد اکی ارمد و چه پلنگ همینجا اکی برید پول پرتای ارمد برید اکی بیرو 600 دور برید اکی ارمد چه پلنگ او میشیم اکی الهام 600 اکی جان اکی فخردین 1800 داشتی 3300 دعوت بکنم انا 3100 میشه اکی جان 2900 دیگه دونم پرایوی نکه جان 1800 جمعی 1300 پرایوی 2900 اکی جان بریم اکی بختیار جان آد میمونه همیده آد میبینش اکی جان گرم نیست آمدگی اکی جان پول آمدگی اکی همینجا پول آمدگی گرم نیست اکی بیرو جان گرم نیست آمدگی پول اکی بریم در شیرین رقمی 6 گرم خودش اکی همینجا جان بگیم تا رقمی 6 30 رقمی 7 11 رقمی 1 12 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 11 شیر پلنگا بور رقمی 6 او شاکا میگم به رقمی 7 اکای بختیار پفتاری شیر پلنگ اون میگم اکای بختیار تو مونه خفا کلی اکای بختیار پفتاری شیر نه اون میگم هم اکساک شون شیر نه اکای بختیاری بریم به جنگیم دار شیر پلنگو به جنگیم دار شی اکای بختیاری اوه چی بد دروغا میگو اکای بختیاری من قدرت 4000 پول رو کردنی بچه اولی 3000 تون تکجو پرکی تکجو نیما بریم دار شی کاری که پول پرکی پول رو کردن بریم دار شی اون میگیم شیری نه اون میگیم در رقم سر خطاب چه میگم نگی اکای ارمد 1000 پرک دارم بریم دار شی اکای ارمد 1000 پرک اکای الهام بک او 700 پرک تکجو نیما اکای ارمد انا 800 دیگر 1000 پرک یک تا زنایز کنیم بریم 8000 پرک مو 3000 نگی سموخی پرتو خوب بریم اکای فخرین 10900 3300 دیگر دونم که جون بریم اکای بختیار جان پفتای شینا جواب تشینا من دار شی اکای ما رقم 2 رقم 3 اکای جان 800 دیگر دونم شینا بریم دار شی اکای فخر رقم 5 رقم 6 2900 شکریم 3300 دیگر دونم بریم دار شی اکای بختیار جان پفتای اکای جان مت هنوز تا دو دالون بس شینا بریم گاب نیست اکای فخر جان 3100 رو دیگر شینا بریم دار شی اکای بختیار جان خیلی شکرم تماشا کردم پول تمام شب پیدا میشه کردم گلان سلامتی از دست نکنه سر نه باشه بودیم رقم تبرئه ما شینا
Aka Dalajon sabr mekanız Aka Aminjona. Aka Baxtiyorjon Akajon. Ya buramca sahar bud gufti Aka Baxtona don gufti. Sadoshi ya karta kishudum du karta to'y. Aka bas o'qiya bora bachad. Berیم نباشه Akajon بگیم Aka پس را خودت بهت Aka Aminjon همینجا Akajon. یک بوم در مرشم Akajon من مرخه Akajon شما مردک نوزنک Aka Baxtiyor Aka Aminjon sağ Aka Baxtiyorjon oxuma ya کاری گرم همین سحر شما رو ما فهمیده من یه اولیکاکی مکاجونو این شیف در کنی من کو تیاق میزنه اکه ترینکه شما مکاجون اکه پس اکه امیجون رقم یا هفت یا خوله کدومش میگه کاش اکه امیجون هفت یا خوله کدومش میگه کاجون اکه تراکان بده اکه تراکان بریم یکم اکه اونجا رقم 500 پار 400 دیگه اون اکام میشینیم اکه در اکام سالسا بدیم بیا بو دیم بابا دشو پلاکا بتیم 4000 ای بازی برو ولی من نگفتم 1000 روز 100 روز تمام بتی هفت خلی مشتری نه میریم اکو هفت حکیم میگیرم میریم درش او میگیم او شروع هفت مخلی ای اکه دله رقم هفت اکه دله جون ساعت پاپ تبلی او میشه میریم رقم هفت او میگیم رقم هفت شروع نه 10 رقم 1 11 رقم 2 20 رقم 3 10 رقم 4 11 رقم 5 12 رقم 6 11 او به متر زمان وقتیو Eso, hace uns anos. Bugünmüş falan. Ne beso Ne yapmış bugün? Ne pepeso mas. Aba çak kuni bozi نداری او چی boz ناو همین ناو که بختیو بعد یکینش دوخی در همین ناو سه باره پادریا زدی سه باره پادریا زدی گاش گفتی حافظ کر تابو خرم نمیکرم نه سایخی ناو تو گفتی بخرمش بو پادو بو دیدی پابو گوازنی نبین حرومی مایمون تو همه ایامی خیلی زنکی نمودی هم کون تا بجی همه میدروی مردک بریم بازی که مردک بریم بو دادی مردک بریم برا بو دادن هم یاد گی هیچ خالی گپ چپا ایزون هم میکشی مردا او تای ترابط کی نشدخیم Kadın yani hayvana baktığına نه ka. دالم بایو چی O روز خطی بیروز بود که دا بیروز قرآن که دا bu bora komentari bu xona kadi çi neyse ga hofis tiz ma xirsan kadi se bor bara zadoxi meri مردا کی باردور تلفن باردور پاد ماترام نگم نشد ده همین سینی پریم اونا شوبر ما هم یار بچا بوزی میکنن تا دا boza bana bir baktı daha söyleyeyim sarışe bravo şey falan o ki Sara bağırıyor ki 11 همه gireyim biz tamam onu İrem'e gireyim akaconu 11 همه gireyim bir magazin Alo 11 همه gireyim Eka Kimegi? Hamit yo kunti bana mikdo yo galboy yo pediki mardak burida hamid do tayatashi Pashona kerim da kunya. Damaskoy hamit Damasko şu kamgu pada kame gomagani padikina şu besto tu pito ge Shima zano aydasan teri mana Damaskoy et da hani tuma vakti Damaskoy da tu sini jamit
پیرو ما ترا نگم نشو زنی ترا ما بگم کشیا پابلا تا اخت گزاروندی پیتو تو همه کم مردک برین در اومدی مردک برین بریدی بای دادنم مردک شو پادو چی نبود اقورت های همه اقورت ما را میتونیم کرم در کنی در دهانی تو ما بگم پیتو بلد نه که بقى بگو خوارچت همه گو بوارکن کرم دماسکوی اختو تو رنگی زنی بختی او دماسکوی تو پشم نخوشن بقى بگو خوارت همه گو بوارکن گندم داری ترگو ما ترگر نیوم من همه را نیوم کرم همه برو میپرد کاموتو کن این خیلی پیدی کن کی زدن بوزی را من همه را نیوم کوز نه که کما هیچ بودم نمیقوا ما بیم فکر سارا با در دهنی پدرت بگم بعد کی نشدی اوخی بولا کمیتر یا بولا کو بولو کنه بانو میالو چی نویسگی اوخی نگو صاحبشوش اوداری کده در دهنی پدرت بگم بعد کی نشدی من مخکم کردم برو دانسون ببوزن چیزا بیست این 12 چه موزه بود اخه دلیل همین بازی را کد بیو ببینم رقم 5 12 رقم احمد 5 با 12 دوزار یا بود بی چند به 20 مونده که دوزار اگر رقم شمی شروع نه او مگه شیر پلنگو گفت همون بلد هوای آدم خوردن میسوز نیست وقتی چند بار اخیرش همین خیلی شد انا قطعا با جنگ کردگی نبودیم اخیر جنگ کردیم همون خیلی دا همین بود دماسکوی بردو یا بود دماسکوی خریدیم مردک گوشه بود همون دکیجو ماسکو بختی خود افرام چه بالا بهشون نرفتیم تو خواب یا بولگا بگویم تا چی خیلی دکیجوی بگو خیلی دکیجوی همین تو دکیجوی تو دکیجوی تو قطعی تو حیوان گاوزن حیفا شهرستان متکای نومه میری اکه ارما 1200 نکجون اکه فاکدین 2900 نکجون اکه میلیون 300 دیگر نشه پلان میری رقمی ها شیر پلانگو رقمی هفت مون خولیمون شیرو نه اکجون رقمی هفت مون خولیمون شیر پلانگو رقمی هفت مون خولیمون اکجونو اکه سوج رقمی هفت خولیت بازی پراسو میگیشه شیر نه بازی پراسو اکه سوجون چه سه وارای میگم نه گفت اکه بازی خاگیش تمام اکه سوج رقمی هفت اخیر اکجون این قبضو بجانگین اکه سوجون اکتا میتونیم بریم این بخلو سارا اوناگی بریم او میگه رقمی اخو سارا مداگی چه پان رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 12 رقمی 6 11 رقمی 7 31 رقمی 1 21 رقمی 2 خود خنی بو رقمی ها شما می رقمی 1 او میگه شیرو نه او میگه جاب تمام ازدرگل سلوانت چینه ازدرگل سلوانت چینه میگه می درسی نه فقط نه درسی جاب تمام حاجی بابا جان خلاص جاب تمام رقم 7 رقم 1 شیرو نه ولی زنده و سربلند باشه شیرو نه زنده و سربلند باشه اکه این هم 700 اکه جمعه اکه ادما شیرپناه 1200 اکه جون ما انا 1000 دیگر نمونه اکه فخردین 10900 اکه جون 10700 دیگر نمونه میریم درشی اکه ای الو
در مسکوی باکیجما تو بگو من باکیجا بیام تماشا بگو اکه همینجا رقم یک 200 اکه از اون 400 اگر تو دکیجا مسکوی تو بگو من خیلی پیش میام رقم یک میای انیق میای رقم 2 20 رقم 4 بگو ما بوسو من فاکر کرد دستم ده. بس رقم 5 20 رقم 6 22 تو رقم 7 11 و رقم 6 من اگلوش که برات بعد دهنی پترت بگم دیگه جدی او مگه شده نه او مگه هم اقصاق شما شده نه هم اقصاق شما دی او مگه تا توانی دوستا رو گم کنه لا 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 گفتیشه فقدر ما بطونه فخر و فلک کنتگی خیلی دوباره جنوب کشیدم تعلیم شد که من همچی من او مگیم اکه الهام بیک شیر پلان اکه المان شیر نار 1200 اکه جون من میمونه تا 800 روبل دیگر اکه فخدین 2700 اکه جون کارتا زدم تا کارتا زدم 3100 دیگر اکه جون بریم دارچی اکه همین جون 100 روبل دیگر نونه اکه سیاو شیر پلان 300 روبل دیگر نونه بریم دارچی رقمی 7 رقمی 7 رقمی 7 11 رقم 1 رقم 1 21 رقم 2 20 رقم 3 21 رقم 4 10 رقم 5 21 رقم 6 20 21 شروع نه اینم بگیریم 21 میمونه میگه 200 روبلی براش رکجونو 200 روبلی برام میدرویم شی پالانگو 200 روبلی برام میدرویم رکجونو ما براش رقم یا نه یا که رقمی 3 و رقمی انا 5 اکل فخردین رقم 6 اکل فخردین رقم 6 بریم اکل فخردین رقم 6 شی پالانگو ورا درو مرحمت ورا میدرویم اکل همه چورا میدرویم شا مریم رقم 27 شی پالانگو 27 سویبو رقم 27 دوباره میدرویم شروع نه سویبو رقم 27 دوباره میدرویم اکل علمت درا نمیدور اکل علمت اکل علمت رقم درا نداد اکل اینجا میتونش اکل علمت جواب میتین اکل علمت جواب میتون اکل جون بریم رقم تو زنی بود که شدن میشه آفری بریم رقم 7 اکل میلیون ده اخیده ای او مگه شیف او بریم اکل میلیون سازگار پاکو خب هم اصلا او مگه بره رقم 1 شده رقم 2 بره دار شی پالانگو
انا اکل فخردین شیپران رقم 6 اکاجون ما 2900 میمونه اکل هم شیپران 1000 میخواد انا اکل انا سیاوش شهرنار 100 روبل گن اونا اکل امینجون 100 روبل گن پاتاکاجون برین دارشی مکافون شیپالانگو مکافون کادو مزنا 1200 روبل او شوا او میگه من رقم 2 اکل امینجون رقم 2 22 رقم 3 20 رقم 4 11 رقم 5 10 رقم 6 21 رقم 7 او میون 22 اشکال 3 10 رقم 1 22 bu رقم 1 اوشا میرم رقم 1 همه کساق شما ده همه کساق شما اکیل هم بگم همینجا شید فلان میرین دارش او میگن شیرو نه او میگیم گپ تمام حجی بوجان کدوسای اوشا برای جزیر کدی برای جزیر کلکه سیوش برای جزیر کدی میرین دارشی دبوزی پراسه میریم او میگیم اکیل همینجا پاکتا باشه کدوم لکتا کشید نه حافظه رقم 1 میریم اکیل هم به هزار ساعت اکیل ارمات شیرپران 2 شیرپران 600 دیگر اکیل فخردین 10900 دو شکریان 10700 دیگر اکیل همینجا می پرتو اکیل من خود طرفتان شیرپران میریم اکیل سیهو شیر نه 100 دو شکریان کارتا زر اکیل میمونه تا انا 100 دو شکریان 1200 میمونه بیگش 1200 او شوا اکیل سیهو شمورا او میگه شیرپرانگو میریم رقم 1 او میگه رقم 1 22 رقم 2 20 رقم 3 22 رقم 4 21 رقم 5 11 رقم 6 20 رقم 7 10 22 شیرپرانگو بارا میدونیم 300 روبلی میرین شیرپرانگو بارا میدونیم شیرو اینا بارا میدونیم او میگیم یک رقمی انا یک رقم جمعه رقم 1 رقم 3 بارا کار میریم اکل سیوش رقم 7 اکل همه رقم 4 میریم اکل سیوش رقم 7 و اکل همه کاموزش پیش میبرن رقم 4 میریم اکل ایرماد نداره رقم 2 تا میدونم اکل ایرماد جواب اکل ایرماد شو اکل ایرماد جواب تشیر نه او میگه شی پلا میریم رقمی اکل خلاکی رقم 2 اکل جون میریم اگر کدوم ما باید چیزا نمیست پاسبل اکل خلاکی رقم 2 میریم اکل فخدی رقم 65 تمام اکل فخدی رقم 65 تمام اکل فخدی میریم دارشی اکل فخدی جو رقم 65 تمام اکل جون میریم دارشی او میگن شیرو نه او میگن رقم 1 نشون رقم 2 میریم شش پا اکل خلاکی جو رقم 2 اکل جون رقم کشید نه اکل خلاکی جو رقم 1 که داره رقم کشید فلان او میگن گپ تمام حاجی و جان کدوسا میریم اکل سیوش 7 6 اگه تا 5 خوری مون شیرو نه رقم 5 مو خولی یای رفت 5 اکل جون خولی نه تام شکل میبینی شده دائما بعد اکل خلاکی جون دو اختا شیرنا میریم 5 مو خولی مون میریم یک نشون داده میریم اکل خلاکی 1000 رو مگه 5 مو خولی مون میریم دارشی یک دو سه
Aka 3376 akajon 1206 دیگر نمونه گپ تموم اکا الهام بک مورا 1400 بریم گپ تموم اکای خرکی رقم 2 1700 دیگر بریم در 3 4 5 6 7 اکای خرکی جون 700 دیگر نمونه بریم در رقم 2 کس میزنه او شاشه پالانگو اکنون از رقم 2 بسیار رقم 3 12 رقم 4 20 رقم 6 20 رقم 7 22 رقم 1 21 bu رقم 7 o şarkı میگه میگه karton izleyiz atom içeceğiz بریم در شیروی نار بریم در چی جابو گدی لابو گدی جابو گدی لو ای او میگه شیروی نار او میگه شیر پالانگو گپ تمام هم اکثر شون شیروی نار هم اکثر شون ما بشمو میفخریم هم روحان هم جسمان همه طرفا رقم 7 زد اکدون رقم 1 میریم او شام میگیم اکای 32 شام اما اکای ارمان شیپالان 400 دیگر دونا اکای فخری شیپالان 2500 دیگر دونا اکای امین جون کمیان پول اکای کجا شد اما اکای 3600 داشت 2100 داشت 2000 od میمونه اکا بریم درشی اکا امین 300 بریم درشی رقم 1 10 رقم 2 11 رقم 3 20 رقم 4 12 رقم 5 20 اکای رومبی دارم جا بده کدوم رقم 6 21 رقم 7 22 bu havzalku bu رقم 1 o şava اون میگه میرم رقم 1 اکای رومبی دارم جا بده چی شی پانجوم میره درشی تمام اگر گابریل وقت تو گابریل جینا اکادون بوز تا بوده خیلی دست بده اونا شو یک بونا درسی دیده سو که بودم یک بودن بول برا درواده سمت نزدسی هونه بریم درشی نه برو رقم ما حافظه رقم 1 میشه پالانگو اون میگیم اکای نومه سر پارا ناو یک رنگ جنون سر پارا وایرون که بریم اکای نومه جون اکیم هزار بلکرون 2500 شه پالانجو میمونه اکای 400 روبل دیگر اکای نومه جون بریم اکای ارماد 100 روبل دیگر اکای فخردین 2300 روبل دیگر اکای امین جون اکادون راکت میکشه نه 400 اکای 30 شه پالان 2500 دیگر بریم دالشی آه باپی جان چی ده باور کاکا همین خودم بریدن اگه بتونم بودن نمیتونم کو بس سرای آدم وارد میکنه رقم 1 33 رقم 2 20 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 bu رقم 1 این اکای ایران بیجون نیگو همین خیلی سه بار نرفتی نه اکای همین جون اکای ایران بیجون پریکی خیلی سه بار برای پادریات بزنیم با موران جان کنیم با گوش اکای پریکینن اکل همون آدم سه بار برای پادریات زده با که هفت میزنن یک میزنن بوزی پاس هفت یک بنویسی ای ofis hazır rahmat tiriz mera ganda xısan kalizigu hay dastش گرفت بو دستش گرفت اگه یا بو hazır parça 400 parça boydu اگه نه سر بگین بگیم boydu اگه نه سر فهمیدی که آن که اخلاق شب هم میبینی بود دوخی اخلاق کردگی برای بعد دیگه سری ما مطمئن شما که لازم نیستیم ما خیلی خیلی دفتای کامل با جای ما دیگه بود چون گیری بخی بریم درشی
او وای اکه همینجا پیش دمی کانال بازی میکرد ما او را توی برای بچه بخیر نه کوخی نه که رنگ جنون کلام نکن او را رنگ جنون پناه دادن نکن اکه ایلهم بیجون 300 دیگر نمونه اکه ارمد او نمونه اکه فخری جون 2100 روبل دیگر نمونه انا اکه امین جون 100 روبل دیگر نمونه اکه جون اکه سیاوش 2400 دیگر نمونه یعنی درشی رقم 2 23 رقم 3 باخدو 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 10 رقم 7 20 رقم 1 او اکه همینجا 31 میرم رقم 2 گل آش بولدون باخدو سر مایا طرف دار کلیسا بانو میخوام تو دادا اخواتو و بزر کردن با باخدو اخوات من شرموش دیگه باخدو اخواتو میگه پا اخواتو بزر کارم سر فرما وارم شد همه کتاب شما دو شیرو نه همه کتاب شما دیم او میگه می جنگیم میگیری برای رنگی جنون بانمچه همه میگی من تو بوچ دانش فقط بوچ بوچش زنده باشین اکه ایلهم بیگ 200 دیگر مکجون ما اکه ایلمان اوبری کارتا 400 دیگر اکه فخری جون 1900 دیگر اکه امینجون شیفالان اکه ایلمان نگویی اکه ایلمان کارتا خیلی ندادن اکه فخری اکه ایلماجو پافتو باشید اکه تمیک اکه امینجون کارتا خیلی 600 دیگر نونا اکه سیوش 2300 اوغل میمونه میریم اکه ایلمان همینجا اکه ایلمان 1000 پاس اکه ایلمان نوشتگی 800 دیگر شونا میریم درسی اکه ایلماجون همینجا یا او بگو شیرپالان پلمه پارتوین خیز نیست رقم 2 رقم 2 22 اکه ایلمان همینجا او بگو رقم 3 21 رقم 4 22 رقم 5 10 رقم 6 20 رقم 7 20 رقم 1 خود چکنه 22 او میگه میریم شیرپالانو گپ تمام ایزدرگو سلوانه چنین گفتیرسو سرمونا وایرون نمیکنیم میریم دالشی اوه ای بچه داکیجویا که فخردین 1900 مونده اکه فخردین رقمی باراش رقمی 2 رقمی 4 اکه فخردین رقمی 5 رقمی 6 میریم باخدو اکه همجا که ما گفتم سه اکه ایلمان 3 درو واردای اکه ایلمان رقمی 3 میریم باخدو سخن که گفتیم بودن میگه باخدو زنگ نزنه گفتم مقصد کویا کی گفتم اگه وارا میزنه اخی اکه سیوش هاف اکه همینجا رقم 2 اکه همینجا اکه سیوش رقمی هاف اکه همینجا رقم 1 اکه همینجا رقم 1 باخدو اکه همینجا در وارا درو تو خاک میزنه بگید خیلی نشد خودش شو چالش نه کجا میریم دارشی واسه باخدو من چند درو اکه خراکی خیلی 700 رو میشه پنجم 1700 در وارا درو اومدی تمام اکه همینجا گپ نیست گپ تمام ما همینجا خطش مویا میریم دارشی اکه ایلهم بیجون بگیم مقصد اگر خرید 20 سال بعد نباشه اکه جون اگر که همینجا ایلهم بیجون بگیم مقصد 20 سال نباشه نه پروش اکه جون چیزی خیلی بگیشه نه مقصد کارتای تاشه پنجم و بگو داوارو ندروش نمی دروش اکه جون میریم تمام اکه جون اکه واجون خوش آمدی رقم 3 میریم هم در بود دوره 1800 رو او شاشیره نه کده میزنه من می جنگیم اکه فخری 5 6 شیرپالان جون گپ تمام 1300 دیگر نمونه شو همین تا اکه ایلماجون این اکه ایلما تنبول تکبو ختمو خیلی جان کنه اکه ایلما تو نشد هم بچه چی گفتنی بنا نبتموش اکه ایلما 500 دیگر نمونه اکه میها اکه سیاوش 2000 نمونه اکه امین شیرپالان 300 روبل دیگر نمونه میریم دارشی
اون میگه بی شادو هاشتگ کلمه دو شد دائما نه دو بازی داره کجام دو صاحب داره کجام اکای خرکوز رقم خلنا شده همون جبه کجام 700 دست من داره کجام ما رقم سه اون میگه رقم سه 20 رقم 4 10 5 22 6 12 7 20 1 20 2 10 bu رقم 5 اکای فخری خود میاد کارکود میزنه خود اینا کدن میتونه رقمو تا حوزه مثلا دائما های اکای خرکی جون نگفت تو کاکالیون ما دو سوال داشت نه در رقم صد در بازی پراسو اوه خولی شما بتونید با چند خمه فتا بازیش کنید او میگه اکای فخری اوش شما نه بدی کارتون مثلا اومد کارت زد اکامرا وقت کار میشه شما مدرو برات قبل اکای سیوجون من نوشتی رکتاز میکنم اکای خرکی همینجا اکای خرکی اکای خرکی همینجا کجون بریم دالشی اکای هومبرجون صد دیگر اکای هومبر رقمی 7 7 اکای هومبر 7 اکای هومبر اود نمونه اکای الماس 300 دیگر نمونه اکای فخردین 3100 بود 2900 دیگر نمونه بریم دالشی اکای امیجو شیپالان 200 دیگر نمونه اکای سیاوش شد 2000 تا اکتن کاکاجون ما بریم دالشی بله یه خیلی کاکاجون بس دو خیلی مهم اونا شو باید بخدو پروس اتاکس سر او رقم 6 31 اکای خرکی فیوتا پیش شباچا 7 رقم 1 اکای خرکی فیوتا پیش 10 رقم 2 20 رقم 3 10 رقم 4 22 رقم 5 21 بور رقم 6 اوشوا ای هاف میریم او میگیم شیرو اینا او میگیم به زنده و سربلند باشه شیرپالانگو هم از سخت شما دیمو بوشون فخر میگیم درسی او میگیم اوش شبکه فخرینجا اوش شبکه اینا اوش بولدون گرمه شده چه شما اکای ماجون هر در رقم تا پیش هفتول کلام میگیره اکای ایلهون بیگ اکای ماجون 100 روبل دیگر نمونه اکای فخردین 3000 انا 300 دیگر نمونه اکای امینجون 100 روبل دیگر نمونه او اکای هومبجون 200 پارچه شده من دارش او میگه من رقم شخص نه رقم ها رقم 20 اکای خرکی جون نه رقم خودی ده جواب دادن دادم راه اکای خرکی افیل پیش شی پارانجون افیل کانت رقم خود رقم 1 22 رقم 2 30 رقم 3 میگن که 30 نمر ده 20 رقم 4 رقم 4 22 وارم سی جزی که رقم 5 20 رقم 6 21 برد رقم 2 اوش میگه میرم رقم 3 او میگه شیرو نه او میگه گفت تمام شیر پالانگو حجی و جان کدوستا میریم دارشی میریم جنگیم دارشی هم اکساق شون شیرو نه رقمی 3 میریم شیرو نه رقمی 3 میریم جنگیم دارشی هر جا که سفر داری قربان سر گردم میگه میریم رقمی 2000 رقمی 3 اکای ارماجون او شاشه نه نکنه سر رقم اکای ارماج زد میره شیرو نه رقم کارترا میکشه بعد کارتر پیریف شیرو نه پیشین خونی میرم این اخراج هم باید توبه نوباس مخدوی اکای هومبرجون 400 پاشل اکای ارماج کارتر تا 500 دیگر نونا اکای فخرجون 3300 دیگر نونا اکای همینجون او میشه شیر نه میره دارشی
رقم 3 20. رقم 4 22. رقم 5 20. رقم 6 20. رقم 7 21. رقم 1 20. رقم 2 10. بور رقم 4 اکادیون او شامل اکادیون همه او شاشینا اکادیون کارتا میکشیم شهر نال میرم پیریف میکنیم تو میکنیم میریم پیشنا میخونیم اگه اون جنگ میخوریم میریم بعد بوزه بوم جنگ کنیم چی گفت اکادیون او شوا در همین فکر قیمت چی گفت تن داره شهر نال در همین فکر قیمت چی گفت تن داره این همه خوش میکنیم تمام اگه ولی ترین فکر بکنیم تمام چون بردن افهم میره شهر نال اکای ilhombe şeypalan o meşi karta da bozu çortan zakacı o meşi akay erman şeypalan sesel karta da bozu akay fakhrijon 2900 karta da bozu akay milyonjon o yakacon me parti şeypalanjon akay milyon da WhatsApp zameze ve akacon iltimo bu arada akay ilhombejon milyon zang mezano kaybo barayla bu farkı da bozayım akay fakhrijon zang mezano akay ermacın burada WhatsApp nes nomrot bolo burakacon tam zameze medun med jangim اما میگه خدا نگهبان تو 15 20 پیری وقتون بخیر زنگ چک بخیرین یک هفته تمام اکم اینجا اکی التماس بگو شروع کنه شیرنا نقطه تا 10 15 تا پول لگه بگو 1000 رو برای کنه کجا میبردن میگه شیرنا اما میگیم ما در جواب نسبت میشه خدا نگهبان هم تا کجا نماز خواب بخیر نماز کنه بخیر شیرنا خدا اول پرسید از نماز بود میگن شیپالانگو بخیرین
Au! Hakkari Karakan یه şey falan. Vereyim. Ama kısa şuna kaçınır mı? Ne durayım şerin ağır ne durayım. Han şaş yap bakalım. Ama kısa şuna kaçınır mı? Au megen şerin ağır au megen şey falan go. Gap tamam hocbo can kası. Söyle bu rakam mı durayım şerin ağır. Söyle bu rakam mı durayım. Akam mincan akay ilho bek. Ne durayım söyle bu rakam o. Akoy bozingar mı durayım şerin ağır. Şey palango müdürün buzuyla sarma ekleyin. Ama maksak şu değil. O akay ile hobejon ama da kacın ne olmam durmaz akay hobejon. Akay ile hobe karta da buzay ana o olmuşum akacın ima. Karta da buzay olmuşum. Ana. Yaş kama kalsay kayın. Pan şaş pas kay gel. Pan şaş pas kay gel. Akay hareketi izdeyiz. Akay elmad amca akay elmad. Rakamı khole akay odan bir rakama buzuyla sarf şey palango. Ama kısa şu an yeni çıkan filmin kan tabi odan mı lütfen? Hayır, doğru. Au megen şerine au megen. Haftada şaşır. Tamam gabneyiz. Akay ile hobe rakami şaş çorek akacağım. Benim de alışım. Ali şişkadım akay Ali şişkadım. Akay elman ama da akay elman. Gil davulay Tereza. Kartı yapırken hoca sarkayım. Gilada o sarkayım. Gilada o sarkayım. Gilada o sarkayım kafana sarkayım. Akay mehroş şey paran şoma da akar akamoy kholi dorim. Şaş haf. پنج هاف حالا که شگر اکر میراجوز سوزی خوبی در جونیست اکر در جوز اکر میراج هست اکر در جوز شما جناب داشته حالا میویم شاش هاف خولیای یک کم مفکر خولیای شیرینه شاش هاف یک پنج هاف یک اکر در هاف اکر اکر جون رکتا بکنیم اکر در رکتا می هاف بریم دارشی پنج اکر میراج یک کساد بامون سویب شاو اکر میراجو پنج بگیر
Ama ya Bursa'ya çazanan Kürtler bana da hizmeti. Benim dalış. Akay Meroz akay pan ani khula khid. Akay Meroz akay pan ja khid. Akay Meroz. Akay pan. Akajon akay pan ja khid raktam kashina. Akay Ramazan khuşom ala akajon akay Elmat khuşom akay Ramazan tu gidi. Ama ondan önce söylüyor rakamı. Tamam akad duse paftora. Duse paftor kadar mı geçiyor lan? Akay Ramazan salamati kadar. Xo'p, mana ofisim. O'qituvchi da bo'lib xomlaring. Hamma hayron da. Xomlaring sera uni xo'p bo'lmaydi. Chuva xomlaring. Ina ya tashma xoni mera. Bering. Ne var salom akra. Ko'makmi? Akay mero chonsa bo'pti shu. Akay Aminjon hamja akay Aminjon. Yaxshi. Megan ki chansi pul partosida şey palango. Akay Ermat 302 shakaro 500 ga parti 800 karto da boza akajon. Akay Dalil 100 parti o shidem. Akay Mehro 400 parti 300 ga uno. Akay Aminjonjo ak bütün bu khafana shavi raqam ta chiqarmay akajon. Akay Aminjon. So'zi xiba akajon santoso. Xay ba'zi xo'p kagan. Oğlum xay o pul ne moda akajon ma. Xay parti bu raqam chiqar akajon. Xay ama ben buradan bir gün da kasıt akajon bu duru raqam etim. Xo'p akajon. Pas akay Ramazon raqam ya kama giri. Akay Ramazon şey paran raqam ya kabutun akajon. Akay Merojo 5 hektar. 4-5 da budi da akajon. Akay Ramazon raqam yak. Okey. Haft kholi shava ya haft hamet bud agar kholi shava. Mesha akay Ramazon. Beni akay Ramazon raqam kan boza sar bekشه نه. یک تنلی چونم شه bu çıkıyor bu دیگه خیلی میذارم. Akay Ramazon جون rakete kalan بگیرین. Kartar asar bu şey mi? Au ne şöyle ne? Ham aksak şu. Akay Ramazon جون rakete kan boza sar bekleyin. Ham aksak şu şöyle ne? Sem dobro panca alawat. Au میگه akay Ramazon خودم خوب را تو کار میکنی بچا. بره داشی. 4000 رقم پا میرین. زالم تویست. انا میرین داشی. akay Robejon od نمونه akay Erman 800 رقم akay Dalil od نمونه akay Meroz 300 akay Ramazon رقم 1 رقم میکنن بوزه میبرین. او میگه رفتم میگه پلانگو. رقم 5 10 رقم 6 20 7 10 1 20 2 20 3 au شو 23 3 تا زود با او شوا من رقمی شو پس گام نیست akay Dalil شو akay Ramazon همجا akay Ramazon او میگیم akay ماجو شما سر پلاکا داشته بچا بریم او ششال توریست بریم akay Ramazon همجا akay Ramazon او میگیم akay Ramazon باید رقم بود رقم 7 پاس کرده 7 هم بود من داشتی 3000 رقم 4 بریم گیر تموم او میگیم
میگن شروع نه گپ تمام حاجیبو جان کردش بریم اکه این همه شی پران 200 پرگا جون اکه ایرما 800 800 1600 1400 دیگه اونا اکه درجه شما ده اکه میروش 200 دیگه اونا اکه رمضان رقم یک هفت جون 700 پاس یا خود تمام 600 مونده بود دیم خود می بدل رقم 400 دیگه اونا جون بریم داش رقم 4 رقم 4 خوشان شروع نه 22 رقم 5 او میگن 20 رقم 6 21 7 20 1 21 2 11 3 10 شفا 11 bu رقم 4 او شما میگم رقم 5 هم اکثرشون شروع نه سیم dobro пожаловать на канал Aziz Telenkatici надеюсь что это канал вам будет понравиться اکر رمضان میگم من خو میگم تو خو میری کار نمیکنی بچا او میگه میری شروع نه او میگه هم اکثرشون شفا هم اکثرشون شروع نه زنده و سربلند باشین زنده و سربلند باشین بریم به جنگیم دال رقم 5 اکل ایلو همه که او شامگه شیرین را او میگه شیر پرانگو او بچه بوده که جو اکل ایلو همه که 200 و 200 میروش دکه جو اکل ایمان 1200 دیگه دونا اکل مهروش 100 دیگه دونا اکل رمضان 200 دیگه بوده است دکه دوله دکه رمضان این دارشی رقم 5 12 اوه بچه رقم 6 10 اکل رمضان رقم 7 فیزیکا اگزم بدید دماغی سوال دی کارو چیکار میکنه که جون سوال رو که اختیار رقم 1 21 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 bu رقم 2 o şavaka میگم رقم 3 او میگه شیرین او میگه گپ تمام حاجیبو جان کدو شیرین حاجیبو جان کدو بریم به جنگ شیرین بریم به جنگیم با شوم فخر ما با شوم فخر میگیم بریم دارشی زنده و سربلند باشین شیطان رو او میگه شیرین او میگه سکرد کن میکن بهتره نکن جون اکای خرکی جون سال اکای خرکی جون نام فعال کردم افرا گرون کردم نبود شینا نمور تنها دو چیز زنگ زنم اکای صبر کن اکای آدم خیلی کجون بازی کرد 700 دست ما دو کجون اکای الهام بیجون او اد نمونا اکای ارماد 1600 دیگه اونا اکای مهروج او اد نمونا اکای رمضان او اد نمونا بریم دارشی رقم 3 اولیکور شده کجون 11 اکای رمضان اولیکور شده اخی رقم 4 10 رقم 5 10 رقم 6 11 رقم 7 21 رقم 1 10 گلاو نکن خوب بود تمام رقم 2 رقم 2 21 21 اینو میگیریم وارم بدونیم 300 روبلی وارم بدونیم پس گام نیست شیفالانگو وارم بدونیم رقمی 2 ها وارا کدای اکل رمضان رقم 1 بریم اکل رمضان رقم 1 اکل الهومه که بازی ما پاش به اکل الهومه 4 6 اکل الهومه رقم 4 رقم 6 5 3 خالی مونده سای اکل ارمان رقم 3 بریم اکل ارمان رقم 3 اکل خرکی 5 جبتون بود اکل خرکی اکل مهروجون پولی پاس کرده جون اکل خرکی رقم 5 جبتون رقم جون بگی تموم میرم رقمی یا 7 نشون یا رقم 1 میریم او گیری تو اکل خرکی جون 7 8 شینا 5 سوی هم اکسخشون شروع ناره هم اکسخشون مدین گپ تمام حاجیبو جان کدوزه حاجیبو رو گرفت او میگه شروع ناره هم اکسخشون شیفالانگو تا تمونه دوستان رو گم نکنیم دوستان مهربان او زنده و سربلند و شیفالانگو ما با شما میفخرم که میریم داشتی انا پریوش خطی میگه شیفالانگو این پریوش خطی او
زنده و سربلند باشه نه زنده و سربلند باشه میریم دارشی رقم یک هفت نشون در یک میریم پراینا دو زدگی بود ایده رفته ایده زد سه زد پراینا اکرم از اونجا 1307 اکجا او بودیم 1000 نما شیرنار اکای اومک 600 نه پارت شیر پلان اکای ارمان 1300 دیگه اکجا نما اکای خراکی 400 دیگه اکجا میری کده میزنه 1800 رو شوا میریم رقم یک رقم یک 11 رقم دو رقم دو 10 رقم سه 20 4 رقم 4 او سه تا مرکپا رقم 5 12 6 سوی بیچاره یم 11 7 سوی بی اکه یک بو رقم 4 او شواکه میگیم اکه اینها میگون او شاشه نه او میگیم میریم دارشی او میگیم میریم دارشی نه او میگیم میریم دارشی اکه مهروج همینجا اکه مهروج اکه مهروج شده پلنگ همینجا اکه مهروج 5 پاکو تمام اکه خرکی 5 دوازی پرسه اختر اکه مهروج پاس شده میریم دارشی هم اکساق شما دشوری نه شوزا اکه 5 میریم همه دا بود بوری بریم دارشی اکه لومک 1000 نمونه کجا 600 میدی اکه ارماد 1100 اکه مهروج اکه خرکی رقم 5 300 دیگه دو نکجون اکه رمضان 800 رو دیگه دو نکجون من دارشی او میگه من رقم 5 رقم 5 20 رقم 6 10 7 11 1 21 2 21 3 22 4 11 bu raqam isə aka əvvəlcə o şaşəylə benim raqam 3 ol. Au ona kartı pay bura. Kartı arıyor ya kartı. Verin další. Ham aksaq şon şöyle nə isə oxumuşuz. Baxın bir kartı payladı. 1 2 3 4 5 6 7 8 9 10 Doğru. Verin. Au, بگید رقم 13 رقم 4 میشه پلنگو رقم 13 رقم 4 میرین دارش حضور کنید میرین دارشی می جانگین شروع نمی جانگین دارشی گپ تمام رقم 2 میرین 4 تویز میرین دارشی اکه الهونبک شل پلنگ 800 دیگه اونا اکه علمات 1100 شکجون انا میمونه تشیر نه که باشی 1500 دیگه اکه خرکی 200 اکه رمضان 600 به دارشی هم اکسا خون شروع نه اون میگه شی پلانگو رقم 4 20 رقم 5 20 رقم 6 31 رقم 7 20 رقم 1 او 10 اکه رمضان جنوی لا دیدی رقم 1 11 رقم 2 11 bu رقم 6 o şamil رقم 7 اکه رمضان او جنوی لا دیدی کجون او میگه شی پلنگو او میگه گپ تمام شی پلنگو گپ تمام زنده و سربلند باشه او میگه شروع نه او میگه تاون دوست رو گم نکنه دوست نه جان لاونه که کنم از اون نه دارشی
اکه رمضان چی همون 6 رقم 7 بریم هم اکثر شون شروع نار زندان سربالان باشین ما با جنوی لام فخر جنوی لام پیش اکه همجون 600 اکه همجون 600 اکه همجون 1200 کارت زد اکه ارماد 1300 اکه خرکی 100 اکه رمضان 400 نمیدونم چی نه نمیشه شد بریم رقم 7 11 ما با جنوی لام فخر تمام رقم 1 10 رقم 2 21 رقم 3 12 رقم 4 20 5 11 6 20 رفتیم دو با 21 زد 12 20 11 правильно ош ҳамагӣ шӯи на ҳам ақсақ шӯ нахадем медурем аву мегем шӯи паланго медурем аву паву мекунем шӯи гап чап мекунем шӯи на гап чап мекунем шӯи паланго гап чап мекунем хоби таги аву мегем ҳар ҷо ки сафар дорем мегем қурбони сарат гардам қурбони сарат гардам аву зиндон сарбаланд бошед зиндон сарбаланд бошед ما با شما میفخریم گپ تمام ما با شما میفخریم شیرینان تا اونم دوستان رفتیم رقم 2 زن رقم 3 میریم اکر رمضان آش تگه نیست اکر جون میریم پلان مبود شد اکر رمضان هولی بی سوکسوز کنم اکر الهام بیگ 1200 شکر جون 1000 دیگر نمونه اکر الماد 1700 نمونه اکر خرکی او نمونه اکر رمضان اوجا که این خود همه برم 200 رو دیگر نمونه این خود همه برم 200 رو دیگر نمونه که رمضان میره رقم 3 21 رقم 4 20 رقم 5 22 رقم 6 31 رقم 7 20 22 میوشش کسانه 1 10 bu رقم 6 o şeyin haddilerim şöyle رقم 2 رقم 2 10 bu رقم 6 رقم آخری میریم به جنگیم تمام آخر رمضان دیدو گل میکشیم رقم شینا اون میگیم tak da gol بزنی اخی گل رابط بره داشی او میگه شی پارانگو میون 5 شکست نکنه خرک جون میون 5 شکست گلی جواب نده که رمضان گل شد هم اکثر شو شیرین نه هم اکثر شدین شانس داره همین هفت میرین بیستو 10 بونه 10 بونه یک رمضان 5 بار 6 بونه زد اکه الهام بیگ 7 بورتایی اکه الهام بیگ 6 بونه زد که اکه الهام بیگ 1400 میمونه 1000 داشتی اکه ایرمان 1500 دیگه میمونه اکه خرکی آوش اکه رمضان آوشیم اومدم اکه الهام بیگ جون 1400 داره خرید کارت 12 رقم 7 11 رقم 1 آخی ورد رو که رمضان رقم 2 12 رقم 3 11 رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 چیکار شده که جا 11 11 12 11 20 20 بارا شدم
11 میگیریم 11 میگیریم 12 میگیریم 11 میگیریم وارش 300 روبلی اکو برام بدون 300 روبلی پراوینا 5 رقمی ها فرق اشاش های چورا میدون دکه پومبک من موندگی رقمو سویگو رقمو او مردم کی جوشرین من دال چکو برام بدون شرینا برام بدون جوشتا کاکا اکای بیز دوسه گوتار اکای ارماد همینجا اکای ارماد نباشد دوسه متمود اکای ارماد همینجا اکای دارم نمیدونه کجا اکای بیز تی گدی براد موی اکای ارماد دوسه شما گیفتار میریم اکای رمضان خمه یک هفت سنه دور اکای رمضان نداره اکای بیز بتیم اکای رمضان گیر وارا اکای رمضان اگه بگی ای من دارشی اکای بیجا اما سویبوش گیر من دارشی پنج شده اشاش میریم همه دا بود بوری falan kadar 1800 o şava. Gap tamam okey. Akay beyojo sabır kodu rakam kolbeş tabuzu transfer. Bir kabuzu transfer can. Ben darsi. تو که خوشگلی میگه تو که دلبری تو که از همه زیباتری بریم زنده باش شیرین ها زنده و سربلند باشیم برم بریم اوه اکای بیوز تو حوزم مرا سیما چاقا تو کجا رفتی مثلا نفهمد بابشی او قوتی نرسیدی راه داریم 2 ساعت پیش تو کجا کار بیرفتی تو مثل تو کار کجا رفتی من فهمیدم 5 ساعت اشاش بریم او قوتی نرسید کار داریم 2 ساعت پیش بریم اکای الهام بیگ جون 1400 1100 گردونا اکای ارمان 1500 1000 انا اتوز 900 گردونا اکای رمضان 100 روبل دیگه نمیشه فلان دوست جو کوربونی دوست جو کوربونی ای دیگه پول بگو ادمی کور بریم ها نسا اون کورو سریوز میام بریم میره شه فلانگو داگون جو کورنسا اولی 5 6 هزار تا میریم اکمی شاش اکای رمضان و اکای رمضان because اوکی میره اکمی شاش 20 7 21 یک 21 2 11 3 12 4 20 5 20 21 21 varacon ana kakay bera beru testo varata budro varacon şuna şey falango ne sadrubli varacon mere ne sadrubli varacon her şey ayak oda var vara kara rakami ha rakami yak akay homer rakami coşta her şey akaya pas o kayna hoca her şey medre küme dönem medre akay homer kan hoca şaşı çok şey palango odamı beni aymaydım o kız hiç kadar beni aymaydım neyse bu رقمی 2 3 5 دوباره سربلا خولی مونستن 2 3 5 2 3 5 2 3 5 اکای نوبه کیش کنم باشم میاد اکای بیروز هم بدون میگه اون ها اکای بیروز رقمی 3 میگه اکای بیروز رقمی 3 2 5 خولیمون 2 5 خولیمون دوباره سربلا هیچ کنستای اکای نوبه هر در رقم تا بدون اکای نوبه یک odam durma هر در رقم تا بدون ها نه چرا
بریم بکشم اگر شی پلنگو دوانی 4 odam. اکر رمضان جو سه دیگه شی پلنگو رو بکشه نه انا همین کم میدن او شان شی پلنگو قدم میدن او شوا 3200 روبل او چی چی با اکر رمضان بری درشی اکر رمضانه اکر بهروز اکر رمضان میگم اکر بهروز سر میکنه او پول فرض جی اکر بهروز 3200 پول اومد ای پول اکر بهروز اومد اکر رمضان جو بخشی اکر بهروز من درشی او میگم رقم 1 3 4 7 1 3 4 7 1 3 4 انا 7 1 2 3 4 5 6 7 8 9 او اکای الهام بیگ 200 روبل دیگر نمونه اکای بهروز اوش رگیم های میکافونم سه خطی کی هزار اسمی برای رقم سه خطی کی هزار اسمی میره سه خطی کی هزار اسمی میره هیچ که جواب نداد میکافونم شی پلنگو میکافونم شوی نه کس میزنه او شوا رقم 1 11 3 21 4 21 7 12 21 آستانی کارتا what is this patron is chase بریم اکای الهام بیگ اکای بهروز بین هر تون بکشم یا 1100 تقسیم کنم بین هر تون بکشم تقسیم کنم اکای رمضان هم نداره اکای رمضان 1600 میشه اکای رمضان کاش فرق نداره اکای الهام بیگ کاش اکای رمضان به جنگی تمام اکای رمضان جواب تشه نه کاش داد 3200 او شوا او again بدرو اوپا اکای رمضان کدام رقم تا بدروری اکای معروف برای 1600 هم بدرو اکای معروف اکای رمضان کدام رقم تا بدروری یک هفته اکای رمضان سریوز نه تمام اکای رمضان رقم کشه بچه 3200 میره درشی نه اکای معروف که سلامتو چکار شه کنن سه نشونه از چو میریم 7 1 3 4 7 1 1 2 3 4 5 6 7 8 9 10 او اکای رمضان 3200 رو میکنی 3200 جمع 1600 جمع 800 دیگه 5600 دیگه میشه پلنگو بریم اکای معروف در بازی پراسو خطه برقم بوده بچه بریم 5600 استوب سکم ای بلاد 1 2 3 4 5 6 7 8 9 10 ای اوستا شو برا بلا آخرام شما انا ها
بلا سه تو زکه رمضان اجازه کردی. سه نشون دادن رقم 4 میریم 7 1 3 4 7 1 3 4 7 1 3 1 2 3 4 5 6 7 8 9 ve şarkı Ramazan جون روی کاکا جون زدی با مینوس میکنیم نه داخل تو روش میشه این دارشی همه کسا شما کاجونو با بیگیز 5600 بشه کادو میزد 200 روبل همون مینوس میکشه پلنگو کادو میزد 200 روبل همون مینوس میکنم روزی هم وقت 200 روبل کمتر میپافتن 200 روبل مینوس میکنم همون دام حکای نمبر روزی حکای بروز روزی به شری نه хорошо تا زمان که پول پارت اوکی انا 3000 حکای رمضان اومد چور کافون چور 20 7 22 1 10 3 21 او او شوا رمضان این 20 بود بریم اگر رمضان او شاشه باشه این 20 بود شرینا بریم حسانی کرده بود ایجیز بریم اخوان یک اگر رمضان 5600 او شوا بریم درشی 100 بود تو 100 دو شکل 100 تامین 5500 او شاکر رمضان 5500 او شوا اگر رمضان چند شد 100 داشتی ویش 5600 بود 200 کم پارت 5500 کجا 5500 دوری چی طریق کنم 4000 کتا روز می دواتسا می دو می نویسیم 4000 جوش نمی رو تاکا این دارشی او میگه بوزه دارشی میبریم اکی معروف رقم بتم اکی معروف اکی بیروز رقم بتم اکی معروف نریم اکی الهام جون او میشیم اکی ارمان شیرپالان 900 شکل 700 دیگر نمونه اکی خرکی نستا که مو میریم اکی رمضان 1300 دیگر 4000 تا روی میکنن شیرپالانگا رقم 5 بگی اکی معروجا رقم 5 اخدر میریم اکی معروف رقم 5 اکاجا رقم که اکی معروف شیرپالانگی من راکت هم بکنیم اکی معروف اکی معروف راکت جانش میکنیم دختر میگی میریم جانانی لامو با تو میفخریم تو به هر دختری خوب هستی اکی رمضان 4000 بگی oş buldun au again اکی بیرجون رافتنش اکی هم بیرجون رافتنش کردن این اکی رمضان رنگ ریسکو اکی الهام بکن اکی الهام بکن تام دروار خیلی بارو اکی معروجون کجوشی شد نه بوزه دام بتیم
زنده باشین شیر پلنگا، زنده باشین. همه کسا خوش آمدین. زدگی ها خرسن بشین، نزدگی ها رفته نشین. آشه بله آشه میگیم. بریم رقم 1 22 رقم 2 او 3 کرول. بریم رقم 3 12 اومدگه که معلوم رقم 4 11 5 10 6 21 7 20 bu رقم 2 معلوم نکشو نکشو او یکی نوبه چی باس باشه میگم میره دار چی او میگه شیره نه او میگه گپ تمام حجیو رو گیسا حجیو جان که شیره نه به جنگین دار چی دو تا رقم پام شیره نه دو تا رقم 3 میو پام میگم چی بود 2 کرول 2 کرول بود ترینکاش کار بریم اکه ماجون شاشه نه اکه رمضان ده که شیر اخرون کارت موندن و دو سلام جواسا اکه دو جون شون اکه هونجون 200 پارتی اکه علمان 1700 داشتی اکه معروس 200 رو لگد نونا اکه رمضان 1100 رو لگد نونا اکه دو جون بعد زد دو تو اول دبر اومدگی بود رقم 3 200 شوخی میریم اکه دو جون رقم خورده سشه فهمید صبر که اکه شاشه نه رقم 3 20 رقم 4 20 5 11 بله در چک جون رقم 6 بله در چک ها 20 رقم 7 11 رقم 1 22 با هم 22 مادش رقم 2 12 شیفالانگو بو رقم 1 او شارکم میگم رقم 2 بله در چکی تک رمضان خوشان شیفالانگو دو جون خوشان هم اکثرشون شیرینار هم اکثر اون میگن شیرینار اون میگن 55 بله گرفتم یک تاشا نه شو اکر آقا اچمه گرفتی کتو بره در شیفالانگو ما 5 تا خوندم و 55 تا او یازک موزی مشنو اونا شد به اکو آیو خپل بله بخنه بخون پروت و جان که 10 تا خپل مشنو خدا بنی دا همون چیزو شما خما خدا بریم اکای هونجون 400 شیفالانگ پارتا اکای علمان 900 دیگه اونا کجون اکای معروف 100 رو دیگه اونا اکای رمضان 1500 دیگه اونا بریم داش رقم 2 رقم 2 بله چانسی بده که 10 رقم 3 11 رقم 4 21 رقم 5 31 او رقم 6 2021 رقم 7 20 رقم 1 20 بو رقم 5 شما بگو زنگیر مرا 50000 پارتون میدن پارتون می ماشین بلند میخرید اینا اصلا چی بگو شما را او دو دارک مدرجه زنگیر پول در برا زنگ بگیره شما بریم بلند بخرید او شاکه معروجون اکه معروجون همون میگیم هم اکثر شما شده نه هم اکثر شما ده بو شما میفهمید که من دارم زنده باشه شده زنده سربلند باشه تا تمونه دوستان رو گونه کشیده نه دوستان مثلا بگو دست مباره میزدم نوکش هست 10,000 بوده بخریم پول یک خلیل بوده اکه الهامه جون اکه جون 600 اکه علمات 900 اکه جون 700 نمونه اکه معروف رقم 5 اکه جون 600 صدوشی اکه رمضان 1300 گردونه او اونا شومده ماجوی تو مازه ما گریخ بخدو
بریم. رقم 6 22. رقم 7 20. رقم 1 12. رقم 2 20. رقم 3 21. رقم 4 11. رقم 5 20. Bu رقم 6 o şamigay ve رقم 7. او الا بگلی چسکو زنده و سربلند باشه اکه نمازه یک کار که دیگه نوس نیست نوس اکه معروف هست در کجا ماست که نوس نالوانا شما گولی گرم نیست اکه معروف در کجا ماست که یک گرم نوس نالوانا شما خلطش خطی لیمچش خطی من خیلی همین نوس پاعت آه نکشیده من نوس دور مکجون نگوش دیگه شاک زای هم بریم زنده و سربلند باشین هفته که همه کشه شما بخیرم اکه الهام بیگ دستت به پرتکجان 600 کارت زبود ظرف اکه علمات 500 گرم اکجان اکه معروف شیپالان 500 گرم اونا اکه رمضان 1100 گرم اکجان درش بریم رقمی 7 رقمی 7 20 Нет. Какой банк? Это... А сейчас не знаю, когда приедет. Не знаю, если честно. Номер 1. Ёзда. Жиковский аэропорт. О! رقم 2. 12. Hay kaybrin tashkili pashkili. رقم 3. 20. رقم 4. 11. رقم 5. 11. رقم 6. 20. Gap tamam. 20. 20. 11. 20. اینو بگیریم. دستادمونی برای شعر نه. اکه معروف کار بریم و تشکیل پاشنه تو داریم خیلی ماسکه یا بوده تا دعوت نکنیم بریم میشه کدام دیگه میشه تو وارش قهر کن رقم 7 رقم 3 رقم 6 5 او 6 7 6 2 4 1 میری اکه نمازون 1 اکه ارما رقم 2 اکه همه رقم 4 اکه معروف رقم 5 بگیر اکه معروف لبوی بریم قبل سکه معروف رقم 5 دو دارم دو بریم اکیل لبوی بریم تا آدرس انیخ تابوته بگویی نمیشه جو بیو رو من خیلی مثلا کار نمیبرم بیو بشینیم چخ کنیم اما اکیل رمضان خیلی کدوم شهری اوکی بریم دعوشی او مگه شرینه او مگه هم اکسخ شون شرینه هم اکسخ شما دیم ما با شما میفهمیم شیر پلانگان گریم دعوشی دیداوش آوزاد میکنه اکه داوجان آوزان نباشه ایسر بدو شیر نه ایسر رفیره بکش بدو رفت جان هفت نشون عرق میریم کدام میزن 1200 او شوا تو که خوشگلی اکه داوجان آوزان افسان شیر پلان بریم اکه رمضان شیر پلان 100 روبل دیگه اونا اکه ارما شیر پلان 300 روبل دیگه اونا اکه همه 400 خجون پرتوی اکه معروف شیر پلان گپ تمام 300 روبل دیگه اونا زلنگر زلنگر جا که من نمیدونم بخشش رو تقدم شعاری نریم
رقم یک زلنگرک جای 22. رقم 2 20. رقم 3 کدو خوش آمدی 20. رقم 4 20. رقم 5 10. رقم 6 10. رقم 7 با 22. تو که خوشگلی، تو که دلبری، تو که از همه زیباتری. بریم شیر پلنگو رحمت سوزی خوبه اکای کدو جون. اکای کدو یا بوری از صدرولان پرفمان نو طبیل نقطوری کدو یا که بریم شیر پلنگو براش رقم یک رقمی 7. اکا رقمی 6 همه دوره اچورا. اکای روبه رقمی 4. بریم اگر آدما بودن 6 همه دوره شیر پلنگو خیلی رقم 1 4 6 بکنن. اکوی برادر 235 دواره 600 روبلا کیا ای برای 600 روبلا پاس 2 پاس کرد ادامه بیرونا برای 600 روبلی کادو برای 600 روبلا نداره که کادو اکای معروف رقم 6 دروارگه اکای معروف اکای ساعت مور او با پیش میگیم اکای معروف 5 بگیریم اکای معروف 6 دواره 46 اکای معروف 5 اکای ساعت مور بالاش در 600 روبلی 2 خولیای میری 5 اکای معروف جون شانسی دیگه پارتوی 300 دیگه پارتو شیر نام شیر پلنگو 2 خولی مونده 2 اکای سوالمون رقم 3 میرین اکای سوالمون رقم 3 دو خولی مشوری نار دو خولی مونده اکای سوالمون شون اکای سوالمون 600 می پارتو اکای معروف جون 300 می پارتو اکای انا الهام جون 400 مینوس اکای جون دو کارتا درو وارده 1600 اکای الهام جون می پارتو شیر نار میرین دالشی شیر پلنگو میتونه اگه قسم بگیره بیش از 3600 کنیم شیروی نه اگه قسم بگیره بیش از 3600 کنیم شیر پلنگو اگه قسم بگیره بیش از 3600 کنیم شیروی نه اگه قسم بگیره بیش از 3600 کنیم او بریم اکای سامون اومد دو مو خولیمون کشمالی تموم بریم اکای چاپول بوشوشا چاپا بوشوشا این اکای رمضان جون او اگه اکای هم جون بپرتیم اکای معروف جون پول دوماد او میگه شیرو نه او میگیم میریم دو نشون داد از 4 2 ای یک نشون داد از 2 دو نشون از 3 4 5 یک 2 3 3000 کیلومتر نوشوا میریم اکای هم جون اکتم که شیرنار میریم اکای معروف 700 پافت تینا اکای معروف جون او اکای معروف جون 700 پافت شیپالان 400 بول میمونه اکای جون اکای سوالمون اوشدیم بریم دالشی 3000 بول اوش شوا کدو میزنم او میگیم شیپالانگو همینجا در اکای الهام بیگ همینجا اکای الهام بیگ یا او بریزمون که تشنه بود بریم دالشی میکفونه میریم 3000 شوا رقم 3 اکای سوالمون دیمو برام 10 4 11 5 22 او 6 20 پریدم 7 10 1
20 بور رقم 5 اکای معروف او شوا 3000 روبل بود استانی کارتو میریم رقم 6 او میگه اکای هومجو شه نه رقمی که در رقم فتخا اکای معروف 3000 او شما میگیم میریم بوزا دوم تیم زنده و سربلند باشین زنده و سربلند باشین به جنگیم او اکای معروف یا وقتا کش شد اکای معروف مولا وقتا کش شد میریم درسی زنده باشه شیرین هم زنده باشین میرین درسی پلانگو میرین درسی بورس منشی اکای الهون جون راکت میکنه اکا او 1800 اکای ارماد 302 اکا جون 100 دیگر اکای معروف 402 اکا جون 3300 دیگر نمونا اکای رمضان شیپلانگ 700 روبل دیگر نمونا میرین درسی او میگین شیرین او میگین مهرین دهالشی رقم 6 11 7 20 1 20 2 30 3 31 4 22 5 22 نه که برای جزی که رقمی 3 و 2 او شانسه میگم رقمی 4 او میگه شیر پلانگو هم اکثر شما شیرین نه اکای سوال موجود همینجا اکای سوال مرو او میگه شیر پلانگو درافت اول ندم اکای همیجان دریز ببند و شیرین اول مدرو میبینوش اکاجون ما میبینوش شیرین روی کلا باشید داشت من اومدگی اکاجون زدش اومدگی اول از ببند اومدگی شیرین میریم 3000 رقمی 4 میریم او شوا شیرین کدام میزن او شوا میریم دالشی اکای هم بیجون اگر از خود رو بینیم دو تلامنایی و شکجون ما بریم اکای ارماد 500 اونا اکای معروف 3200 اونا اکای رمضان شهانه 500 رو دیگه اونا اکای انا الهم بیجون پول دماده کجون او میشه شیرنا او میشه میریم همه دا بود بوری گل دا بوری تراکتور ت ت ت ت ت رقمی 4 22 اکای الهم دو سال اکای دوجو خشا کجون 20 10 تا اکای معروجون بنا از واسط نمون برو بریا رقم 1 10 رقم 2 20 رقم 3 12 رقم 7 10 رقم 1 12 رقم 2 21 رقم 3 21 bu رقم 4 o شامگی میمونه رقم 5 اکای داود زدارو براجان زدارو کک واس دلا او میگه شیرین او میگیم هم اکثر شما شیرین هم اکثر شما دیشه پرنگو او میگه او اکای معروف یک میلیون 2000 رو رکیده هم اکای معروف اولی رکیده میکشه یک کارتر کشو کنی میره درشی در رقم 5 میریم بریم درشی بورشی پول یک اپارتمان برای 30000 شد 12000 شد چی میشه نمیشه چی میشه برو از تو جدا نمیشه چی میشه نمیشه اکای معروف 2000 تا بخمریم اکای الهونبک شیرپالان 400 دیگر دمونا اکای ارماز شیرپالان انا 300 دیگر دمونا انا اکای معروف 1100 دیگر دمونا اکای رمضان شیرپالان 300 دیگر دمونا میرین داش همه دا بود بوری گپ تموم اکای 5 11 رقم 6 22 رقم 7 10 رقم 1 33 رقم 2 20 رقم 3 10 نمره 4 10 bu رقم 6 o şamege میمونه رقم 7 هم اکثر خوب بخله میده جون خوش شفه میگه bakal top test دهن نمره ekran میگم
Ekran radyacı kanal. Bakalite ekran var ki adını kesi bakalım ya. Verin. O şavake Ramazan. Yak zat. Vale rakam yak basi yüzde daha şey falan var. Rakam bir de vereyim. Ake Ramazan o şavake. O yak basi yüzde daha şey falan go. Yak basi yüzde bu basi yüzde daha şey ne? Au megim. Akadyon iş. Ama akay sağlığı der zabona kanda waydos. Akay ilhombek disal diğer akadyon. Akay elmas sadr bilgad ona. Akay maruf hazır diğer ona. Akay Ramazan hafsadr bilgad ona. Gap tamam benim rakam 4. Rakam 4. 24. Rakam 3. 10. Rakam 4. 20. Rakam 5. 10. Rakam 6. 12. Rakam 7. 11. Rakam 1. 11. Bu rakam 2 o şava. Ayse verin. Akayır macun o çarşır falan. Au cabı geldi yol megem şey falan go. Ham aksak şu şöyle ham aksak şu değil. Mo bohoşu mo ho ver fakre tamam. Ya hafta izor şamı tak. Tamam akay Ramazan xiyol ki izor kesege artık canın la buruna gel tamam. Canın la artık buruna gel şöyle canın la. Akayır homegon o akayır var şey falan. Kartay xizdalar kacım düzler kacım pansar diğer numara şeyler. Akay maruf şey falan ne sadi diğer numara. Akay Ramazan şey falan hafsada şöyle pansar diyor. Onda şavuk tarak falan can gibi falan tam canı şey. Akam şey 24. Akam çok. 20. Akam 5. 30. Akam 6. 10. Akam ha vara cazı kali kaka. Akam 24. Akam maruf. Akam 1. 10. Akam 2. 10. Bu akam 5 o şangı var akam 6. Au میگه برام دروی شد پالانگو تو که برای تو که از همه به با پالی بریم به جنگ دهل شهی ayla hoş olsun. Akay Ramazan bana götürüyor şuradaki joyi. Akay Ramazan. Elegant diyor ki çiğ da gel bitirmene falan. Bakalım şahla kalıyor. Ay ki bu nevisin okuy. Akay saadını okuy da kadın şahri şeyler. Akay saadını ol. Bakadon şahri akam. Ver darşi. Zelena Gorod. Oxi Zelena Gorod da. Kadon tarafa da ki nazika kajon. Da kadon şah nazika. Verin. Akay hovejon de sade parta kajon. Akay elva şey falan sesler diğer ona. Ama akay maruf. Hazır çoğusal gelme sade şakajon. Akay Ramazan sesler diğer ona. Ver darşi. Au mega rakam şaş oblus. Rakam şaş. 11. Rakam ha. 20. Oblus. Rakam 20. Rakam Moskva. Rakam 2. Rakam 2. Seta Karol Trinkaşkar. Anaha. Rakam 3. Rakam 20. Rakam 4. Rakam 4. 10. Rakam 5. Rakam 5. 22. Akı bir folya nak şöme şöme bu rakam 2. O şange ve rakam 3. زنده و سربلند و شیر فلانگو ما با شما میفخریم جانان لا با پیش ما با جانان لا میفخریم هم اکثر شما شده نرو هم اکثر شما دیم تا تمام دوستان رو گناه کنید دوستان مهربان رو گناه کنید در جهان به دوست دیدن مشکلات مشکلاتان کنید کسان رو گناه کنید خواهر که معروف که بریم و خوش معصر شش دوست خرید زنده و سربلند و شیر اینا بریم
Aka ilhombe çorsa akademi parti aka elmas şerpalan 100 rubl دیگر به اونا رقم کیزا aka elmacı بخشش 700 rubl دیگر به karta زد 700 rubl دیگر بریم aka معروف şerpalan 1400 شکایت 1300 دیگر به اونا aka ramazan şerpalan 300 100 rubl دیگر به اونا بریم aka elmacı bu بریم aka elmacı olsa şerpalan 700 rubl دیگر بخشش بریم رقم 3 11 رقم 4 22 اکی خیلی میشه لبوی بریم یک رقم 5 10 رقم 6 10 رقم 7 10 رقم 1 21 رقم 2 22 22 22 اینم گیریم اکی لبوی بریم نمیشه اکی اما همه تونو تا که لبوی بریم ابو خیبیونه که من نگوتا تکجویم دو کل بکروم بریم شرپالانگو رقم 4 رقم 2 برای کردن بریم اکه ایلهومه رقم 6 درورا اکوی برای درو اکه رمضان عدین 3 درورا بریم اگر ندورا 3 متر دا قبلست اکه معروف اکه ایلما رقم 3 درو واردای بریم اکه بیو اکه معروف رقم تا دوار درو اکه معروف رقم 5 اکه معروف رقم 5 حالا اکه گوز بکوبشیم بچه‌ای که دماسکو گوز بریم پیشونوز شورا و بخدا درجه یا رفیق مثلا یا دونا این یا حافظ ختمه بگین خیلی اشتباه اکجونا ای یا جوری دیگه دارم بگم باید زمان خیلی لدورا تمام خالی شینو پیوز بگین برویم بگردیم پیششون بریم علاقه دار روسینه سوا کنیم بیان چپنا شویم حالا میگم که بریم او شرپالانگو خوش آمده دیاران خوش آمده هم اکسب شما شده نه هم اکسب شما ده ما با شما بفخریم درسی سه تا بود سخن رکت تکه معروف سخن رکت زنده و سربلند باشین رقمی 4 نشان در پنج شرینار 1800 رو کدوم او شوا زمان دست بالای کارتو با دست همین روزا که موزگی وایرون کنگه زنو او مکی بریم اکای ایلهومبک شرپلانگ ما اکجون 700 پارتی در رقم سرخا اکای رمضان رقم 7 700 پارت اکجون 200 رو دیگر اکجون اکای ایرمات شرپلانگ ما 400 دیگر اونا اکای معروف شرپلانگ 1300 اکجون 1000 او اونا همه در برد بوری همه در پیش روی کدوم 1800 شما رقم 5 21 6 12 قبل رقم 7 20 رقم 1 20 2 20 21 رقم 3 10 رقم 4 11 21 اینو میخمریم نه صد رولی برام بدرویم شرپالانگو نه صد رولی برام بدرویم میریم برام بدرویم شرپالانگو رقمی 5 رقمی 2 برا کدای رقمی 4 اکا ایلهومه کمه دروریم اکا ایلهومه رقمی 4 شمه دروریم 3 پاس کدای میریم 1 7 6 1 7 6 6 که بود اکا ایلهومه کمه دروریم شخصی رقم دروریم میریم 1 7 پاسکال هیچ کار 4 آنان داریم هیچ شکل 4 آنان داریم باید هر تقریبا بکش رو تقسیم کنیم
Akay Elman, Akay Maruf. Bine her to taksim kının sarılıyor bu kaşım. Mere dalşi. Akay cevabete bine her to taksim kının bu kaşım. Akay Maruf, Akay Elman. Farklıyız. Akay Elman taksim yok bu kaşım. Akay Bakhtovar varan sadi ya odam budur rakam 4 am durmaga hisoblayın. Odamı buduram nemidurum. Rakam 4 xiyol isol kaga odam budur rakam 4 am dururum. Beni. Varan sadi Akay Elman ne? Akay Elman ne çok yakıyor. Taksim bu an zaç mega bu kaşın. Verin gavliz. Akay Salmojo da varan sarubra nemidur Akay Salmojo. Au. Çağır durma. Rakam 4 durmaya gel. Ya 4 durmaya gel. 4 durmaya gel şey falan go. Taksim nakan 4 ama dururum. Nereye? Aga Akay Salmojo 3000 ta vik şey falan kaş. Ne? Merin. Ne ki boşa ya burga boşa ha. Au mege var sen panjon 2 4 Akay Homek metein 2 4 5 2 4 5. Yak 2 3 4 5 6 7 8 9 10 11 12. şey falan go rakami 4 bugün mat peş میبرن. بازی و Akay'a. Davarol bu sefer ki bu draw. Ve darşi. Nu boş sefer mi? Akay ile Homejo 1600 akajon meri. Şeroy nar. Kadın mezan da azoru. Ana sesar boşa. Akami şaş. Akami 2. Akami 2. 22. Akami 4. Akami 4. 20. 5. Akami 5. Au. Si. O şadı hazır tesarruf asan kartovu izdeyiz. Patot izçeyiz. Benim alakami şaş. Ahum megeyim. Hadi bırak kartı parayı bırak. Daha ne? Benim daha şey. Ahum megeyim. O tamam ne du sonra kumakre. Half pass. Şöyle ne rakami half kholi ay. Akay soğanı da buzi transfer half tanıma gideyim. Ola Akay soğanı half tanıma gideyim. Akay Bakhtovar sangin o metime dava. Ahum megeyim. 5000 şaş merim. Akay soğanı rakami half. Akadyon rakami keşena. Rakami half Akay soğanı. Akay ol çataşı. Akay sango. Akay Bakhtovar'ın sabır mekan var. Akay xti şeyna. Ba cami Akay soğanı. Rakam kholiş nemeri. Akay Homberg rakami şaşı. Rakami 4. 1800 me. Oy. Benim dalşi. Akay Elman rakami 2. Rakami 3. Akadyon 200 geluna. Benim dalşi. Akay Maruf rakami 5. 1002 taka 3000 meşa 2900 memuna. Benim gavniz rahmat benim darşi.
Akay Ramazon rakam 1 2 saat دیگر دونا بریم دارشی Akay Sualmon rakam 7 akajon raketa میکنیم او جواب کردی لابو گلیش است شرینا داره او Akay Sualmon 800 روی 500 دیگهش میمونه بریم دوام تنبوزی را همه تا برد بوره رقمی 6 میریم تمام رقمی 6 10 رقمی 7 رقمی 7 10 رقمی 1 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 21 رقمی 5 21 شیر پالانگو وارم بدرویم 300 روبلی شیرو اینار وارم بدرویم 300 روبلی میریم او میگیم وارم بدرویم رقمی 4 رقمی 5 Akay Sualmon 7 Akay Ramazon رقمی 1 Akay İlhami رقمی 6 میریم Akay Ramazon رقمی 1 Akay Sualmon رقمی 7 Akay İlhami رقمی 6 شیر پالانگو رقمی 2 3 دواره خوله 2 3 دواره 300 روبله خولی مونده شیر اینار Akay Ramazon جون رکتا بکن شیرا شیر پالانگو رقمی 2 3 خولی مونده استایل شیر پالانگو رقمی 2 3 دواره 300 روبله خوله Akoy berun İzmaydon anaha Povni Rusiga alsam. Mun garenim du sergen mun garenim akay Angliston bu tamam. Akay Angliston du sergen de sarı bu doşta kadın 400 ruble aktar bir şey na. 400 ruble aktar bir şey falan. Benim darşi. Au megen şeroyna au megen. Gab tamın garenim akay Angliston na şu aka. Akay tabii ki makadon bara şey falan jo akay tabii ki ne. Benim darşi. کس میزنه 1800 اوشا میرم رقمی چند رقمی چند نشون داره یا 4 5 4 نشونو ای 5 میریم میری دارشی اکا انگلیسی دون من پولش آمده یا رقمی 2 3 او اوشنی اکا الهامی 2000 سال کجا میریم اکای سواد مرود شیر پلان 200 دیگر میریم اکای رمضان 200 دیگر پرشیر نات میریم با اکای رمضان 600 پافته پانا 400 دیگرش میمونه میریم اکای رمضان کردیم اکای سواد پلوس کردیم اکای الهامی که پلوس کردیم اکای انگلیسی دون پولش ما 400 اوشنی میریم بله بله اکای انگلیسی جون دینانگنا 200 شکجون انا اوشنی 400 پافته خیلی همه در بود بوری کدو میزنه 1869 رقم 5 10 رقم 6 20 رقم 7 21 بعد نیست 1 او 31 2 12 3 10 4 11 بور رقم 1 او شاید میگم رقم 2 او میگیم هم اکثر شما نیز بودن با میبریم
او مگه شیر پلنگو او مگه یک ممشکل زنی فکرم گرد بودی بله در چکردون همه تون بخشیش انا خونه خیلی گازم برای زود کشش شیدن نمیدونم که من در خیلی کورم دار بله درشی رقم یک زد رقم دو من او شاکر امازون او مگیم شیپالانگو اکایی من گره نیم رقم چور خوله میگیری شکر من گره نیم رقم چور خوله میگیری اکا جون من گره نیم رقم چور خولی های بله اکا ارمان اود نمونه اکا معروف 2900 گرد نمونه اکا رمضان 400 کارتات زد تمام من گره نیم رقم چور اکا میگه اکا جون اکا رمضان انا 400 2200 دیگر نمونه اکا سوالمون 100 دیگر نمونه میریم اکا انگلیسیدونی ما رقمی چور اکا جون رقیت هم میکنیم بوزی اخیر 6 تا بوزی میری دارشی اکا رمضان جا اکا دابطه همه اون بوزی کنش خیلی گپ من چخی داشتون مخور می میریم دارشی 400 پاوش اکا 300 دیگر اونا میریم دارشی او میگه میرم رقمی دو رقمی دو رقمی دو 10 رقمی سه 11 رقمی چور 20 رقم 5 31 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 12 رقمی 2 خاکی خنک او رقم 5 او شاکر میگه من رقمی 6 او میگه شیرین نه او میگه شیر پلانگو 2 3 پاستور تمام اکه ماجون 2 3 پاستور میگه رقصش شیر نه به جنگ مایدا همه کسا خوش آمدین ما با شما میفهمیم روحان جسمان او میگیم گپ تمام شیر پلانگو گپ تمام ازدرگوش نماچنیم زنده و سربلان باشن خجون ما زنده و سربلان باشین میریم دارشی باشی پانزده رقم 6 میرین شیرین نه 15 رقم 6 میرین تا تاونه دوستان رو گم نکنه جانون لامو بتون میفهمید تمام اکای همبرگر اکای که شیر نه بریم اکای ایرما شیرپران کارتکیزا اکای ایرماجو اکای میکنیم اکای ایرما 600 پاس 400 دیگهش اکای معروجو 800 1300 دیگر اکای رمضان 2000 دیگر اکای سوالموت او اکای انگلیسیون ما شیرپران جون 200 روبل دیگر میرین دالشی گاره زکاجون این مخیرون کن تکاجون چیزی شانه شما میریم رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 12 رقمی 5 خود کنید بور رقمی 7 او شامی اکرا دانش میرین اکر پراوین 11 پراوین او شاکر سالمون او بودی کارتا دا ترس کنم چنده یا بودی اکر ماجو شما بودی سادگرای شهرینا بودی سادگرای انا نون شای خود ساده باشه باشه بگی 600 بود
Hama kısa kuşon şeruna. Hama kısa kuşon din. Again şefalango. Again. Kotaonem دوستان رو گناه کنید دوستان مهربان رو گناه کنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید و کسان رو گناه کنید بریم Akay Lomjok Joshi Şenar بریم daha doğrusu sağ Akay Elmajon dışa diğer numuna Akay Maruf hazır dışa diğer numuna Akay Ramazan ana hazır dışa diğer numuna Akay Sadmurud Kartazat Pansar diğer memuna Akay Angliston Sadır Brigat memuna benim daha şey rakami yak 20 rakami 2 10 rakami 3 12 rakami 4 10 rakami 5 10 rakami 6 22 rakami 7 11 bu rakami 6 o şamage memel rakami 7 au mege ha aksak şoale zinda sablan boşen me jange merin dalşi şimdi açıyorum Akay Osmancan okşan şeyler. Au mege şeyler. Ham aksak şon şey falan go. Gap tamam. Akay baroda şon akadyon salam aleyküm akadyon şon şeyler. Benim dar şey rakam şarkı rakam hafızım. Au mege şey falan go. Au mege. Zinda sablan boşin. Akay Homberjon ana zaten sesler. 1700 دیگر بریم دارشی اکای علمات او اکای معروف 1100 اکای رمضان 1800 اکای سعد مراد 400 اکای انگلیسی او بریم دارشی هم اکساق شما دین رقمی 7 11 رقمی 1 30 رقمی 2 10 رقمی 7 22 رقمی 3 رقمی 4 12 رقمی 5 20 رقمی 6 10 bu میگن همین رقمی 30 اومده او شان شد سی تویز بریم او میگن هم اکساق شون شده نه هم اکساق شون شده تولانگو سیم دوبلو پجال وار میره دار شده نه زنده و تابلان و شفلانگو زنده و تابلان و شین ما با شما میفهمیم اکه انگلیسیان پاختوری اکه انگلیسیان پاختور شده هم اکسا خوشملندن اکه شادمانو آو مگیم اکه رمضان آو مگیم میریم زنده باشه شروع نه دسات آو من گرینیم دسات اومد آو میریم اکه الهام بیگ اکاجون که جوشی ازون سا اکه علمات شیرپلنگ انا 500 پر 300 دیگه دونا اکه معروف شیرپلنگ 1000 دیگه دونا اکه رمضان 2300 دیگه دونا 1800 اکه سواد مرو 300 دیگه دونا اکه من گرینیم 100 دیگه دونا میریم رقم 2 نمر 2 12 رقم 3 20 رقم 4 22 رقم 5 21 رقم 6 10 رقم 7 11 رقم 1 10 شیرپلنگو bu رقم 4 o şan 4 من رقم 5
Ha bistizar. Hakem mun galen o şava. Au negen şerina au negen. زنده و تبلا باشه هم اکثر شون شرینار هم اکثر شونه ما با شما میفخریم ما با شما میفخریم شرینار ما با شما میفخریم بریم درشی تا توانه دوستان رو گم کنید دوستان مهربان رو گم کنید در جهان به دوست بودن مشکل است رقم فهمیدی مشکل آسان کنید و کسان رو گم نکنید بریم درشی 2000 او اکای مدبک شیخ فلان 100 روبل نونه اکای معروف 900 دیگه نونه اکای رمضان 2100 دیگه 10200 دیگه نونه اکای سوالو 200 نونه اکای انگلیسی دو 600 و 100 شکا من دالشی او میگین رقم 5 11 رقم 6 11 رقم 7 21 رقم 1 12 رقم 2 20 رقم 3 11 رقم 4 20 شیر پلنگو 21 bu raqami ha akal soamrud 12 20 11 20 11 o şavakal soamrud au mege men dalshi ham aksar shon shirina sem dobro pajal var sem dobro pajal var mere dalshi palango jab tamam jab tamam mere akay elmat akay on bejok shoshi shirnar badosal akay elmat акадон 500 гани партушена акай маъруф 800 гани уно акай рамазон 2200 гани уно акай соатнур 700 гани 200 дошти акай англисдон 500 гани уно шенар мерем далши ау эге ше паланго рақами 1 10 рақами 2 11 рақами 3 11 рақами 4 21 рақами 5 11 6 12 7 10 4 و 21 за о шава правильно правильно рақами 5 ау мегин шерӯй на ау мегин плакаи ай малики تو که خوشگلی تو که دلبری تو که از همه زیباتری تو که از همه زیباتری 5 گلی گپ نیست او 5 گلیچش میگم گپ نیست 5 گلیچه میکنیم شیرین 5 گلیچه میکنیم چی میشه نمیشه مراد تو جدا نمیشه چی میشه نمیشه مراد تو جدا نمیشه او میگیم شه پلنگو او میگیم انگرینیم او بگو او میگیم شه پلنگو 14 رقم فهمیدیم زنده و 5 گلی کرده میریم 5 لیش میکنیم رنگ جنون میکنیم رقم 5 میریم که چوشه مخلوق دلم قرق کسی میریم اکای ارمجون اکای ارمت پافتوری اکجون اکجونی لخت جگریمون تو گدی نیامد اکجون
الو اکا میگو تو مپارس چه پلنجون اکا دومره جو خوشان اکا میگو مپارس چه بچه ها او خیلی گوز باسته پارتا بودن شکیم خاکا جون خوب گرم نیست خاکا جون اوز اکا جون اوز برش که خاکا جون پروسا باری گرم نیست خاکا جون خوب اکا عبدالمالی جون خولی نشید خولیش بکیم اکا عبدالمالی بریم اکا ایرما جون اکا تمیکا اکا معارو جون اکا چند زن اکا معارو جون 700 دیگر نمونه اکا رمضان 2100 شکل 2000 دیگر نمونه اکا سوالمون 600 دیگر نمونه اکا انگلیسون 900 1000 دیگر نمونه اکا عبدالمالی جون رقم ششمه گیری اکا عبدالمالی رقم ششمه گیری اکا جون اولی که او اکا عبدالمالی جون رقم تمیکنیم او اکا عبدالمالی جون رقم تمیکنیم رقم 6 اکا عبدالمالیک اکا جون رقم 6 رقم تمیکنیم نه اکا عبدالمالیک همه بازی که اکا عبدالمالیک هم اصلا بازی که اکا معارو جون او خولیش بومید تو شیری نه اکا مون داریم خول اکا عبدالمالی جون رقم تمیکنیم نه گرم نیست او میگیم شه پلنگو او میگیم اکای عبدالمالیک ما رقم تمیکنیم نه بوزه دوام شه پلنگ او اکا عبدالمالیک شه پلنگ متی گدی برانوی یک کارتاش بزنم بعد تو مشکا کو کام فقط دیجیتالش میکنه پارتا با پاس میکنیم اساس کوتاه دیگه او زنده باشه شیرو نه زنده باشین بیا خود بریم حوزیم 14 رقم 5 بریم تو پارتا رقم 5 رقم 5 11 میریم رقم 6 اخشم رقم 6 21 رقم یا اکا راجو خوشا رقم سلام علیکم خوشا رقم راجو رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 22 رقم 3 رقم 3 22 رقم 4 رقم 4 خاک خنک رقم 5 خاک خنک 11 گل دا بالا 13 22 22 قاش میجاتون بره زواره میدونه شه پلنگو 300 روبلی ورا اکوی ورا درو 300 روبلی ورا میدرویم میریم دالشی اکا جنو ورا میدونه 300 روبلی رقمی انا اکا از جون درو میدونم تا گاب نیست رقم 2 رقم 3 ورا کرا میریم 4 صبح 22 5 صبح 22 میریم اکای معروف رقمی 5 اکا انگلیسی رقمی 4 اکا عبدالمالیک چانسم دارم اکا ساعتمون 600 بود اکا از جون رقمی 6 تا اکا عبدالمالیک اومدن میریم اکا از جون رقم 6 خدمت یک هفت سوی boş اکا از جون رقم میکنیم اکا رمضان رقم 1 میریم اکا رمضان رقم 1 اکا ساعتمون ندارد اکا رمضان میتونم اکا رمضان است گرد
میریم. اکای سوال 7 بتشه. 7 بتشه. اکای رمضان 7 اخیر شه پالا میریم دارشی. دو سه وقت هستی میریم. او میگن شیپالانگو او میگیم سم добро пожаловать شیپالانگو هم اکسخ شما دیم گپ تموم شیپالانگو گپ تموم حجی بابو جان کدو 4 7 اوکی اکای ساعت مرود 7 تا گرفتی 7 بتش اکای ساعت مرود 7 تا خرید گرفتی اکای رمضان لباس اکجون اکای ساعت مرود 7 تا میگیری یا 7 تا او دام بتون میریم دارشی اکای سوال موجود جواب بدیم 7 تا خرید میگیری یا 7 تا اکای رمضان بتون اکای سوال مو 7 تا میگیری تمام همه رقمو شگیر شیپالانگو میریم دارشی رقم میدونی شده رقم سه میریم او شیپالانگو هم اختصاص شما دیم سین добро пожаловать میریم به جهانگیر دارشی میریم دارشی اکای معروف 700 دیگر نمونه میریم دارشی اکای انگلیسیدون 1002 شکجون 700 دیگر نمونه اکای رقم 6 اکای علی جون اکای اناس جون اناس جون پول اوش دیم اکای رمضان رقم 1 اکای رمضان 1700 دیگر میمونه اکای انگلیسیدون اکای سوال مرود رقم 7 300 دیگر میمونه میریم اکای معروف اکای سوال مرود پول دوم اکجون اکای عبدالمالی جون تو اکای عبدالمالی جون پول دوم اکای معروف رقم 5 400 میمونه اکجون اکای انگلیسیدون شیپالان 700 میمونه اکای اناس جون اوش دیم اکای رمضان 1700 اکای سوال مرود 300 اکای عبدالمالی جون یا خودم بود یا واسه نبودی گفتو خیلی اومدن شما میکنیم هیچ کدوم نمیته که وارش داوره نبودی رقم گفتو که با برو اومدی چوک دیگه گفتو وارش رقم 7 دیگه رفتگیم رقم 16 میکنه بعد دیگه رقم اختا کجون 6 داوره دیم رفت همه دا برد بوری 1800 شوا رقم 3 20 رقم 4 11 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 رقم 1 21 رقم 2 که دو اکای ایرما تایم وقتی نبودی رقم 2 12 بود ما گفتم 22 میبره تمام اکای عبدالمجید رقم 6 12 اختن شه باشه تمام 21 12 20 11 او شاکر رمضان میرم رقم 2 او میگن شیپالانگو او میگن بازی بدمونه بازی پراسا اکای عبدالمجید رقم 6 اختن کجون میرین دالشی بولشی منش او میگن شیروی نار گپ تمام حجی بو جان کرده شیروی نار گپ تمام زنده باشه شیروی نار زنده باشه سربالان باشه شیپالانگو زنده باشه سربالان باشه ما با شما میفخریم شیروی نار ما با شما میفخریم رقم 1 رقم 2 میریم اکر عبدالمالی جان اوضوع من فهمیدم باشه یه او بنویس سکا جان شتو بفیر خفانا باشه میریم دالشی ای نار بین اکر عبدالمالی جان هزار پارتون نستاد دیگر اونا اکر ایرما جان اکر ماجون پاسورا کجون اکر معروف 300 دیگر اونا اکر ماجون 1700 شکجون میونه تا 1000 انا جواب چک جمع 1800 دیگر شکنیم 1700 جمعی 1800 سیونیم 1000 3400 دیگر اونا اکر سوال نور 200 دیگر اونا اکر انگلیستون ما که باشش 800 رو بیان نونه گاب نیست اکر ما جواب همینجا که ما
Aka elma 400 pafta disa دیگه اونها میره دارشی. تمام. رقم 2 هم اکثرشون شپالانگو دا. 20 رقم 3. او 3 ماهی قپک. رقم 4 20. رقم 5 گابه زکر 11. رقم 6 20. شما شپالانگو 7 23. رقم 1 به فایده افتاده دا. او رقم 3 که الماجه او شاشه نه. میره دارش رقمی 4. او مگه شروع نه او پولی فقط جواب گدیلا شده شروع نه انا میتواریوش خط میگه میری دارشی هم اکثر شون شروع نه هم اکثر شون دی ما بوشمو میفهمیم هم روحان هم دیسان هم طرفا گپ تمام زنده باشم اکثر شون شروع نه رقم 3 رقم 4 میریم میری دارشی اکه عبدالملک جون 800 دیگه ده اونا اکه ارما 600 و 200 دوش اکه معروف شیپالان 200 روبل دیگه ده اونا اکه رمضان 2000 تولون 1300 دیگه ده اونا اکه سوادمون 100 روبل دیگه ده اونا اکه انگلیسیون 500 روبل دیگه ده اونا میریم دارشی 10000 اکه رو کنیم اکه 2000 تا روی کدوم رفت میریم دارشی رقم 4 10 رقم 5 11 رقم 6 21 رقم 7 20 رقم 1 10 رقم 2 22 رقم 3 21 شیپالانگو بو رقمی 2 اکر او شامگه میرم رقمی 3 او مگه می جنگیم اکر عبدالملک جون او مگه شیری نه اکر عبدالملک جون او مگه اکر رمضان اکر معروف اکر انگلیسیون او کیه دیجا اکر سواد مرود ایا اوچا میگیر هم اکسا 2000 رقم 3 اکر رمضان پول تا روی کنشید نه اکر رمضان پول تا روی کم را جو هسته او اکر عبدالملک نرد بینم اکر در جوز رقم خولی شیرپالان جون اکر نیست شیرنا صبر میکنه خولی بشم صبر میکنه خولی بشم شیرنا بودی کنیم ای او بریم اکر عبدالملک شیرپالان 700 دیگه اکر عبدالملک بعد نکردگی چی دو خی کلی نیست پول قلیل دادم اکرا اکر ارما کارتاز 1000 دیگه اونا اکر معروف شیرپالان 100 روبل استالز اکر رمضان 1200 دیگه اونا اکر سواد مرود او ود اونا اکر انگلیسیون 400 روبل دیگه اونا میری دالشی قبل اکر عبدالملک خولی شاو قبل نیست بریم 3 22 4 10 5 22 6 10 7 10 1 11 2 21 شیپالانگو 22 ببینید یا bunu کارش 3 22 بودا میره شیپالانگو 3 و 4 22 کرگاه 3 و 5 بریم برام دونیم 300 روبلی شیپالانگو برام دونیم 300 روبلی 3 و 5 برا کرد برا کرد رقم 3 و رقم 5 میره دارشی من گرینیم رقم 4 من گرینیم رقم 4 بریم اکر رمضان رقم 1 اکر رمضان 1 اکر عبدالملک رقم چند رقم 6 بریم اکر عبدالملک رقم 6 رقم 2 اکر خوشبخت نیستم بریم اکر خوشبخت رقم 2 رقم 7 اکر سوالمون بزرگتر بدرون اکر سوالمون رقم 7 میره دارش 1 2 3 4 5 میره دارش چرا نه راکت هم بکش اکر خوشبخت جون راکت هم بکشید نه اکر خوشبخت جون راکت هم اکر سوالمون جون راکت هم بکشید فلان راکت هم بکنید میره دارشی
اکادون رقمی داریم ندیدیم بود وقتی اکادون چند دام اکادون بریم. همون باز بریم اکادون شما سه بودم نیست سه بول میبریموش تو خداوار اکای خوشبخت تو خداواره در بودی پراسوی سوی دورا سه نشان را اچون میریم 1800 آشتا کدام بزنم بخدا اچون چند نما که در جان پرید باید من بگم نه با کمر نه مرد یک لحظه رو میگه مرد میگه یک لحظه رو برد هرچی اکای خوشبخت 300 پافتی او شدیم اکای سوادمو 500 پافتی شیپالان 200 دیگر نمونه اکای رقم 6 اکای عبدالملک جون 400 دیگر نمونه اکای رمضان 900 دیگر نمونه من گره نیم شیپالان 100 روبلی استالز میری ای پرایم اکم کدومی مخدو چشم دام اکای غلطی گفتم اکای خوشبخت هولم میگفتم میگه که تو نوی ما گرفتی اکای یا فیلم کامنتر دفعه جنگ سرش ختم واقعا گفتم بیالو چکه کسی زن او شاوش همین بودن مثلا که برای رقم بزنم مثلا که بدرخم میرم دو خط کی میره شیپالانگو دو خط کی میره 500 اوکی فهمم بریم چور دو که چور دو که خوشبخت جواب بده میکفون شروع نه 4 500 اوکی اکای خوشبخت جواب بده چانس اوکی یک ها 500 اوکی رقم 4 میکنم رقم 4 20 رقم 5 اکای معروف مو 10 جد گشت از رقم 6 21 رقم 7 اکای سواد مول اوکی اکای سواد مرود بریم اکای کارت اکای سواد مول کارت بند نیست بریم جواب نداد رقم 7 20 رقم 1 10 حرف نخوندید رقم 2 21 رقم 3 12 21 برام بدویم 900 روبلی بریم نه عیش دکن نه عیوش هر دو برای خده بریم برام بدون شیپالانگو اکو برای شده رقم 5 رقم 6 رقم 2 بریم دالشی 900 روبلی در برای کمی درویا اکای سوالمون من میگه من نمیشه میگم من میدونم اکای سوالمون رقم 7 رقم درو بریم اکای سوالمون میگه 7 اکای نه دورم میتمود گاب نیست اکای انگلیسی دو رقم 4 میگیری اکای انگلیسی دو رقم 4 میگیری 5 پاس اکای رمضان رقم 1 این دارشی بتش اکای اناس جون 900 روبلی شیپالان جون روی میکنه رقم 4 3 و 5 خولیمون اکای سوالمون جون 700 دیگه روی میکنی اکای رمضان 900 او دوری میریم 3 و 5 خولیمون شروع نه 3 و 5 دواره 900 روبلی خولیمون تری پیار اکای معروف جون بود رو بجنگ و اکای معروف ریسک باشه دست نیم تو اومده که دوارا میریم 6 خطی دو بر اکای عبدالملک جون خطی رقم دیگه گوشیم برو اکای عبدالملک یا حضوری هم رسه 3600 دیشا اکای همازون بخنده بود رو شیفرانگو مرای پر کرد بخدو ما در کمی 3 و دان دو من داشت بس های بگیمی من برای خطو میگم که 900 بده پول شد کیف کن بکنم بخدو نمیدون نمیدونم تمام اکای عبدالملک جون شب تمام
اکای عبدالمجید گپ تمام. شش نشون رو 7 بریم. 1 2 3 و 5 خوری موندون. 3 و 5 خوری 4 6 1 2 3 4 5 6 اکای عبدالمجید جان رقمی 2 میگه کی؟ رقمی 2 میگه کی؟ قطعی 2 و 6 میرین. کدومتون زدی؟ اگر خیلی زدی 1000 روبل در 2 میته. اگر 2 زد 1000 روبل در خود میته. کارتای کدومتون زد 1000 میته. 1000 دوم میته. اگر آیزاد در خود میته. اگر هر تون زدی هیچی دا بگی میرین. اکای ساعت ورود با فکر من اکا پل پارتوفتی. من دروغ نمیگم. 900 پارو 200 میمونه اکا جون. اکای رمضان او اشدین. اکای رمضان اشدین. اوکی. اکای خوشبخت. اکای خوشبخت. خاطر رقم 6 اوکی. اکای خوشبخت. خاطر رقم 6 اوکی. اکای عبدالمجید اومگا. اکای خوشبخت روزی باشه میکفون 3600 او شوا. ای رقمی 7 میشومی. رقمی 7. نه 7 خاطی. 7 مل 7 خاطی دیگه کس رفت. اکای ساعت 2 7 هستیم اوکی. اکای تمام. نه اکای ساعت اکای خوشبخت اوکی. اکای خوشبخت. اکای عبدالمجید جون هیچ که خاطی خیلی رفتگی نیستن. خود تو خواهد پلان خود تو خواهی کدومی همی زدی 3600 توزه میگیری. نزدی هیچی. رقمی 7 20 1 10 2 22 4 11 6 21 bu raqam idi. O şabakə xoşbaxtına astanın kartı bu izləyir. Elə mən raqam istəyir. Au, məgə şeiri oynar. O şava. Dakiki raqam xoşbaxt pul bütün. Tamam. Tamam hafta metin benim darşı. Akay anacı رو افتادن نمیشه پرانجا از برای پیش هم میگه که برای کلان شده رو افتادن نمیشه. اکای رمضان پافتویا کجون من درش رقم 3 اکای سوال موضوع پافتویا پاس دیتا میرم گاوز اکای رمضان جون گاوز خلاص شما رکجون ما اکای عبدالمجید رقم یک میگیره اکا میریم اکای رمضان جون خوشون شیرنا را تو دانش کنیم. تمام. اکای عبدالمجید اکای عبدالمجید یک میگفتی 7 تا بگی جون اکای عبدالمجید 7 تا میتونتا اکای عبدالمجید رقم 6 رقم 7 هر رقم برابر میمونه تا 200 روبل دیگه اکا جون میرین دارشی اکای ما رقم 2 رقم 3 800 روبل دیگه دون اکا جون میرین دارشی اکای معروف رقم 5 اکا جون اود میمونه میرین دارشی اکای سوال مرو رقم 1 اینا رو چون من اکای سامو تموم شد اکای سوال مرو رقم 1 اکا جون 200 دوش اکا 200 دوشتی ای او چای یوش خورا او وارد نمیدهیست نیست تمام. اکای سوال مرو رقم 1 اکا جون 200 دوش 1000 سال دیگه دون اکا میرین دارشی اکا انگلیسدون رقم 4 اکا انگلیسدون رقم 4 نوتا او میرین دارشی اکای اناس جون همینجا اکای اناس جون اکای اناس همینجا باشه اکای اناس دور چه میرسیم اکا مدام اکای اناس
Aka Dali. Aka Dali John Nelson şey falan John Holishir metemur. Rakam. Beni dalşi. Hamma dona bur bori mer var rakami se. Au mege rakami se da. Rakami çor. Rakami çor 20. Rakami 5 11. Rakami 6 Aka Abdulmalik 22. Rakami 7 Aka Abdulmalik şey falan go 20. Rakami Aka Suad Muroday 11. Rakami 2 Akay ana Elmatay da. Bu rakami şan Akay Kuşbağjon xidda 1600 rakam dur şeyna. Benim dalşi. Akay Kuşbağ pul ta roikin ve istamerim. 3600 zarbi 1900 geldi ona. Benim dalşi. Çok pas. Akay anasın hamca Akay anas. Akay gözdoq şan şeyna. Au mege ma meburim au mege. Akay anasın hamca Akay anas. زنده و تبدیلم باشه زنده و تبدیلم باشه بریم 6 رقم 7 اکا عبدالملیک 6 7 اکا عبدالملیک اکا عبدالملیک رقم 6 7 شینا اکا دلی همینجا اکا خوشبخت همینجا بریم درسی رقم 4 خوله شده نه میگیریم اکا عبدالملیک 206 دیگه اونا اکا ما 600 دیگه اونا انا اکا معروف 500 دیگه اونا اکا سواد مرود 1000 دیگه اونا اکا انگلستان رفت اومد اکای معلوم اومد اکای دلی رقمی 4 میریم اکای دلی رقمی 4 اکای دلی جو رقم میکنه نه رقم میکنه او اکای دلی جو رقم میکنه شیرپلنگ بریم درشی بوشی با تو توانید دوستان رو گم نکنید اکای دلی جون دوستان مهربان و اکای دلی رقم که بوده بریم شیری نه اکای انا جون تو تماشا خیلی زد اکای ناز رقمی انا 2 با 22 زد شکر جون اکای انا جون رقمی 2 با 22 زد با 22 زد با 8 دکجو بوده اکای انا جون اکای دلی سه پر دیسا دیگه اونا اکای انا از بیسو دا بودی پراسوی بود رو که رقم خولش سال میریم رقمی 7 رقمی 7 20 اکای انا به رقم خولش ها بود رو رقم 1 10 اوکی رقمی 2 صبر که اکای خولش میتونه بود 20 رقمی 3 20 رقمی 4 اکای دلی رقمی 4 12 رقمی 5 امیدجان دوبل پجال بود 11 رقمی 6 20 20 20 20 20 20 yani ya bege دسادبلی والا ششره نه برادر نامه سابول اینو بره تو میجان بریم والاش در رقمی امین رقم اکل سوال مرو رقم یک درو واردار ایاگ میریم اکل معروف 5 اکل سوال مرو یکا میریم چور خوش دواره بودم نه چور اکل میریم اکل سوال مرو یا اکل معروف رقم 5 اکل دلی رقم 4 اکل علمان رقم 3 نگید اکل امازجو میتون میریم اکل ما جواب میتونید دا اکل امازجو میتون اکل اماز بوزی که با رقم 3 دواره او میگن شیر پلنگو او میگن گپ تموم اکای ما جواب نداد بریم دالشی اکای اناس جون شیر پلنگ دسال رو میکنه رقم 3 شده نه
زنده و سربلند باشه پلنگو. میگیم کرافتک. اوه چی دکه هم تو چالی پارچی. بریم دارشی. اکه انجام چند تا پارچه نه بریم. اکه ساعت برود شیرپلنگ مرا 800 روبل دیگه شونا. بریم. اکه معروف شیرپلنگ مرا 300 روبل دیگه شونا. بریم. اکه دلیر اود میمونا. اکه اناس جون. اکه چند تا پارچه اناس. او اکه اناس جون کجاش اکه اناس. او 300 اکه اناس 100 روبل دیگه من پول دادم. اکه اناس جون افید کات را خفای پیش کن. بریم. رقم یک کدو بزن 1200 او شوا. رقم یک 21. رقم دو 22. 3 10 4 21 5 20 6 20 7 20 یک تا yazdı. بریم. Bu رقم دو اکه ماجون 1200 او شوا. من دارشی. او میگن شروع نه هم اکثر شوشه پلنگو هم اکثر شما دیم. ما گوشمو می فکر میگیم من دارشی. زنده باش. اکه در جو پافتو باشه اکثر کشید نه. اکه انجام میرسیم اکه دو رقم خولی شما میتونم دادت ما اکه انجام 100 روبل دیگه شیپال انجام دوری. میرم رقم 3. اکه ارماجون او شاشه نه. اکه انجام خود زینه سکه خولی شما یکم ودان خود رقم تو شیپال صبر میگوز خولی میشود. اکه عبدالمالی جون 400 دیگر. اکه ارمان 1600 اکه جون 1200 606. اکه معروف 300 شیپالان 200 دیگر. پراوینا. اکه سواد مرود شیپالان 800 انا 700 دیگر. پراوینا. اکه دلیل رکت میگه پراوینا. اکه دلیل ساعت 5 اوش. اکه انازیو میشم خولی میشم بازی کنشره نه. بریم. رقم 3 او میگیم 20. 4 اکه دلیل اومد اکه دلیل 20 5 11 6 11 7 20 1 10 رقم 2 او شاکای ارمات می داشی چورلیک اکه در جون او دو سخن کرده اکه در سخن تا که نمی‌خوادیم شیر پلنگو در روز جواب ورشید نه در روز جواب ورکجونی ما اک چو هستای اکه فخری شیر پلنگ ما خشم اکه فخری رقم خوله زوج شبنه رسیم بعد یک ودام رقم بیزار رقم سمیری نزد رقم تمام بعد اکه اناستی اکه فخری کورتا بود که دوخی اکه اناس اکه فخری من دارش اکه عبدالمالی شیر پلنگ 200 اکه ارمان شیر پلنگ 1600 شکجون 2000 اکه معروف شیر پلنگ 100 اکه سوادمود 600 اکه دلیل او تمام دوره می جنگه مگنی رقم 3 10 4 10 5 22 6 20 7 10 1 21 2 11 bu رقم 5 شامل رقم 6
او بگیم تمام اکا نازون چورا خیلی چه پالان چورا اکا دلیجون خشون شه نار زنده و اکا دلی اکا نازون چورا خیلی بریم به جنگ دارشی او بریم جنگ ششلش اکا عبدالملک او اکا ارماد شیرپالان 1800 اکا معروف 106 800 نمونه اکا سوال جون 500 دیگر نمونه بریم اکا انس جون اکا انس رقمی 4 106 او میشیم بریم رقمی 6 6 چیمو 22 7 20 1 20 2 20 3 20 4 10 5 او اومد آخری نمیون 20 لش کسم 23 اکه معروف اوشا اکه عبدالملک جون هر رقمات پافتور اکه عبدالملک جون بره درشی پافتور اکه عبدالملک جون شیر نه رکتر که اکه جون بره درشی دا با بوزه دوام اتیم بره زنده و سربالان باشه اکه جون زنده و سربالان باشه گب تموم اکه انس همینجا اکه انس اکه عبدالملک جون اکه ارماد 1600 اکه معروف 1100 اکه سوالمرود 400 بریم اکه انس جون همینجا اکه انس او خب ببین چند سه پارت اکه انس اکه انس 300 پارت اکه جون 200 رو دیگر نمونه بریم درشی اکه عبدالملک جون اکه تبه کن بوزه دوامت شینا او اکه عبدالملک جون 1800 روبل دیگر نمونه بریم درشی رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 22 رقمی 3 11 رقمی 4 22 رقمی 5 20 آنها 22 اکو با بارا بدونیم 300 روبلی اکه فخری تی ایزدز بران روی بله بارا درست 300 روبلی بارا بدونیم بارا رقمی 2 رقمی 4 دیدی شو اصیبه اکه سالمون بتا یک از لبوی بریم بدرو گاب نیست اکه جون میریم اکه مالت 5 لبوی بریم بدرو میریم گاب نیست دارشی 7 6 اکه عبدالملک جون دوباره نمید اکه عبدالملک بارا اکه عبدالملک 7 6 درو وارده میریم اکه عبدالملک 7 6 درو وارده شیر پالانگو رقمی 3 خونی مونده است شیره نه رقمی 3 دوباره خونی مونده اکه فخری نمیجا اکه فخری نمیجا اکه معروف کسی همه بگی تمام اکه معروف سه اخیرد بریم دالشی خردو بزن 1800 و شاه او میگن دو نشون در رقمی 3 بریم او دو نشون در رقمی 3 بریم شیره نه جب تمام حاجی بابا جان کدوست شیره نه حاجی بابا جان کدوست زنده و سربالان باشین پرانگو زنده و سربالان باشین ما با شما میفخریم این دارش میریم
Gap tamam. Hocam kalırsan gap tamam. Benim daha şey. Rakam میدونی شما چه پرونده رقم سه میریم 1800 او شما کدوم میزنم اکای عبدالملیک شیپالان در رقم دوباره درو وردی اکاجون می جنگه میگیم او در رقم سرخط 200 دیگر اکای معروف 5 3 می جنگیم او 500 دیگر اونا اکای سوال نور او 100 دیگر اونا کو می دارشی اینجا سبب دار وقت اوگی بود او میخوریم خدا باشکر 1800 او شما کدوم میزنم رقم 3 20 رقم 4 12 رقم 5 20 6 11 7 10 1 11 2 11 یه باشه 20 زد bu رقم 5 رقم 20 زد پرامینا نه وارش دی وارش وارا 20 20 دیگه هر چیز کدوم 12 11 10 11 20 akay amacın şuna akacağım şey palangon sarıblı varaş şöyle her dışarı dönüyor ki vereyim varaş istiyor rakam 5 agon katakoy varaduru agon udam hasta akacağım akoy agon kat varaduru hasta ka akoy agon kat varaduru hasta akay soğanın agon ya kamet dururum ben me jangı mega akma yürü sarı varış mega vereyim akşam bir 2 şaş çor haf var da pas akay adımı jonga da var pas akşam bir çor soyu buş akay anvarcı var da akay anvar pas bu akay pas çekeyim akay elma drama dori para pas ha ver akay sağını hiç kan drama dıkas medur aganı verin hiç kakına akay sağını ki budur verin dalşi şer palango varan sadrubuli au ya akay sağını drama au again şerinar au again gap tamam au again मेरे में जहांगीरदार शेरना में जहांगीरदार चौथा बोले दूसरा गुना करे au hanım tariyoş ati मेरे akay abdumalik şerpalang hadroan akay salma amca akay salmrod akay salma amca persen bakışım akay salma amca kajon akay salma çok coşu şey ha au şeroyna gap tamam neyse akay soğan brod damici akay salmona boşa har çare adama bitmeye rava akay soğan brod şerpalang coşu akacağım neyse Belki kartı akacağım o rakam sen şöyle rakam çor na to kaçdan akana bir ya ne mi durum rakam şam ben au again bozi praso da bozi beklen vereyim
زنده باشه شیرین خرید 2 میلیون جلب کنیم وقت زیاد شده بچه او میگیم شیرین او میگیم اکای سوالمو یا برگه پسکجون نیست سکجون میریم دارشی اکای معروف هر رقم اکای اوششا شیرین میریم دارشی اکای خوشبخجون 2600 3-5 اکای معروف 2 شاکرم میریم دارشی اکای عبدالمجید جون اومش اکای ایوان 1400 میمونه اکای معروف 1800 خیلی پنده 1300 2200 دیگه اونا میریم اکای سوالمو او اکای انجام 100 روبل دیگه میریم دارشی اکای خوشبخجون 2600 رقم میریم دارشی رقمی 4 رقمی 4 20 رقم 5 11 رقم 6 12 رقم 7 11 رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 20 توری او شامگه رقم 1 اتا با 21 زن او میگیم گپ تموم زنده و سربلند باشه زنده و سربلند تمام وقتا خوشبختی بودن توی لکته بکشه نه در واتساپ نیز برو برنمود هم اکساق شما شدن هم اکساق شما دید برید دارشیم به جانگیم دار اکه عبدالمالی جون پافتور اکه عبدالمالی جون برید دارشیم اکه یک اکه میدو میریم شیر پرانگو همینجا آسان که جونو اکه عبدالمالی جون پافتور اکه جون اکه ارماد 1200 اکه معروف انا 2300 میمونه که جون اکه سعد مرود 500 گرم کارتا زد اکه اناس جون اول میمونه میریم دارشیم بچه‌م افیم کار کایسه ورودی و هیچ جا نمیتونم حیران معلوم ده ساعت رو değişiyor او مردم اکه عبدالمالی جون پافتور اکه اناس جون همجا اکه سوالمون اکه معروف همجا شیپارانگو سویبو کارتو سویبو کارتو شیروی نار او اکه عبدالمالیک پافتور اکه عبدالمالیک اکه سوالمون گفتی داورم بدونم دیگه پول نپارسوفتی اکه جون اکه معروف شش پایینه خاخی 5 خوله و 6 5 پاس کرده 5 پاس کرده 6 سویش پاس کرده 3 پاس 5 خوله که معروف جای خشیدن اکه عبدالمالی جون پافتور باشه که جون رکتر کشه نه هیچ اکه سالمون رقم یک گفتی داوره سر بلاک درو دیگه جوان در رقم تنها درو واردن در بوزی پراستوی 100 دوشتی کی او اوشتی کارتا 1500 یاد کارتا در بوزی های کی پول پارتوس میگن کی پول پارتوس شیر پالانگو میگن کی پول پارتوس شیر اینا اکه عبدالمالی جون پافتور اکه عبدالمالی اومد اکه عبدالمالی 800 روبل دیگه اونا بریم دارشیم به جانگیم مگه به جانگیم دارش رقمی 2 رقمی 2 رقمی 2 21 رقمی 3 رقمی 3
12 رقم 4 رقم 4 10 رقم 5 او 11 رقم 6 11 اکای انازجون وارش دیگه بود وارش دیگه بود سرلا هیچ کنه درآمد 35 آدم بود رفت 800 1800 بعد دیواره نه خود دیم خود رفت سرکم خود اکای بعد دیواره اکای رقم 1 زد یعنی دیم خود از معلومش کی میزنه رقم 7 خیلی رقم اوش دیگه 10 رقم 1 11 شیر پالانگو بو رقم کشید بو رقم 2 رقم 21 زد اون اکو دا فیلم بشین خوشری نه میریم دا فیلمش شیر پالانگو دا فیلمش نیم دا فیلم الو اکا ماجون سلام علیکم جون اومد اکا جون پول اومد گفت تو پول اومد تو خود آورد اکا جون افیل زاش خفوش دست اکا جون اینترنت سیستم فکرم افیل خفا افیل ابر کش حساب اکا جون ما یا خود آورد اکا جون میبینم کی دزاد رقم 2 21 کدای 12 توغری اوشا بو رقم 2 میرم رقم 3 اکای آدمالی جون افیل تاپش شه فلان جون ابا اکا جون من داشت اکا آدمالی جون افیل تاپش بکنم بدون جنگیم اکا جون من جنگیم همه قسم شما شروع نه همه قسم شما دیم او میگه شیر پلنگو او میگیم اکا اومد اکا جون اکای انا جون شیر پلنگو 200 400 پارت 200 پارتی رقم 4 احتمال رقم ده او شما میگه شروع نه رقم ده او شما میگیم همه قسم شما اکا می فیلم خوبه پیش کنین زنده باشه ما با نینجا سایدر بفهمیم خوب اکای عبدالمالی جون دیم خود میرا 600 دیگر نمونه اکای ارماد شیرپلان کارتا دا 1400 دیگر نمونه اکای معروف 2000 او نمونه اکای سوادمون 400 دیگر نمونه اکای انازیون 500 دیگر نمونه من داشتی اکای سلیمو او میگن شما شیرپلان جون شما دی هم که خوش وقت کردم پلینا پارت بود من میکروفون ما رقمی سه رقمی 3 20 رقمی 4 اکای سلیمو شما شیرپلان 20 رقمی 5 21 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 10 شیرپلنگو 21 اینا میگیریم اکل سلیمی جون خیلی شیرپلنگو خوبی سودا اکادمی بارا میدونه شروع نه 300 بارا اکل ما گفتم داورا پاس جواب نیست اکا جون ببین اصلی مردم شیرپلنگو بارا میدونه شروع نه برا درو مرحمت برا میدونه شیرپلنگو 300 برا برا شیرپلنگو رقمی 5 رقمی 6 اکل سوامون رقم 1 اکل معروف رقم 5 میریم دارشی اکل معروف 5 روز اول 3 دروارده یک سی میریم اکل فازون بخدو رقم خوله هز بیا کنیم خوله بشه شیرپلنگ بفکریم وارا بدروخی وارا 300 رقمی 7 2 اکل امرو جون دویم خود رفت 600 رقم درام اکا جون من گله نیم رقم 2 میریم من گله رقم 2 7 تانه درام میتونیم داکه فخدین اکای عبدالمالی جون رقم 7 تانه اکا جون دواره 300 روبلا شاشل خیلی دواره اکا جون میدارم تمام اکای امرو میگه اکای عبدالمالی میدارم دار میرم رقمی 5 شده رقمی 6 اکای محمد صفا جون خوشان شده اکا جون رقم خولی نیست اکا جون صبر کنید او شبانه نیست تو میشوا 5 6 چرا کی گریف همین برای چند کار
رقم 5 رقم 6 رقم 4 صاحبش رقم 4 4 خلی فهمیدم اکای اکمال جون اکای فخری 4 میگیری اکای فخری میره داشی اکای فخری رقم 4 میگیری 4 پاس برد تمام اکای فخری رقم 4 میگیری اکا جون هم اکساق شون شروع نه هم اکساق شون دی مو با شما جنگی امی فخری 4 مو خلی مو شروع نه رقم 4 دوباره سرور خلی مو دست شیر پلنگو شروع نه رقم 4 خلی شیر پلنگو رقم 4 مو خلی یای نسشه 5 شون 6 بریم اکو رقم 4 خلی ایش کنه گیریتش میره داش او میگن شیر پلنگو او میگه میریم اکای سوال رو شیر پلنگ 100 روبل دیگه دمونا اکای معروف اکای معروف جون 1700 دیگه دمونا اکای انگلیسی دون اوش دیم اکای عبدالملیک رقمی 7 اکای جون 300 روبل دیگه دمونا میره دالشی ها جنگی می جنگی اکای امرون جون می جنگی اکای عبدالملیک جون می جنگی رقمی 6 می کده بزن 1500 اوش او میگه رقمی 6 20 رقمی 7 21 رقم 1 رقم 1 او یک صاحبش اکای ساعت مرود یکینی مزور اکای فخری جان 7 تا صاحب بگی بودو 4 میگی جواب نداد اکای جان ما رقم 2 22 اگه فکر صحبت چیز رقم 3 11 5 12 bu رقم یا اکای ساعت با سه پیسه دارن زاد میریم درش یو میگیم رقم 2 هم اکساق شون شد فلانگو هم اکساق شما در اکای فخری جان صبر کن بافکو بعد هم رقم خالی میشه او میگه شیرو نه اکای ساعت موجود آشو چمشه نه اکوام افیروت ما پیش کنین افیروت ما پیش کنین افیروت اف کپوی بخدو اکای فخری افیروت کان پیش کنین اف کپوی اکای ساعت موجود آشو میگه جونو با پیش بریم اکای عبدالملیک جون شیپالان 100 روبل اصالز اکای ایرمان 1200 روبل دیگر اکای معروف 1500 1600 روبل دیگر اکای ساعت موجود 1500 دیگر 100 شی اکای اناس اولمونا سه بسته جنون لال زد او میگه میرم رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 21 21 21 21 اینا میگین صاحبو رقم 200 روبل برا شیر پلنگو 200 روبل برا به درویم شروع نه حالا سه رقمی 2 7 1 یعنی درس رقم 3 صاحبو رقمو برا به درویم اکای انا اکای عبدالملیک جون 100 روبل گرو میکنیم اکای عبدالملیک رقم 2 میریم صاحبو 3 5 4 صاحبو رقمو جواب میتین شیر پلنگو اکای معروف 5 3 اگر نگیره میتون اکای معروف اگر نگیره صاحبی پس میتون اکای معروف اکای ارما جواب میتین رقم 5 3 میگیره اکای ارما 4 صاحبش دوارم دوری تمام اکای اینجا قبل نیست بریم اکای عبدالملیک جون بریم 4 صاحبش شیر پلنگو رقم 4 خوری مونده است 5 اکای معروف رقم 4 دواره 200 روبل خوری مونده است تا شیروی نار اکای فخری جوی اکای فخری 4 اخلد بریم دارشی اکای فخری جوی فیل خفای کم اکا پیش کشید نه
او مگه شیپالانگو گفت تمام کرده بزنه 1200 رو او شانشه برید درسی شد کرد تمام کنی او مگه اکه فهمیده او مگه تمام انا هم اولی اکه فهمیده این دینا پرنسس او کوری جلو ندید یک گفت انا که ما تایور میشم گفت فهمیدیم بیام اینو تاریش میکنم Meren dağılışı şey palango, meren dağılışı boluşu menşi. Meren. Akab numarajon saat me parti şey palanjon. Akay maruf 1600 akjon 1200 akjon ma. Akay fakhri şey palan 2900 akjon rakam 4 akta 2700 دیگر اون akay fakhri 2700 دیگر meren dağılışı. Au, mega şey palango. Ağzım gülüştü ya. Ay mağazıma fark etmem. Rakami say. Fuck ki 20. Çor. Desit. Panç. Yakıdı pansadı verin yakıdı. Dık şöyle. En sonra bir dönes bak. Meri rakam panç. 11. Bozuya memnun mu görmeye var rakami şaş. 20. Rakami haf akal numaralı kim o? 11. Rakam ya akal suad murod. Au! Trinkaş kar şey parango. Trinkaş kar bistedi. Bu trinkaş kar. Akay suad murod au megemi çikori kadagi bude akay suad murod. Akay amazyon pastori akay anas. Akay amazyon pastori şerina. او سیلا میگه اکای سالموز سیلا میگه میری اکای اناس پاسوری نیستن اکای فخری همجایی اکای فخری اکای عبدالمالی جون اکای کشیر نه رقمی 4 اکای فخری بتون دکا جون میری اکای عبدالمالی جون اکای میکنین اکای عبدالمالی جون اکای میکنین اکای ایمات حضور اود میمونه اکای معروف حضور صد دیگر میمونه اکای سواد مرود 2500 2700 2600 دیگر اونکا جون اکای نستن اکای فخردین بگیش اکای فخردین رقمی 4 2700 شکر جون 2600 دیگر اون şey falan benim daha baktı uzun girse اکای aldım Ali جون اکتن که شیر نه هی در رقم صد خبوزه ببریم یا قدام جون اون پرش کارتون رو تو سمت بخون اکای جون اکتن که شیر نه اکای جون ما او again şey palango. Au again توشی در که خوب وقت دید. این باشه. زنده باشه şey palango زنده و سربلند باشه میره سپان خورشید بگید. گپ نیست اکه فخرین گپ نیست. تلفن اکجون اکتم که شیر نه اکه عبدالملیک اکه عبدالملیک جون کجاش نخجون اکه ارمات کجا ده که فارم مرو دانست او اکه ارمات اکه عبدالملیک جون کجاش شیر نه اکه جون ما
Akay Abdumalik کجاشی شعر نه Akay Abdumalik او میگیم o هم Akay Abdumalik کجاشی کنم عکس کن صبر کنیم Akay Abdumalik کجاشی شعر نه Akay شعرالی جو خلاص Akay شعرالی جو اخم خلاص شعر نه اگه میخوای صبر میکنم میشه Akay جان همه Akay عذاب کی باش کجاشی Akay بخرم به شیپالانگو رقمی انا مخیم بیاد بافکم اکاپل پاویگن چون منو میگیم کی ببین خودم رقمی دو 20 رقمی 3 21 اوخیا پول اومده گه رقمی 4 21 رقمی 5 12 رقمی 6 20 7 22 1 20 bu رقمی 7 o şamil رقمی Akay Abdumalik همجا Akay Abdumalik یا پول اومده گه و Akay من نگاه همون هست نیزوخی چیم چطوری اومده نمیفهمم چطوری کی اومده گه Alex Akay خوشبخت سوم تاگزا نوشینا 2600 taka رقمی 7 رقمی 1 میریم داشتی Akay Abdumalik همینجا Akay Abdumalik اون 200 دیگه همه حضور خدت هست بگو بانو میک پافتگی Akay ارماد 800 رو دیگه اونا Akay معروف شیپانا حضور دیگه اونا Akay سوالمون 2500 دیگه اونا Akay فقط 2500 دیگه اونا داشتی میره رقم 1 شد Akay Abdumalik پول پاف Akay و رقم شیپاچا رقم 1 20 رقم 2 10 رقم 3 20 رقم 4 31 رقم 5 20 رقم 6 10 بانو میکروی که کمی جون رقم 7 21 bu رقم 4 o şah رقم 5 vereyim او میگیم من شروع در شکایت من در شیپالانگو هم اکثر شو شیپالانگو Akay farkı ama Akay ona gel kajon pulun ana hazır saat işte kajon na kartana da hazır geldim ama beni darşı karta zaladı şeyler karta zaladı beni darşı Akay Abdumalik şey falan hazır saat hazır geldim şeyler Akay elma şaşsalı geldim Akay maruf şey falan da saat geldim Akay saat burada hazır çok saat geldim Akay farklı da hazır pasajı se hazır geldim boş ver farta ve darşı rakami 5 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 10
رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 بو بسیار بو رقم 4 بو اکه فخری او شامگیم توغری 20 11 توغری او شاکه فخری من رقم 5 او میگم اکه عبدالمجید جو جنگیم میگیم شیطان جو جنگیم بره دارشی او میگیم هم اکثر شما شدن هم اکثر شما ما با شما میفخریم سلطان دوستان رو نکنه دوستان مهربان می جنگیم شیپالانگو بره دارشی رقم 14 رقم 5 رقم فخری او شامگیم گپ تمام اکه فخری بود گپ تمام ایزرگو سلوان نکنیم بره دارشی او اکه عبدالمجید 800 دیگر اون اکه اربا شیپالان 400 دیگر اون اکه معروف شیپالان 800 دیگر اون اکه سالو شیپالان 2300 دیگر اون اکه فخری شیپالان 3500 دیگر اون بره دارشی رقم 5 رقم 5 12 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 بسیار رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 بسیار رقم 4 رقم 4 بسیار بسیار گیرم وارد صدرولی شیرپرنگو وارد شده وارد صدرولا ولی دار شکر جنوب وارم بدون شروع نه وارم بدون رقمی انا چورو رقمی دو رقم سه و رقمی یک نشون داریم دمیریم او اکای عبدالملک دروارده اکای فخرین نه اکای معروف دروارده اکای عبدالملک رقم شش رقمی 7 اکای معروف رقمی 5 من داشی اکای انگلیسیون 2 اخیر رفتیم راکت هم میکنم اکای راکت هم میکنیم او اکای انگلیسیون راکت هم میکنیم سال رو شدن بریم دارشی بولشی میشویم او زارا جونومه او نارو میگه میری دارشی او میگه شیپالانگو او میگه هم اکثر شما شروع هم اکثر شما دید ما با شما میفخریم میگیم دارش میری دارشی زنده باشه شروع زنده و سربلند باشه گپ تموم سه تقسیم کنیم اما که اما معروف رقم میگه سه تقسیمش کنیم بریم رقم یک نشونه رقم دو میریم 1200 رو او شاید کده میزنم اکای عبدالملک جون شیرپرنگ 400 دیگر اونا اکای معروف شیرپرنگ انا 600 دیگر اونا اکای انگلیسیون او میشه همه دا بود بوی شیرپرنگ کده میزنم او میگه شیر نمیری دارش یک تفاوت شیرپرنگ و رقمی دو اکای انگلیسیون او مخلص رقمی 2 22 رقمی 3 11 رقمی 4 30 او نک میگن 30 نمار در رقم 5 20 رقمی 6 10 7 22 1 21 نکی 30 مرد برمار من او شامگه رقمی اکه فخری جو او میگه شیر نه او لبوگدی جبوگدی لبوگدیلو لبوگدی جبوگدی لبوگدی جبوگدی لبوگدی جبوگدی لبوگدیلو میگه میری دارشی ای خوله ازم اونو دفتر زازا جنو نامه برم اونو پکی میپزا اکه فخری جو او یک دست مکراتم میگیردن بخشو اکه معروفی ما گفتن که 5 ایزوشش ایش نصیحت کنی تو سوخانتون رکیتا برین درشی بله 30 مردی کار رقم 14 رقم 5 گولی کنیم سنه 50 برین درشی
Akay Abdumalijon 200 دیگه دست کنه سر اکای ارما شپاران 200 دیگه اونا اکای معروف شپاران 600 500 دیگه اونا اکای سوالمون 2200 دیگه اونا اکای فخری شپاران 3500 و 4700 و 4600 دیگه اونا من داش اکای 5 خاک خنق 11 اکای 6 10 اکای 7 11 اکای 1 11 اکای 2 20 اکای 3 10 اکای 4 21 اکای فخردین یا بولگا او 11 20 10 11 او شبکه فخردین با 21 بزدی بو میریم درسی بولشی میشی گاب نیست اکای فخری 5 همه گیری یا نه اکای رمضان چی شد هیچ نشد اکای رمضان ایرینا تیجه 997 2 ایرینا ایرینا خشو الکو اکادیوز نگیرن اکای ایرینا جا اوش چی آدم یسیسون سرجو او تمام بریم اوزیار از اکای خورل نیست ایرینا جا اکای رمضان جا دو چبره است میشه اینا ایرینا اون ها کور برو پاولی دیگه ها تمام اکای رمضان اوش چرا یکم چلاویک بریم کور رو برو دیگه پاولی ایرینا خطیار ایرینا پیریود اپیش او میگه بریم اکای عبدالمالیجون او اکای ارمال شیپاران او اکای معروف چول گفت پادبانون 500 دور اکای معروف جون شیپاران شون اکای معروف 500 دوری میدروگا میگیشا بریم دارشی اکای سوالمون 2100 اکای فخری 45 4400 دیگه ای کارتا دادن 4600 5000 او نمونه بریم دارشی اکای 5 20 6 11 7 او 21 شیرون ما با شما میفخریم ما با شما میفخریم یا بردگه میفخریم 21 میگم 22 میگم اخمی 2 10 اخمی 3 22 ولادرو تیار شین 20 22 اکوی ولادرو تیار میشه ولاد همه جنگیم 300 روبلی برا یک او خبو همجوز او میخورید تمام براش رقم یک رقمی 3 بریم اکای فخردین رقمی 4 و 5 اکای عبدالملیک پاس بکنه اکای عبدالملیک ولی برا پفتو اکای عبدالملیک پاس بکنه رقم تا میریم اکای انگلیسون رقمی 2 میریم صاف دیام ایلا کتاکین صاف دیام اکای عبدالملیک پفتو میکنه رقم 2 پاس نکنه اکای معروف رقم 6 میتی اکای معروف رقم 6 7 شیپالانگو 7 پوستوی دامارا 7 خولی شیری نار اکای عبدالملیجان که دست نبیر نمیشه نه برا پاس گاف نیست اکای عبدالملیجان خیلی غیر اکتی کلام میگه شیری نار در اکای صفحه بریم دارشی رقمی 7 خولی مو شیری نار رقمی 7 مو خولی های بریم دارشی رقمی 7 مو خولی بودای شیر پالانگو گاف باینی میجدونا می رقمی 7 مو خولی های بریم دارشی پالانگو گاف تمام اکادون رقمی 7 خولی مون گاف تمام اگنی به زنده و سربلند باشی اکای معروف 7 تموم بریم چند ورکر یک 3 ورکر یک نشون رو رقمی 2 بریم
Akay Mavijon 100 دیگر نمیرسه شیر پلنگجون. تموم. بریم دالشی. Akay Mavijon 6-7 بریم. Akay Fakhri 4-5 5000 4006 تانا 400 دیگر اونا. Akay رقمی دو. Akay انا اومون. Teşekkür. Pulu da ağuşlayın. Akay Mavijon 100 دیگر شیر پلنگ یک 3 4 5 6 7 بریم دالشی. مکافونیم. همینجا شیر پلنگو. Akay Elmajon du axir nes Akay Elmar. Du axir nes Akay Elmajon. رقمی 3 خیلی مکافونم. همه در برد بوری، همه در موفقیت، همه در پیش روی. ما با شما میفخریم آباد باشین، آباد باشین شیرین، آباد باشین. بریم. رقمی 2. رقمی 2. دو کیای؟ Akay magame davu میگن Akay من خولیگانم. 20 خولیگان داور تندی. من گرینمی. رقمی 3. 30. رقمی 4. 22. 5. 20. 6. 20. نه که میگن 30 نمار دهی از دیگر اگر کلارش کنم. 11. 7. 22. ای 30. من 900 روبلی وارم بدونیم 900 روبلی بدونیم bu جنگین اونا شو وارا مردمی بیرون مردمی درون واراش رقمی 2 رقمی 3 Akay Adanjon او سلام علیکم خوشون Akay جان بریم Akay جانو وارم بدونیم انا 900 روبلی 4-5 پاس تمام 4-5 پاس کرد 7-6 شکر خدا کرد آنجا خدا و شکر الحمدلله سوال نکنم بریم هیچ کانادر اومد Akay انگلیسیدون و Akay ارمات شیر پلنگو باین هر تو کارتا بکش رو 900 روبلی تقسیم کنم بریم داشتی Akay جانو باین هر تو تقسیم کنم کارتا بکشم زاجیش جواب نمیدهش کنم بدورم بریم پس جو هوپا Akay معروف میگم بدورم Akay معروف برای شیر پلنگو برای 900 روبلی Akay معروف میگه رقم 6 میگم من جنگم بریم خاطر Akay معروف کی خوش میشه 900 روبلی دا Akay معروف جون 1000 روبلی زرو میکنه جون ما بریم شیر پلنگو خاطر Akay معروف کی خوش میشه وا دا 900 روبلی رقم 1 7 5 4 Akay معروف تو خط شما جنگه Akay جون Akay معروف تو خم جنگه یک بدون خاطر Akay معروف Akay سوادرو رقم 1 انا ها Akay سوادرو رقم 1 انا ای درگو دیلا میدونیم شی پلنگو میدونیم Akay دست بر Akay تو خانه میمونیم Akay فاخری خدا رقم تا بدرو ریسک هم دست تو نمانگه بگیریم شیر پلنگو دواره 900 روبلی رقمی 7 5 4 خولیای یا پا بدورین اخی پا بدورین شیر پلنگو پا بدورین تمام هیچ کانادر رو میکشم خرگانی Akay ماروجون پول دو ماشینا Akay میروجون از رقمی خولی شیر پلنگجون مثل با فکری ما کو باید وارم معلوم بشه ده نشون دو عیسیه بریم نمیدونم تمام که فقط جون بری دارشی 1 2 3 4 5 6 7 8 9 всем добро пожаловать Akay معروف 1000 پارچ اوشدیم Akay سو ادمرو گپ تمام 2100 شکریون 1300 دیگه میمونه پرایوت نکن یونه یو 1200 دیگه 7200 رو بچو 1100 minus 900 Akay سو ادمرو 1200 دیگه توید 1200 رو دیگه ویگش 3200 او شاید هده میزنم
معروف یکسمی اوکی اکای معروف رقم 6 خطی رقم 1 یکسمی اوکی رقم 3 کفونون بریم جواب تشیر پالانگو میکفونون اکای ادامجا اونیدیم کارتون هم اکای شدیم با گفتیم نه بدامه رقم 3 رقم 3 21 رقم 6 رقم 6 20 پرید 1 1 21 2 2 20 21 21 بریم موندای کارتو وارا 3600 وارا 1600 شیر پالانگو وارا 1600 1600 هیچ کنه درویا اکای سعد مرود اکای علمات همین خیلی دمیجه ای رقم میشه سوی بشه بر اوست برو او اکای علمات باین هر تو کارترا بکش متاخ آنها اکای معروف درو بریم رقم میده اگه کاز 1600 نمیدونم تو کی رقم میده رو درو بریم سه نشون داد اشش میرم مگه بو اکای معروف رقم میکنیم اکای معروف ریسک ها درو من گاره نیم رقم میده میگم میدونم نگیرم تویز اکای من گاره نیم رقم تمکیم 1600 تمام کس بدن او شما بیگش هم میگم اون میگه من جنگیم شیر پالانگو زینه و سربلند باشین بین دارشی سه تقسیم سه نشون داد 6 1 2 3 6 1 2 3 6 1 2 3 1 2 3 4 5 6 7 8 9 میره می دروی میبینیم می دروی میبینیم کوکی پول پارتوف کینا پارتوف کس بدن اوش نشوی بگو اوش شوا میبینیم ای بچه آمدی شما چی خونه والشه بریم اکای انگلیسی دونی ما پولد آماده اکا ما او بشیم بریم اکای آنها اکای معروف آماده او شدیم میگیم کی پول پارتوفیسه غیر یکو شیر پالانگو 3200 3200 3200 اکادیونو برای نو خیاگون سی میکنم خسام شیر پالانگو برای نگون اکای ایمرو پول دوما شه باشه 1000 دوما اکادیون اکای عبدالمجید 1000 دوما شیدار بریم شیر پالانگو برای نگون سی 3200 جامی 1600 جامی 800 5600 کدو میزنم اوش شوا بریم دال شیر پالانگو برای نگون سی برای نگون سی شیر پالانگو دا باین خوب مردک برای نگون سی برای خوب بایتون نه روی بزه بایتون اکای دال جواسا اکای جو نبودی پراسوز رقم خللا دو شیرنا صبر میکنیم میشوا اکای انا اکای انگلیسی دوم برو رقم 6 میکفونم رقم 6 اکای معروف خطی اگه کس برو اکای معروف اکای انگلیسی دوم برو نخی اکای معروف برو اگه کس خطی شیر پالان اکای انگلیسی دوم برو یا هزاری برو نخی نه او معروف برو میگن نه نمیگفتم میریم هیچ کنه سای یک خط هیچ کنه سای میریم اکای معروف جون رقم 6 شد رقم 6 دو اکای 11 های رقم یکی اکای انا رقم یکی ساعت مرو اکای ساعت مرو دیمو 11 های بریم اوشه کفونه شی پالانگو بریم رقم 2 21 های رقم 3 رقم 3
20 تا بود رقمی دیای اکا اوش شوا اکا من گارینیم 5600 از سالی کارتو بود ازدیش потом اسکیپ میرم رقمی 3 2 3 پاس تا اوش کی بود اکا فخردین کدوم رقم تا پاس میکنی سر میگیری اکا ارماجون خوشون شیرنا اکا رمضان جان میشه بود اکا فخردین اگه در خدمتتون بزنگوش اکا فخردین با این رقم بازی میکنی من گارینیم رقمی درسته اکا من گارینیم در بازی پلاتو اوش شیر پرانجون شد پاس دو چور خولیای دو چور اکای رمضان دو چور تمام دو چور اخیرش اکای رمضان دو چور اخیر اکای معروف اکای من گارینیم صبر میکنم کجا خولیش هم میتونه کجا نیما صبر میکنم در کجا فقط 2500 میلی او شام میگم اکای من گارینیم 5600 اوش شیر 5600 اکتا تمام خطی یگام کس رفتگی نبودی میرسیم بعد کارتا تا شدم من شد میریم او شب 5600 میریم همینجا نشه پلانگو اکای عبدالمالی جون گارینی بودن اکای عبدالمالی شه پلانجون 800 دیگه اونا اکای ارمز بروماجات تو زنایش که میشه پلانگو او اکای انگلیس دون میریم میریم اکای عبدالمالی رقمی ششه رقمی هاف 800 میریم دارشی اکای معروف پافتوری اکای گاب می جنگم اکای عبدالمالی جون اکای فخردین رقمی 5 رقمی 4200 میریم دارشی اکای سوالمو رقم 1 اکای سوالمو رقم 1100 میمونا میریم دارشی کیکمون اکای رمضان رقمی 4 رقمی 2 اکای جون رقیتا میکنیم اکای معروف جون اکای معروف پافتوری نباشد اکای انگلیسی دون تو 35 من ای بلا روز میگی یک دو 35 اکای فخردین بوده اکای فخردین 35 اکای رمضان 42 1 2 3 4 5 6 همه پول شگی همه پول شگی تمام میری اکای عبدالمالی 6 اکای فخردین 5 3 اکای سوالمو رقم 1 اکای رمضان رقم 42 1 2 3 4 5 6 راکت بکنیم پولم اکای می پارتون پیش پارتون باید چیگه پرسم اکای انگلیسی دون خطی یگم کس رفتگی بودی یا نه اکای انگلیسی دون جواب میتونی خطی یگم کس رفتگی بودی یا نه اکای انگلیسی دون همینجا جواب تشه پلان اکای جون کامنته در جواب خطی یگم کس رفتگی بودی رفتگی نبودی چند سمت پارتون چند سمت پارتون شه پلان جون بری اکای رمضان جون کچوشی اکای رمضان 1000 دوم اکای جون 800 دیگه اونا بریم دارسی رقم میشه اکای فخردین 20 رقم 4 اکای رمضان 11 رقم 5 اکای فخردین 11 رقم 6 22 رقم 7 21 رقم 1 20 رقم 2 11 شه پلانگو گپ تمام بول رقم 6 اکای خوش شد تمام اکای ساعت مروجون خطیت هیچ کرفتگی نبوده 5600 اکای انگلیسی دون اوش چوا بگیرش رقم 7 بریم او میگه شیرو نه او میگه شه پلانگو او میگیم گپ تمام شه پلانگو هجی او جان کدوزه من دارشی گپ تمام ایزورگو سلو بچه او اکای عبدالمالی که او میگه شه پلانگ این دارد بکا من دارشی اکای عبدالمعروف اکای معروف نه بچه خطه مثلا ندی به جنگیم اکای عبدالمالی میگه ایروز به جنگیم روز جنگیدن اکای عبدالمالی که اکای معروف هی بچه برین خطه هم کتوفی نیدا خواهی برو خیلی کتا چی بگم اکای عبدالمالی جون 1200
Акай Фахрин 4000. Акай Суадмур 1000. Акай Рамазон 600. Бере дарчи. Ау, ме ҷанги май рақами 7 мекушем 22. Рақами 1 20. баъди кушодаам будохи рақами 2 20. баъди ӯ акаам кушоду ман нависам ки рақами 3 12. барои ҳама пурсидем ки акай Суадмур барои чун акаро ҷавоб дем. Ки қатъи ки рафт ман пула напардохтам. Ҳеҷ қаҷон ман пулша пардохтам. рақами 4. Бома о акай адена дакаласои рӯз акай буду ава да комментера бинавис ки ман қатъи ҳеҷ ка рафтагӣ нестам. ӯ акаам ҷавоб шуда ман пулта пардохтам. рақами 4. рақами 4 10. рақами 5 11. 10. шепаланго бу рақами 7. акадон айс масалан кадоми мера бинависа ки ҳофиз ман қатъи ҳами рафтем. тамом не тиам ман мегирам. агар рафтагӣ боша ин бозӣ ҳами рафти мегирам. тамом 7 рақами ҳами акай Абдумалиҷон ошам ба бор дигар. ау мегем зиндаву сарбаланд боше. ӯ акаам риск карда ки дурода 1600. акай маъруф ҳам риск карда. берем дар чӯбӣ чи наши. берем рақами 7 рақами 1. рақами 1 рақами 2. ҷон акаҷон. лав акаҷон. ман барои анаму гуфтум ки акаҷоно бинависем. фаҳмидед баъди ки кушодаам шид ман барои гуфтум ки қатъи ки рафтагиай. ман анаму сообщения наёфтам охи. сообщения наёфтам. фаҳмидӣ сообщения ман наёфтам. барои барои ман барои чӣ гуфтам ки ако бирем мирдум гуфтам. оли ман зангш мезанам. мерем. акай Абдумалик Чепалан 1600 дигар дуна мерем. акай Фахриддин рақами 5 рақами 3. акаҷон 3800 дигар дуна. акай Суадмурод 900 дигар дуна. акай Рамазон 600 бана 400 дигар. акай Суадмурод ҳамин хел шуланда. акай Суадмуродҷон вақте ки ман мерем мебинем та окей то на ман мегӯ то акао бутем. акай Суадмуродҷон хутам гуфта буди ки аким 1000 даите гуфта буди. хел гуфта буди. оли ман акай занг мезанам. киштагӣ айнаҷо киштагӣ. барои 1000 рубл. ман ҳамун сообщения ҳама надидам охи. акай англисидон. акаҷон ҳамин мақсад бозингари честни ба фикр мехӯрд. мақсад қатъи ман бозӣ мекунем бозингари честни баъди мегӯм мақсад албои бозӣ барам медурод. ҳамун вақте ки рақами 1 2 то окей гуфтӣ ку ака. охи ҳамун гӯш кун. ман тира кафондагӣ набудам. ҳамин то нависи ки 1 2 окей ҳамин хел буд ака. гап барои 1000 рубл не. охи окей не ҳам 1 2 мақсад маълум. ҳам 1 2 барои чӣ нависи акаҷони мо? 20. тира кафондагӣ набудам ака. тира кафондагӣ набудам. фаҳмид акаҷон. мақсад ман ако мегӯям ки мақсад бозингари честни бошад. ака мо да фарқ надорам мепартои намепартои фаҳмам 22. рақами 3. мақсад агар ҳамин буф мақсад мегӯм буфарда ки мақсад ҳамин будро ҳурмат кунам. мақсад бозингар ака мо да фаҳм метавонам метавонам ҳурмат ки 1000 парту тамом вақт рақами 1 бутемуш чиса как ёки чави. тамом. рақами 5 20. рақами 6 11. бепарту ака дар номаш бинависем мардак бурӣ.
تمام اکجا پارت ما دانو مش بنویسید چیست مقصد بخفگی شو بود دا بو برخ نه تو نویسی او بعد الان گپ میزنی ما تو نویسی اکجا فهمید اکجا تو جو نویسی فهمید که بعد نه значи نه значи сем ефид خفوب ده خب یا 1000 رو پارت دام اکا بنویسین شی فلان جون گابت موندگی جوش شاشه نه دا اکا سواب مجوز 1000 پارت دام بنویسین شی نه رقم ده او شمگی می رقم 3 اکا با وجود شون شی نه زنده و سلام و شکاجو او میگیم رقم 2000 رقم 3 میرین اکا سواب مو هوزی گفت می پارت 1000 رو مشویس بگیریم میتون شی نه اکای عبدالملیک شیرپلنگ 1600 شکجون 1400 دیگر نمونه اکای فخردین شیرپلنگ 5 3 اختکجون 3600 دیگر نمونه اکای سوادمون حوز اگر رو پارتای خوشون میکوز 900 و 800 دیگر نمونه اکای رمضان 200 رو دیگر نمونه بینید دالشی میره شواکجون او چلمه میشه چوان اکجون رقمی 3 رقمی 3 10 رقمی 4 رقمی 4 12 اکای موجون صبر میکنه میشه شیرنا رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 رقمی 7 11 بلا ما دو دکی سو کدوم ایما اکه ایما دوسته سن خودم دارا اکه همازون جون 800 روبل دیگه بر داشی اکه ساعت مرود او اکه 1000 پارتو تا 1800 دیگه دونا بری اکه ساعت مرود همینجا اکه جون هول هم ده سوبی اکه ایما اکه رمضان جون خود 400 و 600 دیگه رقم 1 11 رقم 2 21 میریم دارشی چه پلنگو 21 گابه سکجون 10 10 20 11 او شامگه رقم میدره بو اکه رمضان دو بو اوش شاشه نه ما در خود اکه ایران کسم اکه سواد مرود همینجا اکه سواد مرود اکه انگلیسی دونی من همینجا بو شکجون 1000 اما برای سخن اشکتن برای بودی چیسید شیر نه زنده و شکر زنده و شیر نه زنده و شیر ابو بکر این اکه سواد مرود جون توغره اکه میفهمدگی بدد او اکه میگه که مقصد تو گفتی که من طول رقم یک اکه سوال بود اکشو بودم من گفتم دیگه نمیشه که او اکه نویس بعد کارتاج داد تو اکه گفت همین خلیل تو مقصد تو نکشدگی بودم گفت تمام همون 1000 مشون پارتون پلا پارتون تنو اکه سوال بود نویسیم میرم رقم 3 او شوا اکه سوال بود 1000 دیگه ما نویسیم نریم اکه عبدالملیک جون 1200 دیگه دونا اکه فخردین 3400 دیگه دونا اکه سوال بود 1800 و 1700 دیگه دونا اکه رمضان 800 کارتات باز 1200 دیگه دو اکشن دو چو اکه انگلیسی دون زنده و شکجون 1000 عمل گیرد نمو اکه نویسیم اکه سوال بود من گاریم همو اکه ای یا رحمت پامات بوش رقم 3 21 رقم 4 11 رقم 5 22 رقم 6 20 رقم 7 11 او میگیم رقم 1 20 رقم 2 خاک کنگ 11 بو رقم 5 پراوینا او شما میگیم رقم 6 او میگیم شیروی نه او میگیم اگلا دا اوتا کدیم کفون سا کدیم گلدا بوله ترزا رزا کسایمو او میگیم کسایمونو سنا خوش میجاش برزا اکل سوالون خورد میتون دایی جامیتا اکل فخری او شاشه نه بچه های پلتفرم توریک شده باشه که ما روشانش میکنیم همین خیلی روشانش کن شیروی نه همین خیلی شما سوزه یا زیرش دست سوز باشه سوز بگیم نباشه میگیم روشانش میکنیم بریم اکه عبدالملیک جون 1000 اکه فخری 3400 و 3800 دیگر اکه سوادمون 1600 اکه رمضان 1000 بریم دارشی چوتکا تمام چوتکا باشه که دیگران نشون میکنیم و به گفتار گوش میکنیم اندکتر شد رقم 6 20 رقم 7 12 رقم 1 رقم 1 11 رقم 2 22 رقم 3
11 21 رقم 4 20 رقم 5 20 bu raqami o şabaka bege men yaki mocha maka anglisidan bozی کنم maka نکنه باباجان خیلی شه بچه‌جان همه اکا بازی کنم میکنه نکنه خیلی شه نه در بازی پراستوی ولی دارش رقم 2 رقم 3 شروع نه رقم 2 رقم 3 او میگه شه پرنگو او میگه گپ تمام حاجی باباجان کدو 5 برا نشه چه بدون اکا جون تمام اکا سخن کرد Hatta Aliş Temrik bir takarını kon bakma Aliş'e dayanmış. Au. Jabba gadi lu, lu. Very dark. Khalay azamazan, onun dışarı Ramazan. هم اکثر شما شی پلنگو تاخیر شبیه اونا شغل خبر تو دا فراموش میکنه در این فرد بریم درشیم هم اکثر شما دیم اکا گفتن که کارتر علیش کنن من گفتم گاب نیست اونا شغل کارتر نه 10 تا علیش میکنه 10 تا بود یا بول نزدیم بنا این کارتر علیش کردم بگیه که خولای azamazan onu diktar domazan diktar tame baran onu takime paza verin darşın زنده باشین شروع نار زنده و سربلند verin darşi menşi bolşi Meşe vakit Saadın hocam guptiyorsa bir davolni bırak. Diga polni ırsı da. Rakam 2 tarafıdır, rakam 2 rakam semeri. Ana hadi diga karton daha o parvoz mekan ki mu bulamadı. Mu az kafas bulamadı. Tamam arkadaşlar glavni şuma bozida davolni boşun şey falan go. Mun çem karta alışık koli kenar fonda şov var. Alış mekan kartı da tam pas eda. Beni dağıtın. Dızar o şaşır falan gömerin dağılış. Zinde boşun. Akay Abdumalik John 800 rubli digar. Akay Fakhreddin 3600 digar. Akay Suadmur 1700 digar. Akay Ramazan 1400 od. Pravina. Muhammed Salman arkadaşlar fulaz. Akay Muhammadjon rakam kholi nadoşe bacha sabr mekan meshava kajon. Rakam 3 11 rakam 4 21 رقم 5 23 رقم 6 31 او رقم 7 10 رقم 1 خاک او اکای ساعت مراد دولت بسرت میان 31 شکستی رقم 2 خاک خنک اکای ساعت مراد او میگم 31 میان شما سه بالا شکست Akay Suadmuro davlat basarı sadisi sonra şavi sarı ana ha onu şerö zamonavi khati şerö zamonavi au ana mi chot kay baxo chem ayruşuna khon ki torikak chot ka biseram badam biseram badam ne ki bisem yok da onu şkasadan kakay fakhrin jo be yagon kruk ya ga kami demerin o şavaka megin زنده باشه شی پلنگو زنده باشین میگن که ما با شما میفخریم اکای عبدالملیک شی پلنگ 800 دوشا کجون پراوینا 600 میمونه پراوینا اکای فخرجون بعد نبود کارتونه که 3400 نوچوا اکای سوادنور 2000 میمونه کجون اکای رمضان 1200 دیگه میمونه برین درش همتون در بود رقم 2 میریم رقم 2 22 درام 20 درام بعد نیست رقم 3 10 رقم 4 20
رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 بگردی 22 22 22 اکو برا میدونی شی فلان گفت تمام 300 روبلی برا ما با شما میفخریم هم روحان هم جسمان همه طرفا برا میدونیم اخیر گپ تمام شی فلانگو برا میدونیم گپ تمام رقم 3 و رقم 2 رقم 1 برا کم بریم اکر رمضان رقم 4 اکر فخری 3 و 5 بریم اکر رمضان 4 اکر فخری رقم 3 و رقم 5 رقم 7 6 سویبوش اکر عبدالمالی جون داور اکر نداره اکر معروف شش میتین گام نیست اکر عبدالمالی جواب میتین داور اکر مدره شیرنا برا 7 6 سویبوش گیرتر اکر عبدالمالی رقم 7 رقم 6 بریم همه اکر امروز سویبو رقم شی فلانگو و بعد دیگه سر نمیش دفتم اکر عبدالمالی کرد اکر عبدالمالی که می جنگیم میریم داش رقم 1 نشون داد رقم 2 میره همه دا برد بول شی فلانگو ویگو تا کاجون 1800 روبل او اکای بابا جان همه درو شی فلانگو صبر میکنیم میشه میگن صبر که از حالا اتالا میشه میریم یک حقیقی 500 روبل میره شی فلانگو بعد یک شده میگه کاجون قبول نیست سوختی تعبیو بریم مثلا میریم پشکی بگین شی فلانگو پشکی بگین شیرین پشکی بگین یکیسه اوکی یکیسه اوکی میریم ای بلین بلین شما هستی میریم داش دو نشون هستی میریم یکیسه اوکی گفتم 1800 او شاید جنون با پیش ما با تو میفخریم میریم داشی اکای رمضان نه صد دیگر اونا اکای فخردین 2800 دیگر اونا اکای عبدالمالیک او میشه شیر نه او میکفون رقمی 3 رقمی 3 10 رقمی 4 11 رقم 5 21 بعد نیست رقمی 6 10 پری 7 11 پری یک گیزالا رقم 1 10 پری چند توز برومد یک توز دو توز سه توز برومد 6 برومد 6 نه برومد 6 نه برومد 6 خواتیش این پلنگو 6 خواتیش 21 11 میگیریم اینا میگیریم 11 میگیریم ورا میدونیم 900 روبلی میریم ورا میدونیم 900 روبلی او انا این درگوی دلنگو روشانیام وراش در رقمی 5 رقمی 2 کوه کوه ورادرو 5 اکه فخرین ده اکه رمضان یگان کس جیلت یلید ورای 900 دورا اکو ورای 900 هیچ کنه باشه با این هر تون بکشیم و تقسیم کنه اکه فخرین میرین دارشی او اگیم شیر فرنگو برای 900 سویگو رقمو تقسیم اکه رمضان تقسیم رو بکشیم با این هر تون اکه رمضان جو جواب تشریح نه تقسیم اکه سواد مرود رقم 4 کی بود اکه فخردین اکه سواد مرود پاس میکنه اکه جون بنویس اکه جون پاس باشه شیر نه ما باید هر تقسیم رو میتونیم رقمی من 5 شون دو رقمی 6 میرم اکه قهرمانجو برام نه سالوبت تو آدم شونا بره درواده نمیتونم نه داش نه دروادیم خیر رفت یعنی اکه سواد مرود جواب نداد
Акай Абдумалиҷон дар бозии паҳсо рақамот пафтор акаҷон. Мерем. Надод, мерем дар шепалангу бозиро давом метаҳем. Акай Абдумалиҷон шепаланг дар бозии паҳсо рақамот пафтор. Мерем. Акай Фахриддин 2800 дошти. Ҷамъи 900. 3700 нишон дар рақам тамом 3500 дигар. Мерем дар чӣ? Акай Суадмурод 1900 дигар. Акай Рамазон 900 дошт 1800 1500 дигар. Мерем дар чӣ? Акай Абдумалиҷон ҷавоб метаҳед шерпаланги акай ма. Набошад дар акай маъруф дар акай ана. Акай Абдумалик ҷавоб метаҳед шерна акаҷон. Акай маъруф ҳамиҷа якан мерем. ҳаст акай бобоҷон рақами ҳафта мегир акаҷон. Акай маъруф. ҳазору шашсад акай Рамазонҷон. Ай хидмат 900 1800 рақам тамом 1600. Мерем. Акай бобоҷон рақами ҳафт. Акай маъруф рақами 6. Акай маъруф рақами 6. ҳафта тамом. Акай бобоҷон. Акай бобоҷон рақами 7. Акаҷон ракета мекунем. Акай Рамазон 900 дошт 900 дигар равад 1800 рақам дорад 1600. Мерем. Акай Фахриддин 2800 дошт 900 равад 3700 3500 мон. Акай бобоҷон акай маъруф ракета мекунем шерпалангу ракета мекунем шерина. Ау мардум как у вас телевизионный. Не нартон бидон. Акай маъруф даону пулш неоҷомад. Акай маъруф 400 пар 300. Акай Абдумалиҷон шерпаланҷон хушон шернар зиндаву салома бошед акаҷон зиндаву шуд даст вабше набудед ака. Акай бобоҷон мепарта мекафонем. Ау эген шерпаланго ау эген рафака. Чанса парс акаҷони ма? О акай бобоҷон 100 донад акай 200 парс 100 дигар донад. Мен дар шерпаланго рақами 6. Рақами 6. 10. Рақами 7. 21. Рақами 1. 20. Рақами 2. 12. Рақами 3. 10. Рақами 4. 20. Рақами 5. 22. Бу рақами 5 о шавакаи Фахриддин мен дар рақами 6. Ау ҷабгадилу мегем мен дар чи. Холай азамат хайва. Акай Муҳаммадҷон фолӣ нест шерпаланҷон. Панҷфик. Акай адам чирози худи шерпаланг. Мерем дар шерунар мерем дар чи болши. Менши болши менши инши. Мерем рақами 50 рақами 6 мерем о шабакаи Фахриддин мегем. То тавонем дӯстонро гум накунед дӯстони меҳрубонро гум накунед. Мерем акай маъруф шерпаланг 200 дигар намуна. Акай Фахриддин 3900 дигар намуна. Акай Суадмурод 1800 дигар. Акай Рамазон 1400 дигар. Акай бобоҷон од мемонад. Мерем дар рақами 6. ҳам аксар хуш омадаи рақами 6 мекушоем бо 22. Рақами 7 мекушоем 22. Рақами 1 мекушоем 20. Рақами 2 мекушоем 10. Рақами 3 мекушоем 20. рақами 4 мекушоем 20. 5 мекушоем 5 калабр шуда думара 12 22 22 ко бара будоем шерпаланго акоя 300 рубли бара меҷангем. бад тамом шерпаланго бад тамом мерем. Акаҷоно бара медорем рақами 6 рақами 7.
برکت تویست میریم. اکای رمضان رقمی 2 رقمی 4 اکای فخری رقمی 3 رقمی 5 او 3 4 5 2 4 3 5 2 آدیم رقمی 1 اکای سوال مرود رقمی 1 تمام گپ تمام شد پلنگو ازدرگاه سلوانه چنین شد پلنگو ازدرگاه سلوانه چنین میریم دارشی شش کشون رو حرف بریم قدم تومت 1800 رو اوش رو شد نه اوش شوام شد پلنگو سه خطی که میره و 500 رو شد پلنگو اوه ازیده و میشود میریم دارشی پلنگو میریم دارشی می جنگیم شد پلنگو می جنگیم بازی یکنی میریم یک کسی اوکی شد پلنگ یک کسی میریم دارشی تمام یک کسی اوکی بده تمام گپ تمام شد پلنگو گپ تمام بازی و جنگ کرد میریم اکای رمضان گپ تمام 1400 و 800 دیگه دونا اکای فخرین گپ تمام 3300 دیگه دونا اکای ساعت مرود گپ تمام 1500 دیگه دونا گپ ناو سرسی که تام بوکا میریم دارشی او سلام به همه سلام پرنسس جون او رقم یا ده نمیدو یا بو نمیگه که حفی سلام علیکم نمیگه فقط اکا فخرین جون سلام رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 5 او شاش او شواشه و سه تا بلایی اوش شواشه نه میریم رقمی ها پای خدای پرنسس ها نه و چلی خدا توراکا میریم شیر پلنگو همون میگن شیره نه همون میگن هم اکساق شما دیگه فقده و شما همون ای پیشر جانان چه خدای اوخی جانان دوگونه تو اوخی برای نی فخرین دل هفت پفتور گاب نیست اگه فخرین سیگارت کشیدن نه ببینم سیگارت کشیدن بگیرم موزیک هم مونده بگیرم تو کور بورتو دیدن بگی بریم دارشی اگه 15 اگه میشاش بریم همون میگن شیره نه اگه بابا جان اگه کشید نه اگه جان اگه کنه میریم دارشی اگه معروف صد دیگه اون اگه فخرین 3300 جمع 1800 5 خطیش طرف اگرم دو 5100 4900 دیگه اونا اکای ساعت مرود 1400 دیگه اونا اکای رمضان 600 دیگه اونا اکای با وجود اختر کنیم او میگه من شریدن او میگه اکای پهلی چخر نگیره بو او اکای فخری اکای بابا جان کجاشی شد نه اکای بابا جان کجاشی شد نه او میریم رقمی 6 20 رقمی 7 20 1 21 2 20 3 11 رقمی 4 22 او رقم 5 با 22 انا که باید وارد دیگه بگذارونه شی پلنگو موفق طلای برادرو او میگه میره شی پلنگو پرنسس برید اکه سوامو رقم یک تا جوش دانینگوشو بردو تموم اکه براش شی پلنگو رقم 4 رقم 5 اکه سوامو رقم 1 بریم
Ve fakir farklı o tarafa iyi taraf kılın. Vereyim. Akay farklı o taraf kamera komentere sar terava. Vereyim. Rakam 2 şaş. Akay Ramazan rakam 2. Rakam 2. Rakam 7 şaş خالی مونده سر 7 şaş. Buna soki. Akay babacan bachcha pul nemadak shud paranjon. Ha pul naomad. Vereyim. Akay babacan rakam 7. شاش خالی مونده برایشان پاتا کو. بریم دارشی. دعواتا بیخدم بنویس. رقم 6 خالی مونده پلنگو. نمر 6 پوستوی. نمر 6 پوستوی شیر پلنگو. Akay معروف اکتیویتی گدیتی دیده تو برا. زنده و سربلند باشه شیپلنگو. Canım da TikTok baktı. Kime gel kap duruğa Benim ders. Au mege şefalango. Au mege. Benim ders. Akay mağrur rakam şaş. Tota onu دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید و کسا رو گم نکنید بریم درشی بریم رقم 6 رقم 7 6 میگم 5 چند نشون دو 4 نشون دو رقمی 5 میرم 5 شما دیونه چیم بخدو قدقتار صدافه دویا بخدو قزان او بعدش کن پخوایشا بریم Akay Suadmurod rakam 1 Akajon 1100 rubl دیگه میمونه Akay Fakhri Sheypalan 4600 دیگه میمونه Akay Ramazon rakam 2 Akay Ramazon rakam 2 300 دیگه میمونه Akay Bobojon Sheypalan o میمونه هم اکثر شما Akay Marufjon rakam میکنی Akay Marufjon Akay Maruf او داوله چی میگه دختر بیعت دابوله صورت میگه نیستگم دابوله صورت هاز مرده نیستگم نریم Akay Marufjon 400 rubl دیگه میمونه این قدختری صدافهشم بخت و این قدختری صدافهشم نادمی گوشه شرمنده مونخدی میریم اکاجونو Akay معروف اومدی رقم 5 رقم 5 20 رقم 6 اومد Akay باباجان سال دیگه دونه شپران میریم درشی رقم 6 رقم 6 31 او 7 12 1 21 2 22 3 10 4 20 bu رقم 6 اوشا که فخری پرینسه در صداخیر بوده یک دفعه میگه من خنده هم گرفته سر نوشیگیت او میگه میریم گفت تمام حجی و جان کرده شیره نه حجی و جان کرده او زنده و سربلند و شکلانگو زنده و سربلند و شید ما با شما میفخریم برنامه میخدو اکما این دختر چی بگو یه با گفتن نشد با نصیحت کردن نشد با فهموندن نشد این دختر یک روح دیگه شونده گه دل اینکه با عروسان همین خیال نفهمید اودانو میشه شهر دار رقم 7 برید Akay Marufjon o şaşırına Patra bak Akay Maruf saat داشته 1800 میمونه Akay Fakhri 4800 4400 دیگه میمونه Akay Suadmur 1000 دیگه میمونه Akay Ramazon سال دیگه میمونه Akay Bobojon o میمونه پاترا با فهموندن است با گفتن پاترا یک روی جان دیگه فهمون میکنه اون چیزی رقمی 7 22 رقم 1
10. هم خوجانی تو چی میگوی؟ رقم 2 31. رقم 3 20. رقم 4 21. اکای معروجان خود زدش رقم 5. تو چوی خسته فعلی رقم 6. رقم 6 بور اوه در نمره در گروپ از دوای زنگزای بردارم تفشونه میخونم در چیلش بنویس پیشینه را نظر نیست شما شروع نار ها اکساق شما دید تو را دیدم از هم گری رقم 2 رقم 3 میریم او پادنالا همی ما یک را کلون دار بریم اکای معروجون 1700 نمونه دوایی خیلی تو کورت قدم بگی اکای معروجون 1700 نمونه اکای فخرجون 4200 نمونه اکای سعدمرود 900 دیگر نمونه اکای رمضان کارتازا 500 دیگر نمونه اکای بابا جون پافتوره کجون اکای بابا جون پافتوره شینا اکای بابا جون 100 دیگر شما من دارش رقم 3 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 10 رقم 7 اکای خوجالی اکای بوجو رقم 7 23 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 20 بور رقم 7 او شاکم رقم 1 او میگن جا بگا دیلا بگا دیلو بگا دیلو جا بگا دیلا بگا دیجو بگا دیلا بگا دیجا بگا دیلو بگا دیلا بگا دیلو خولای اعظم ازن اونو دفتر رمضان دونو تکیم میپزن دفتر میبرن انا میکاریوش خطی صبح اینی میکاریوش خطی میگیم بریم شید رقم 11 رقم 11 گپ کمی دختر خودم خواندم گیسه سر وقت بود هیچ تایلوگ نباشتی گپ داوی تیاگم جدا گوش شرماده مو کدی پرنسس ای بارزاگوی اکای معروف 1600 اکای فخردین 4000 اکای سعد جون 800 اکای رمضان جون 300 اکای بابا جون انا 140 کارتازا شیفرانجون 600 اتوش 600 دیگر اتوش 500 دیگر ها شیجون tamam شیفرانگو همین خود همه بار در اکادمی سالخه پیریز میکنم 15 میتاک اصلا میخونم موزه دوام بتیم بریم رقم 1 21 رقم 2 20 رقم 3 22 رقم 4 21 اکای خوجال خیلی 200 پارتیو سال دیگر رقم 5 20 رقم 6 11 7 20 tamam aga nime şefalango bu رقم 3 o şameri رقم 4 می akademi بکشیم نه میکفون چرا نه پریلیف میکنه در اکاون ساختن اصلا کنید اصلا اصلا خدا شو بهمدی توش موندیم بودی بریم هم اکثر شده نه هم اکثر شما دید ما با شما بفهمیم اکل سوال ما نبردم واسط ما شیفالانجو بنویس اکادمی نبردم واسط ما بنویسی انا ما سوال مرودم اکل فخرجون من اکل رمضان خام نوروش بدونم اکل بابا جون ختم بود بنویس اکجون انا بکشه بودی اکل معروف خام بدونم میون زان تو مده دومتین اکل معروف 22 اکتبر 1500 کارت داوودی اکل فخردین کسی کسی نمیشه 4400 کارت داوودی اکل سوال مرود 700 کارت داوودی اکل رمضان 100 کارت داوودی اکل بابا جون 500 کارت داوودی چیبا پیریف میکنم اکادمی پیریف میکنم میون زان تو بزنم بریم تمام گام نیست خودم دیگه امون تو اکادمی پیریف میکنم اصلا میخونم تویز اصلا میخونم اکرام خونم نموزد گابرز اکای 4600 نه در اکانت داوودی درو واردم اکای فخرین جون 4000 دوشی در اکانت درو واردم 4600 نه 4400
دو رقم وجود در بازی همه آدمایی که من خوندم با رقماتون در بازی هست های غیر این رقم هم خپل دوره شه پلنگو اوکی خدا نگهبان تو شرینا 15 منت اکای بابا جون در واتساپ نشینا
مشکندینم وقت همگی دمان تا خوبتی رو بگو بی خبری هم وقت شما شروع نه او شیر پرنگو شما ده شروع نه هم وقت شما در کجانو میدوریم رکای معروف رقم شاش کجان همینجا رکای معروف 500 دیگر نمونه کرده 12000 تا دامون رو کرد رفت رکای فخردین رقمی 5 رقمی 3 کجان مت 14400 کرده تا بوزای Accesso ad Murod, raqami adin. Accagion 700 karta da bozia ti izdes bradmur, pachuti natijaj bradmur. Accai Amazon номер 4 номер 2, брат 100 рублей осталось карта да бози. Accai Bobojon, raqami 7, 500 accagion карта да бози. Берем дальше. Ана ка суроғ мекунем биёем бозия давом мешавад шерпарангу. Бозия соҳибшон шеруи на. این خیلی نمیشه شیپارنگو این خیلی نمیشه همه قسق شما در کدونو اکای لخت جگرم اکای برادرم همسایمون خش توارمون خیلی بودو رو اخی تمام بودو رو اکای معروف جون من اومدون اختا زنده نکن دوای 1000 تا روی خیلی اکای معروف جون خب اکای معروف ها زنده زنیم اکای فخردی لخت جگر زنیم زنیم اکای فخردین اکای لخت جگرم همسایمون خش توارمون شوی پرینسس ها به دوره مکجون ما آمدم نه نه ایشو کتا استارس سلام اکا کیوش قاضی میکنی هم برده مادای او اکای معروف آمد اکای بابا سلام علیکم سازی خوب اکجون می دوره مکجون ما می دوره ما آمد بشه نه خوب اکجون ماید او اکای معروف ما او میگه اکای سواد مرود آنا اکای سواد مرود آه تلیفونش بردش اکای سواد مرود здоров нормально у вас как братья اکجون من ارسیل همیشه کم میدونم با خلاص شم سنه میدونم میدونم اکجون نفهم اکجون مزویا کاز هم برات درومدن بگی اتیا کی مزویا کو مزویا بازمی مزویا نه مزویا کجون گام نیست انا همه زن زدم اکی سوالمون رو زن زدم اکی فخری زن زدم اکی معروف زن زدم اکی رمضان موندم انا ها لودی جنتلمنی اکی دست شکسته ما سلام علیکم شگر اکی بروز دست شکسته ده این روز کار نبرومده خیلی میدونیم کار که نبرومده خطی ما کار کوخی خوب دار های همه را زن زدم شیر پلنگو در اکان ساعت 2 minut دیگه صبر میکنیم 2 minut دیگه در اکادون ساعت جادو odam da همه تمام اکای بابا جون خوشم شیرنا همه جای odamایی که در بازی پروس همه دورم اجداد میکنن برادرو اما اکل شرکت پارتون او me جنگیم شیر پلنگو اکای رمضان اومده اکای رمضان me جنگیم
Tamam öyle şerina. Hama kısa şumadan şey parango. Peş ay burmadan rakami 4 da böyle rakam 5. Bozi prafı 3 da 5. Akay fakhri da. Akay fakhdan önce akay fani kadon rakam da bu şey falan. 3 da 5. سه رقم 4 میشه یا رقم تخانم اکای معروف رقم 6 رقم 500 دوری کارت دبوزیای اکای فخردی 5 3 4 400 کارت دبوزیای اکای سوالمون رقم 1 700 کارت دبوزیای اکای رمضان 4 200 کارت دبوزیای اکای به وجود رقم 1 500 کارت دبوزیای رقم 4 میشه رقم 4 بسیار اکای درجه رقم خوری شیپانا و درست هم بکنه میشه دا رقم 6 20 akçi bas mali. Jonas malim. Da belki bas. Rakam haf. 24. Rakam yak. 20. Rakam 2. 20. Rakam ise 11. Bu rakam ya bakar bujon o şaşe na. Böyle darşi. Naşnık ki. Ay ma fakat önce adam معلمه akay ilhumbek. Akay ilhumbek tek acım. مردم گل من فقط در ادام معلمی گا اما که این همه کرد بره دارشی او چقدر اکه این همه دیدی کالیش کردی دو تا اکه باسیون بره دارشی او نگیم همه کساق شون شروع نار همه کساق شون آدین ما تو خمه بیا ادام معلمی گا بره جا اکه این همه داوش شبنه اسم شیر نه اکای همبک داوود شبناس میشه بچه گام نیست داوود شبازه برای بازی بناس مکجون اکای معروف 400 دیگه اونا اکای فخری شیپانان 4400 4200 دیگه اونا اکای سوال وجو 600 دیگه اونا اکای رمضان 100 دیگه پس اکجون اکای با وجو 1500 داشتی او تمام اکجون من اسم اکای همبک اکای همبک توغرا اکای همجون توغرا شینا من دارش رقمی یا من اسم دکجون رقم 1 20 رقم 2 21 اکای ترینکاتیجی شما رقم 3 10 رقم 4 22 رقم 5 20 رقم 6 11 رقم 7 22 شیپارانگو 300 روبلی برام میدونه شروع نه 300 روبلی برام میدونه شیپارانگو او میگه شکر رقم خیلی سالی خوبی سلامتی و صدا کجام بریم براش رقمی 4 رقمی 7 4 نشون ده 7 میشه پلنگو سه چوش اکای معروف 6 اکای فخری 3 اکای فخری رقمی خیلی 35 اکای فخری 35 اکای فخری رقمی 35 اکای معروف رقمی 6 بریم یک دو سوی بوش اکای ساعت مرود همینجا کجام اکای ساعت مرود اکای دو کی بود اکای رمضان همینجا اکای رمضان یک دو او سویبو رقم یک دو سویبو رقم یک دو او اکا داورم بدون اکا رقم یک تا داورم دوشه بچه اکای سوالمون رقم یک اکای سوالمون رقم یک بود یک درو والا شی پلنگو یک درو واردن دو مو خوری مونست اکای رمضان همینجا اکای رمضان برید دارش او اکای روما سلام علیکم خوشحال اکا جون دوباره اکای رمضان در همینجا نباشد اکای با وجود مثل بوز کنه برید دار شیرین هم اکساق شما دیم او میگه شیطانگو او میگیم تمام اکای با وجود سوی بیش جواب داخل میتونه اکا چور هم فارغ کردم رقم 5 میریم هم اکساق شما اکای رو مجموع شما اکای دو چربونه است شیرین ها با او چربونه است اکا جون برید دارشی رقم 5 میریم دل اکای با وجود میتونه اکای رمضان نیست اکای رمضان کجا شده اکای رمضان تمام تمام اکای روما بعد اکای الهومه خیلی خجون اکای روما تمام اکجون نایسمود بریم درشی اکای فخردین رقم 35 اکجون 4240 منوت 3600 روبل دیگر اکای معروف شیرپالان 400 روبل دیگر اکای ساعت مرود 700 اکجون 600 منوت 300 روبل دیگر
Akay باباجان رقم درمتون 700 دیگه اون رقم بریم درسی گام نیست اکای باباجان ساعت فوری در مخروشین زنده و شکر گام نیست نری دکه اومد اکای بابا اکای بوس زنده و اکای هم نام تعبیگی نام اختمون رقم 5 ما اکای هم بهتون میگم که رقم 5 شد پلنگو 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 22 رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 10 شی پلنگو بور گابریل بور رقم اکای هومگ نامی اساسی بریم درش اکای رمضان همینجا اکای رمضان شی پلنگ همینجا کجون اکای هومگ زنده باشه کجون زنده باشه گاب نیست هم اکساق شما دید دو هفت تو اکای باباجان دو دوازی پراسو صاحب دو هفت خولی اکای باباجان هر اکساق شیرنا بره درشی اکای رمضان همینجا شیر پلنگ اکای رمضان نباشه کارتا را پس میکنی اگر نمیتونید اکای الهام بیک گرمو ابر میتونم میپرسم شو بخفاگی نشده بریم درشی اکای سوادمو کارتا زوید اکای سوادمو کارتا زوید نکنسته اکای رمضان جان ایمد اکایون بازی تا ببرید نمیبره که مکس هیچ اکا جان مینوس اگری پس کنم از اکا جان توری اوی گرمست اکای الهام بیک همجا اکا جان بریم اکای معروف شیرپلنگ اوقد نمونه اکای فخری 3400 دیگه نمونه اکای سوادمو 2000 نمونه که 300 داشتی اکای اکای الهام بیک انا 4 دو خوله کدوم شو میگه اکا جان تمام اکای الهام بیک 4 دو میریم اکای بابا جان 600 دیگه اون اکا جان میریم درشی ماذا میگیری اکای رو ماجون بعد همه اکای الهام بیک خیلی بده اکا جان از که اکای الهام یا رقم تا پاس میکنیم اصلا اکا بگیرم نباشه تا اوت شب و اختیار تا تو تا میتونیم از اگر نباشه اکای رو ماجون صبر میکنیم دیگه مدام خود اکا جان گفت بعد اکای الهام بیک میریم رقم 2 ده اکا جان رقم کلام میگه شی پلان رقم 3 رقم 3 22 رقم 4 رقم 4 20 نگاه رقم بزرگ تمام میریم رقم 5 رقم 5 بسیار رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 بسیار شی پلنگو گپ تمام حجبو جان کسا بور رقم 3 او شانگه به رقم 4 او میگه می جنگ اکای رو ماجو میته خولیشی میتونه کجون میره دارش شیرینار میره دارش او میگه شی پلنگو او میگه شیرینار گپ تمام چیزا مطلوبی گارم اکای سوال 6 پاس تمام اکای رو ما همینجا اکای رو ما اکای معروض شما شیرینار زنده و شکجون هم اکساق شما شیرینار هم اکساق شما دی اکای رو ما همینجا اکای رو ما بریم دارشی رقمی او سه تا رقم چون میریم اکای رو ما رقم 6 میگیری اکای دلیجون صبر میکنی شیر نه اکای دلیجون صبر میکنی این دو خولیش اکای دلیجون داخل دو تشه بچا بریم اکای معروف شیر پناه شما در کجای ما اکای روما رقم 6 اکای جون رقم میکنیم اکای فخری 3800 اکای سوالمون 1900 اکای الهام بیک شیر پناه 1500 دیگه اون اکای جون اکای بابا جون 500 میر داشی اکای روما جون رقم اکای روما جون گیرتون رقم میکنه شیر نه میریم درش زنده باشه شی پلنگو زنده و سربلند باشیم ما گفت روزا سبای میفخریم او میگم اکای هم میگم او میگم اکای فخر او میگم اکای سوادمود او میگم اکای بابا جون او میگم چوت او کامش است شیر نه او گیو کامش است شیر پلنگو ای نه هر تو ببینم
شیپالانگو میگن زنگیر اسگیر دیونه من نموی موزیاشتا. بریم درشی. اکای روماجون راکیتا میکنیم. اکای فخری در خانداد صدقه. جانون با پیش. ما با جانون میفخریم. میریم. کفونده میگه تاکه پافتمان رقمی 4. گپ تام. او با پیش گپ نیست اکاجون ما. اکای روما پولش آماده میمونه 400 روبل دیگهش. بریم درشی. رقمی 4. 21. رقمی 5. 21. رقمی 6. 20. رقمی 7. 10. میستابو میفخره تمام رقمی 1. 20. فخره گردی سرش کیش رقمی 2. او 32. رقمی 3. 21. شیپالانگو بو رقمی 2. اکل آش همگه من رقمی 3. اکل الهوبک همون میگیم هم وقت خشون شروع نه زنده باشه وقت داره زنده باشه همین بازیگرای کانال ما اونا شما این کانال کانال ما و شما میگن یا نه کانال شفا نه کانال دیگر کس کانال ما و شما او میگیم بریم زنده باشیم گفتی اکه فخری مستبای میفخریم هم روحان هم جسمان او میگیم شیپالانگو زنده باشیم به جنگ من اکه تا بازی تا دعوت تا دادن تا ساعت 4 ساعت اکای روما اکای ایران تو شا آخرین مدام برموده بیان اکای روما 300 دیگه اونا اکای فخری 3800 بود اکای 3600 دیگه اونا اکای سواد موجو با پیش 1800 دیگه اونا اکای الهومبک شیپالان 1000 میمونا اکای بابو شیپالان 400 دیگه اونا میره دالشی او رقم 3 20 آخرش پول 1300 دیگه برموده رقم 4 22 رقم 5 31 او رقم 6 20 رقم 7 22 وارا جزی کرده رقم 1 20 رقم 2 11 او رقم 5 دادم اوه بره درشی او میگه نه او با گو بوم بزنه که تیاری فیلو بوم داد بودی دیگه جوابش ندادی گو بوم بزنه گو بوم بزنه که ما کاموش پلیس پارت تو با که بوم داد 5 رقم 6 میری او میگه شیپالانگو او میگه گپ تموم شیپالانگو گپ تموم از درگو سلام نشینه او گو بوم بزنه که دیگه جواب نداد کجون میره دالشی 5000 رقم 6 میشه نه زنده باشه شیپالانگو زنده باشه میستبا گردیم تا اکه روما 200 اکه فخری 3400 ای استغفرالله اکه فخری 4000 تویست بریم اکه سواد روجو 1700 اکه الهام شیپالان انا اکه الهام 800 دیگه اکه بابو شیپالان 400 شکجون انا اون 300 روبل دیگه رقم 6 11 او رقم 7 ای او کور 2 ده 7 تکرار 32 رقم 1 21 رقم 2 10 رقم 3 میدونم کی مثلا رقم 4 20 نه رقم 5 رقم 5 21 شو وقت شما در کجا بو رقم یا بعد زدی برامدی و اکپا نویستاک در کجا 2 میلیون دیتالاک نویس گو بومزن گو یا سمیگو دستمیگو کی ما دیگه تو وقت خدمت گفتم آقا داشتی خدمتتون یک دست نگیرید دیگه خدمت دادم بریم اکای دلیجون دروغ اگه کسی رقم پاس نگیره سشه فلان او را دیگه خوب کرد اکای ماجون یک دو $2 دو اکای شما جو باس شه فلان سلام علیکم قسم بخور اکای شما شینا اکو رقمو خودش لگی نیستن شه فلان گو رقمو خودش لگی نیستن بریم اکوی که بازی کرده من گیر دارم اکای روما رقم خودش لگی نیستن او شوخی کارو شما بودم نیستن بازی ندارم اکای روما 100 روبل دیگه دونم اکای فخردین انا 3800 دیگه دونم اکای سواد 1600 دیگه دونم اکای ایران شیپانا 600 دیگه دونم اکای بابا جون شیپانا انا 700 روبل تو 800 روبل دیگه دونم که جمله داشتی
همین خودش من خدمت میگم اکا ارما دو چابره است بودی رقم 1 20 رقم 2 20 اکا دلجو خولش شه فلانجون رقم 3 20 او دروغ نمیشه که رقم 4 11 رقم 5 22 رقم 6 22 رقم 7 10 22 22 موافق طلب برادرها موافق طلب آدمای برادرها شیپالانگو موافق طلب آدمایی که برادر جلانی دوران میریم وارم دروی شیپالانگو رقم 5 6 اکای هوبه رقم در جوش دا میریم اکای هوبه رقم در جوش دا اکای فخری رقم سر جوش دا میریم اکای فخری رقم سر جوش دا 4 اکی 4 اکای هم دو رقم داریم اکای هم دو چورن اکای هم دو چور اکای فخری رقم 3 اکای بابا جون رقم 7 اکای بابا جون رقم 7 اکای سوال بود همینجا اینا باشد اکای دلار بتیم شام اکای سوال بود جون جواب بتیم دواره 300 روبل میدونه شیرنا او میگن شیپالانگو او میگن اکای دلار جون صبر میکنه اکای جواب نمیتونه شیرنا اکای سوال بود جون جواب نمیتونه جون دیگه مقصد تو کشیدن شب در رقم میاد تو رو مسش اوکی نه داشتی هم اکثر شما شده نه هم اکثر شما دین میز تابون گفت که پول فخری اکای دلار جون دوای 300 روبل میگیری اکای دلار برای 300 روبل میگیری اکای جون او میگه شده نه او میگه رقم 5 6 برای 5 شما رقم 6 میریم اکای دلار رقم که دوای 300 روبل میگیری اکای جون اکای دلار جون جواب میتونم اکای جون هو یا نه اکای دلار رقم که میگیری اکای Oh, you're risk Oh, you're risk yours. Gavniz, meni dashi. Akay dalajon aktar keshena. Akay dalajon 300 روبل aktar keshena. Ha meni dashi. Akay dalay raqami 1. Raktar kakajon meni. Akay ilhom bek sherpalan on nun akajon. Akay fakhdi raqami 3. Akay fakhdi 3500 دیگه دونا. Akay bobo jon sherpalan 500 دیگه دونا 800 داشتی. اکای دلار جون اکثر کشینا بوزه میکنیم 3800 روبل او شاشرینا بخدا اکو باور کنید اون نه میرم کانت دام میگیرم کو میام گام میزنم دهنم دار میکنه اون شورا تو یا گارش داش گاش دیگه دار سوال نکنه 1800 چند گفتم بابا نگو فقط 3600 گفتم 1800 کدوم میزنه شرینا میری 1800 کدوم میزنه او شاه رقم 6 میریم اکای دلار جون اومد اکای دلار رقم 6 شرینا رقم 6 12 پیش یانگا فقط او میگه با خدا که همین در همین یا استغفر دوم میکنم در آخر دوم او با پیش یا برام خالیشون بریم رقم 7 اکای دلار اومدی هو رقم 7 20 رقم 1 10 اکای دلار جون روز کردی رقم 2 اکای الهام بگه او میگه شیطان انجام خویش کنم اکای الهام بگه او میگه رقم 2 شروع 31 رقم 3 21 رقم 4 21 رقم 5 رقم فخری مو 10 شیپالانگو بو رقم 2 شارگه من رقم 3 او نار تومون شیپالانگو آش بولدم شیره نار هم اکساق شما شیپالانگو هم اکساق شما دید اکای همه که آش شامگه آدمایی که چرا بوده
چورا دا کی بود مکجون جنگل اکای دلیجون رقم 4 بگیر دیگه هم نسای اکای دلیجون رقم 4 بگیر اکای دلی دوازی پلاسوی دا اکای دلی 4 بتون تکجون اکای دلیجون اکای شما جون صبر میکنیم او چه اخ تکجون ما او چه اخیم اول بعد دی اکای کی بود و اکای انا اختیبا ما ببینم نه اکای دلی همین اکای میدونم آدم بازی مثلا کنم ولی پیرم میکنم دنجا میریم اکای بوس یک ادام داشته پرانجو میریم اکای هم بگم اکای روما شیپالان او میمونه اکای فخردین 3300 دیگه میمونه اکای ساعت مرود 1500 دیگه میمونه اکای الهام بگ 1600 دیگه میمونه اکای بابا جون 400 دیگه میمونه اکای دلیر رقم 4 اکای دلیر 200 دیگه میمونه دوباره 500 700 میریم دالشی همه در مورد بوری شیپالانگو اکای الهام بگ بلا یا رقم تا پاس کردیم اکای الهام بگ 4 تا پاس میکنیم 1700 دیگه میمونه میریم دالشی رقم 3 22 رقم 4 20 دو رقم دیگه سوخن بخشن رقم 5 10 رقم 6 22 رقم 7 20 رقم 1 10 رقم 2 6 برمیگه رقم 2 21 22 ورا میدونه شیپالانگو وراجون چرا وراجون موافق طلبی بچه ها میریم اکا جونو شیپالانگو وراش رقم 3 و رقم 6 رنگ جونون گازدم رقم 4 میریم رقم 2 4 رقم 2 اکای هم رقم 2 میریم اکای فخری رقم 5 میریم 4 پاس کنه شزن 4 پاس کنه اکای داله میتونی اکای بابا جون رقم 7 میریم رقم 1 4 اکای دلیل اکای شما همینجا ببرد اکای دلیل رقم 4 میدونه اکای جون 4 پاس اکای هم رقم 2 4 میریم دالشی رقم 1 مخولی مودسا شیره نه رقم 1 دواره 300 روبله خولی مودسا 4 گیری تو تکای هم بگون 4 گیری تو مود رقم 1 مخولی مود شیره نه رقم 1 مخولی مود او رقم 1 خوله شیپالانگو اکای سوادمو رقم 1 درو وارده تموم میریم دالشی اکای سوادمو رقم 1 شگیری تا شیپالانگو سویبو رقم گیری تا اکای مارجون او میگه شیر نه او میگیم گپ تموم حجی بودن کرده شیر نه گپ تموم او میگه شیپالانگو میریم دالشی ای نارتوم شیر نه رقمی سه نشونه رقم 4 میمون правильно شیپالانگو جا بگدیلو میموجو بوجون لامه فخیم اکای الهام بگ شیپالان 1100 روبله هستالز اکای فخردین شیپالان اکای من 3000 دیگر هستالز اکای باباجون نومر 3 100 روبله هستالز اکای سوادمون نومر ادین 3200 روبله هستالز میریم دالشی باباجون لامه فخیم او میگه من رقمی 4 بکشویم رقم 4 4 کیای اکای الهام بگ یا او دیگه اکای الهام بگ یا او دیگه میکفونوشا اکای الهام بگ یا او دیگه کی میکفونوش خنک بشه اکای الهام بگ او خنک بشه بچا ترینکا رقم 5 20 رقم 6 22 رقم 7 22 12 بوده رقم 20 رقم 1 20 رقم 2 رقم 3 3 تا ولی 3 ولد برمادن 4 دام شکستش شیپالانگو ویگرا نومر 4 на 3 дама او میگه میری انا رسید خطی
او من رسید نمیدونم خود چشم واره میره داشت پاپو تمام اکای رمجان میری میشکنه خرید بودی را اکای فاخته میگه اونا شما بجای سه ولی سه کنال نمی بیاش توکل جنو اکای فاخته را خودش بعد نبوده که میونش شکافم سه پسته دانگانه بود سه پسته دانگانه اکل چورلیک گاب نیست پسته دانگانه ایمو دابورم اشکای پامانگو پسته ما سه تا جنون ایلاو برومد سه تا جنون ایلاو با کانال ایمو جنون ایلاو بودن سه تا کانال یک سه تا کانال جنون ایلاو برومد اشکای پامانگو جنون ایلاو بریم اکای روما 500 پاف اشکای پامان 400 دیگه دونا اکای فخری 3002 شکریون 2800 دیگه دونا اکای سوادو 1100 دونا اکای هومک 1100 داشتی 2900 2800 دیگه دونا کجا پراوی نکجا اکای بابو شیپالان او میشیم اکای دل او میشیم بریم او مگه اکای شما جو میسیم بعد خورخموز خولی بشم بهتون بازی کنم پس چور پس تمام اکای شما رقم 4 میگی رقم 5 22 رقم 6 11 رقم 7 تمام 22 بعد یکون 4 اخر رقم 1 10 رقم 2 11 رقم 3 10 رقم 4 20 22 موافق تبع بچه‌ها اکای دلیجون بالا زنگ تمام اکای دلیجون شما شیرنا بالاش رقم 5 رقم 7 شیر پالانگو بریم رقم 2 اکای الهومبک اکای فخرینجان بودرم تا اکای فخردین رقم 3 اکای سوادمرود رقم 1 اکای رمان رقم 6 اکای سوادمرود رقم 1 اکای رمان رقم 6 4 متر در اکای الهومبک 2 4 اکای الهومبک میریم اکای روماجون عادی میرکت همش شیرنر بازی پلاستو رقم 4 اختر بدی کن ورا بگو اخیال ورا بگو اخیال بدون تا اکای فخرینجان فکرای بدی ندا او میگیم ورا درو واردن تاکاجون دا ورا درو واردن تو شیر پلانگو رقمو تو ورا درو واردن میری دارشی گپ تمام جنون اینا با پیشون بوتو میفهمید کوری کداگی تو کوری باز نیست کوری کداگی تو همین خیلی پدانادی کورا درو ندا شی پلانگو جنون اینا درو بریم اکای شما جو برای می رختش شی بچا رقم 4 تا موضوع پراسه بوتو هم اکساخ شما شی پلانگو هم اکساخ شما ده زنده باشین نار کومینوخی کی پارتو تپ پیشنهاد بریم اکای الهومبک 2800 2200 اون پراوینا کجا پراوینا اکای فخرینجون گپ تمام 2800 2500 اون پراوینا کجا اکای سوادمرود رقم 1 اکاجون 1100 گلون پراوینا کجا اکای روما 400 100 рублей осталось правильно 1 2 3 4 5 6 7 بریم кто выиграл 1800 рублей Ошава. Номер 6 откроем. Номер 6. Да. Номер 7. 10. Номер 1. Номер 1. 10. Номер 2. 12. رقم 3. اکای فقری اختم یا او بگو اکای فخری او بگو شماش خمارش نمره کی میزنانشا اکای فخری خمارش مرد میزنانش با خنک شما میزنانش دا دیگه اوی خنک شد 22 خنک شد که میزنانشا یا خنک میزنانشا دی بارا میشه بومش نگو او دیگه اکای فخری نه 11 شش برو مگیار زالا رقمی 5 21 بور رقمی 3 او شاکان ترک دیگه کدی بود خرید اکای بونج او اکای سلیم و شما در کجای ما او مگه شی فلانگو او گل بوله تریزا
8 5 بوسوندا خری بود که سوال خری بود که فقط میذارم من داشتی جو حسن اکای سلیم جون نهال رقم خوله زاو شبنه است کنم اگم یا آدم پاس واسه اگم ده که خولی به شوفی هم پاس کنم وقتی اکای سلیم جون خوشه فلان جون اکای با جون میریم یه همه شی فلان اکای سلیم و رقم 7 میگیره که جون اکای سلیم و رقم 7 میگیره که اکای با جون خوشه نه بریم او اکای روما او اکای فخرین ده 1500 شکل کارت زد انا ها 1500 جمع 1800 4300 میلیون 4100 روبلی اکای ساعت مرود 700 روبلی دیمون کجون اکای الهام بیگ انا کجون 2100 روبلی دیمون کجون اکای بابا جون شما شیر نه اکای شما رقمی 4 کجون انا 200 روبلی دیمون اکای سلیمو رقم میاف اکای سلیمو رقم میاف اکاجون رقمی که شیر نه بوزه دوام میتین اکای سلیمو رقم میاف اختر رقمی که شیر نه بوزه دوام میتین کجون من دارم شاید میرم کنی افیر با کامتا پیش میکنیم اکای فخری کارتات زود ایجاد ترینکن که گل باز نرفت تموم اکای بونجون ایجاد چه که مغازین 1001 مایده چیره در اومدگی غیر اشری مرغ غیر چیزی قیمت همه چی میوی این جانم خالیه فقط همه چی میوی غیر اشری مرغ غیر ایواره 50000 اکای سلمه کفون شفالانگو فاکه پاستان رقمی 4 11 رقم 5 ده شیر دکتا بگیم میون شام پرنسس میتونه رقم 6 21 رقم 7 10 رقم 1 20 رقم 2 21 رقم 3 21 21 میگیم 200 روبلی برا شیر پلانگو 200 روبلی برا شما میدونیم او میگیم شیر نه برا میدونیم 200 روبلی او شیر نه برا شده رقمی 6 1 2 3 میریم اکای سوالمون 1 میریم اکای سوالمون رقم 1 اکای سلیموف رقم 7 تا پول دادم در کجا رفت کنم کجا اکای سلیموف رقم 7 بریم اکای 4 5 اکای فخری رقم 5 دو اکای فخری جون بریم اکای فخری رقم 5 رقم 4 اکای شما میدونه رقم تا نداره در اکای همه میتونه میره اکای فخری نمیگه اکای فخری اکای شما جواب بده شی پا نه پاس ولی تمام اکای الهام رقم 4 او اکای فخری جون درو واردم شی پا جون اکی میدونم که خالی برام میدونی درو واردم نری سه نشونه از 4 میشه پلنگو هم مدام بود بوری چون 6 نشونه از 7 میتونی او میگه شروع نه او میگه 6 نشونه از 7 بریم گپ تموم ای بخلوت فکر بدی نداد در چه فکر دندگی بچه در چه میفسه لودی بزرسلی میدادا таки слава плохого сказал вот такой надо русский разговаривать как я хотел разговаривать рус میگه که من درست میگم کایف میکنم مثلا خیلی کلمه نیستم اون نه کلمه نه اختراع کردیم تا گفتم زمانا پیش رفته اونا شما در کایفون مدام برماده گشته شد نفهمم کلمه نه ساخته نتونیم بریم اکای سوادونو گپ بین مجدونم 500 دیگر نونا اکای سلیمو گپ بین خون کجون انا 700 روبل دیگر نونا کجون 1000 دوم کجون اکای فخردین گپ بین خون گپ بین مجدونم میشه 1900 دیگر نونا اکای الهام گپ بین خون با گپ بین مجدونم 1900 دیگر نونا او میگه کفونون شش خطی میره شیر پلنگو 6 خطی میره با اگوسمی اکای سلیمو همینجا کجونی ما اکای سلیمو همینجا شیر پلنگ
6 خطی 3 رفت یا خطی اوکی پاس 6 خطی 3 یا خطی 7 6 خطی 3 یا خطی 7 جواب شده ای 7 بک خونو خطی 3 ای خطا کردی 3 ولید رقم 1 11 رقم 2 21 رقم 3 21 رقم 4 22 رقم 5 20 رقم 6 20 او میگم او شبکه سلیم افا بره دارشی 1200 رو مکه سلیم او شاشه نه او شاگرد سکه رمجان پافتو بوده رکھتے رکھے نه بره به جنگ دارشی او شبکه سلیم افا 1200 رو بود بره به جنگ دارشی که سلیم به جنگ دارشی زنده باشه شه پروانه او میگیم هم سخت شما شروع داد هم سخت شما ما با شما میفخریم میگیم درس میدیم روحان هم جسمان افضل رقم یک بره شروع داد گل اکای الهام بجان کشیدیم بنا شیر انجام این دو گلش میکنه اکجان اکای فخری شه پران 3700 اکای سوادورو 400 اکای الهام بگ 1800 اکای سلیمو 700 شکجان 1900 شکجان 1800 نمونه اکای الهام بگ شه پر اکای الهام اکای شما او نمونه بریم انا اکای روما 500 پافته 200 تا 400 روبل دیگه شما من درش رقمی 1 رقمی 1 رقمی 1 10 رقمی 2 رقمی 2 22 رقمی 3 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 12 رقمی 5 رقمی 5 10 رقمی 6 رقمی 6 11 رقمی 7 رقمی 7 21 او چوار پاس کردم برو رقمی 2 اوشا رقمی 3 بریم اکای نوبگ اوشا شیدن شه پرانگوی مردم ای بیرون اکای شما جان خوشا شیدن خوشا رخجان آدمای بیرون اکای انا معروف اکای خوشبخت همیو دامجه شه پرانگو رقمی 4 مون خولیا رقمی 4 مون دابودی پرانگو خولیا شه پرانگو میدونه میگیریمش زنده باشه شه پرانگو زنده و سربلند باشه بریم شروع در رقمی 4 مون خولیا شروع رقمو گیر اکای رو ما گفتای بگی جواب نیست اکای رو در رقم بزرگ در رقم بزرگ کار نیست بریم داش پروس آدمای بیرون میاد آدمای بیرون میاد نیست خد آدمای بیرون میاد دیگه ایلو جشن تو اکای رو ما 46 از سال 200 روبل بله اکای فخری 3500 3500 روبل اکای سوادور 300 روبل از سال اکای الهام بگ 2300 روبل دیگه کرد 2300 مونده اکای سالیمو شیپانا 1700 دیگه مونده تمام میریم دارشی همه دبور برو بریم رقمی 3 اکای شما جان خوشا شیپانا رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 30 نکی میگن رقمی 30 نمار دایره شد 30 تا رقمی 2 مرد برمد 22 بو رقمی 30 اکای ساعت منوجون او میگیم اکای ساعت منوجون او میگیم هنجا باشه شه بچه او اکا بافتون سر روز روز ماشین حرکت دست کدام بریم درشی یه زنده باشه شه نار زنده باشه مزدگی و اوش شوا مزدگی و اوش شوا رو افتادن هم بشه تموم وقتا همون سهر اکو توخوز اکو سهر مدار دو چشم برم ای سهر اکو سهریمون دار دو میدرو برم بریم او رقم یک زن رقم دوی شه پلانگو بریم دارشی
زنده باشه شیپالانگو اکای روما شیپالان او اکای فخری 3300 دیگر اکای سوادمرود 800 دیگر مثلا 300 داشتی اکای هومک 10300 داشت 12200 روبل دیگر اکای سلیموف شیپالان 1600 روبل دیگر من داشت و رقمی 2 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 گلا داو تا کنیم 7 تک شدن سر کنیم 20 رقم 1 تو تاونی دوستان رو گم نکن 11 بو رقمی 4 گر برتر نفس خود امیر ایمان از کاری گل سیاه تو حاجی زوهان دوستان باشه که گیر از دست دوست یک عروض با خود گیره دیگری بردوست بریم درش او اکه در بازی بود کم تایم پرایلش دیگر دوستان باشه که گیر از دست دوست یک کارت با خود گیره دیگری بردوست بریم درش او میگیم همه سخت شد نه او زنده و شیپالانگو زنده و سربلند و پین ما با شما میفخریم اکه فخریم ما با جنون لاو خطی پرنسیس میفخریم همه سخت شما شده نه همه سخت شما دین زنده و سربلند و خونه آباد باشید توی مبارک اکه روما شیپالان 400 اونا اکه فخری 3100 دیگر اونا اکه سوادمرود 700 دیگر اونا اکه ایتومک 2100 دیگر اونا اکه سلیموف 1500 دیگر اونا برید اکه سلیموف او میگه بابا چادک جوی اکجون رقم 5 گپ تمام 10 رقم 6 10 تو 20 رقم 1 اکه سلیموف 20 رقم 1 ای نارد بینو اکا 22 رقم 2 20 رقم 3 22 رقم 4 10 22 موافق طلای بچه ها موافق طلای بچه ها تیار شیم و نزدیک اوش میخریم 2 سال پس بریم دارشی ورندره ها رقم 1 رقم 3 ورقه 10 رقم 2 میریم 2 جوش دمه دروریم 4 جوش دمه دروریم اکه فخرن جوش دمه دروریم اکه سلیموف نیدی تبدیل مکه جون اکه الهومه رقم 2 اکه فخرن رقمی انا 5 اکه روما رقمی 4 رقمی 6 اکه سلیموف رقمی 7 یعنی دارش همه دا او شاک کدوم ده 1800 روبل او میگیم زنده و سربلند باشه شیپالانگو زنده و سربلند باشه ما با شما میفخریم میگه روحان جسمان همه قسم شما شده نرو همه قسم شما دین تا توانین دوستان رو بکنید دوستانی مهربان رو بکنید در جهان بدوست بودن مشکل است مشکل آسان کنید دو کسان رو بکنید ای دوست بیا که همسفر شوید دوستم باز دوستان در پدرت رحمت یک نشان عدو میری او شاشوی نرو 1800 روبل کدوم میزنم تموم گپ تموم اکه روما شیپالان 500 پاوش تکجون 300 دیگر دونا اکه فخردین رقم 5 اکجون اومد که باشو شیر نار 3100 داشت 1800 دیگر دونا بیره داشی اکه ایلهومبگ رقم 2 اکجون 1800 مونده اکه سلیموف رقمی انا 7200 روبل دیگر دونا بره دال شیپالانگو بره دالشی هر کی ما رو یا از عمرش برخوردار میگه بره رقمی 2 اکای الهومک 20 3 31 او 4 20 5 21 6 21 7 11 1 12 او میگم اکه فخرینیون او شواکا میره دارشی همه کسخ شما شیروی نه همه کسخ شما دین اکه جنو ما با شما میفخریم میگه میره دارشی
زنده باش شیرین. تا تمام دوستان رو گونه کنید، دوستان مهربان رو گونه کنید. در جهان به دوست بودن مشکل است، مشکل آسان رو پیش کسان رو گونه کنید. برین درشید. زنده باشه شیرین، زنده باشین. رقم 3 زن، رقم 4 میرین رو هفته میشه شیپالنگو و روها اپیشن. زدگیر آش میشن میگیم بود دیگه رو میگه که رو هفته میشه. میرین درشید. اکی رو ما 100 روبل اصل است. اکی فخردین 2800 جمعی 1300 2800 جمعی 1800 دیگه 1800 دیگه 4600 4400 دیگه نمکه جون. اکی ساعت مرود شیپالان 600 روبل دیگه. اکی رومک 1700 روبل دیگه. اکی سلیم 1100 روبل دیگه. اما من درشه رقمی 4 رقمی 4 11 5 21 6 20 7 22 1 20 2 10 3 21 bu رقم ya خوشم میگه من رقم 1 او میگه شیرین او میگه گپ تمام شیرین گپ تمام حاجی و جان کدو فر ولی دارشی هم اکسخ شو شیرین هم اکسخ شما دی ما با شما میپخیم شیرین ای نارتون شیرین ایو میگه بریم تا تمام دوستان رو گونه کنید دوستان مهربان گوری تمام رقم دیگه ایزاشو میکشیم رقمی 7000 رقم اگه درا ایزاشو کشیدیم اینا یکمش نرمال یای دیمش بزه اومد به تعب اومد سهمش رو بحبشه به تعبی اومد دارشی اکه رو پافتوره کجون اکه رو مجون هم رقم پافتوره شیرین بین دارشی اکه فخردین 4400 شکرون 4200 روبل دیگه نمونه правильно اکه ساعت مرو 500 دیگه نمونه اکه لومک 1700 شکرون 1600 دیگه نمونه اکه سلیم 1600 روبل دیگه نمونه میریم هفتو اکه رو مجون ساعت دیگه میپرسه شیرین در رقم دو کجون من دارشی کافوندان میگیمش تو چیگه میشه رقم 1 20 2 11 3 22 4 10 5 10 6 12 7 11 bu رقم 3 o şamı akara au gap tamam au megin زنده و سربلند و شکر رو مجموع رکت هم میکنیم بوجه دوام بتشه نه رکت هم میکنیم بوجه دوام بتیم تمام شکر رو مجموع خوشان شده زنده و سلامه و شکر او اوی بریم شهید پرنگو رقمی 4 و 6 رو خولی هست مردمی بیرون عیبودی رقمی 4 و 6 خولی هست شهید پرنگو بریم به جنگیم دارشی 4 و 6 خولی هست او رقمی 13 رقمی 4 بریم اکادون رقمی 4 و 6 خولی هست شهید نه 4 و 6 خولی هست او مگیم اکه فخریون 4200 4600 اونا اکه ساعت منو 400 دیگه اونا 4 و 6 اکه علمت اخی دکدو رکته میکشه نه میرین اکه هومبک 1500 دیگه اونا اکه سلیمو 1500 دیگه اونا اکه علمت رقمی 4 رقمی 6 اکه جون رکته میکنه اکه علمت جون رکته میکنه موزه دوام میتیم میرین دارشی کرد درش مخدوی اکه علمت جون رکته میکشه نه او مگیم اکه علمت 600 پا افتاد 400 دیگه شونا میرین دارشی
اکه ارمجان آمدی رقم 4 تکشون. رقم 4 اکه ارمد 20 5 21 6 10 7 11 رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 bu رقم 5 aşağı اون میگه 21 پرایم 20 aşağı رقم 6 بریم اون میگه شروع اون میگه اکل اینا همینجا اون میگیم اکل فقجون اون میگه اکل سلیم اون میگه اکل ایشین اکل سوالمرود اکل ارماد اون میگه شروع همینجا استرگو رقمو هم اکساقشون شروع زنده باش اکل سلیم و شلپلان نره بینم اکل ارماد زنده باش اکل سلیم و در کجای تاجیکستان رو دیخل شلپلان در کجای تاجیکستان شهرنان بریم دارشی 5000 بریم زنده باشی شروع زنده باشین بریم دارشی اکل فخردین 4600 او 500 اونا اکل سوالمرود او 300 دیگر اونا اکل الهامبک او 1400 دیگر اونا اکل سلیموف او 1400 دیگر اونا اکل المان او 200 دیگر اونا زرافشون از زرافشون نکنم بریم رقم 6 رقم 6 21 رقم 7 11 رقم 1 20 2 10 رقم 3 22 4 11 چند توز بومد یا توز دو توز سه توز بومده رقم 5 21 او شاکر فخردین او میگیم 3005 3005 بره دارشی به زنده و شیرینار زنده و سربلند باشین او شما میگیم همین دست که بیاد دولی تمام اکل نومیجو ایزور شما کشودی ایزوره شما کشودی در طرف اونشا تو چیکار بشه ایزور شما کشودی او میگیم رقمی 4 بریم 2 اولش بتا او اکل نومبک او اکل نومبک او اکل فخردین شیپاران 5400 اکل سوالمرود 200 اکل نومبک 1300 اکل سلیم 1300 اکل ارماد او 4 10 5 20 6 10 7 11 1 21 او میگیم 2 23 سه کم میوشکن 11 بور رقمی 2 او شاکه او میگیم همین شد پلان کارتون داده او بگه من کیف میکنم اونا شما برا هم شما کیف نگیرن هم ما با اوگیو شما اکی هر چیز اون پریکش داده او نگه مون دینی قرار نمیگیره او بگین شد پلانگو من همیشه او میگیم زنده باشین همین کانال نوش علیش کم او بمونیم چون ازی او بریم 2000 رقم 3 بریم ازی او بریم اکل فخردی 5200 اکا جون اکل سوالمرود 100 رو دیگر دونا اکل الهامبک شیپاران 1300 1800 دیگر دونا اکل سلیمو 1200 دیگر دونا اکل ارما 600 بو پارد 400 دیگر دونا بریم درسی بد نموندم او موندنی بد نموندم کیرا او بگیم کیرا نمونده اکا بریم رقم 3 رقم 3 21 رقم 4 20 5 10 6 من نمونا من نما من او موندنی بدم نموندم
رقم 6 بیستم اختار همون نشه واقعی رقم 7 21 او میگیم او میگیم بمون رقم 1 12 رقم 2 11 21 اینا میگیریم موافق طلای بچه‌های بنادرو یا بالا چشم او میگیم درس بریم زنده باشه شروع برام بدونیم رقمی 7 رقمی انا 3 نشونه 4 میریم اگه این هم رقمی 2 اگه فخری رقمی 5 رفتیم 2 5 برای او الان درگوش لوا میریم 4 6 1 سویبو رقمو 4 6 1 اگه الماجو نداره اگه پاس میرسه شینا من درسی اگه الماد اگه سواد برود میرسه سویبو رقمو یک 6 4 مخوری میرسه شینا او پس اگه الماد پاس نحساب دهی اگه این هم بگ 4 6 کدام میشه میگیره کجون 6 تمام من درس بیایم 7 odam اگه در زیر تلو او در خالص میکنم odamı بردارم پاتم رقم 1 2 مو 1 4 مخوله اگه ساعت روز جواب مردم بیرون بودی رقم 1 4 خوله دوباره او میگین رقم 1 4 مخوله دوباره شروع نه رقم 1 4 مخوله تو که شدی رقم 1 4 خوله اگه فخری تامش آبودی 10 odam زیر تیبود یک رقم پول کردن تسی 10 odam زیر تیبود 2 رقم بزرگ داد رودن تسی اگه جنو رقمی 2 1 4 مخوله هیچ کنه دوان یک هدرو واردم 4 مخولی اگه گفتن دانو پاس ما کسی گو درو شو گو بیزو کسی کامل گو اگه ساعت برو 2 ساعت دیگه پارتیم 4 خولیمون اپام میگنی ولی که سامی میگه ایک گوده کی خیراش هم ناودی خیلی ندارم خب که دام تا بگی بود کارتا کشیدم میگه سه تا او odam خفایل نمیکنه میگه اوزی چوا نمید درو آدم مشان وادی بار گامز بریم اکیل هومبیک 2 6 اکیل جو اختار جو شکیما 1200 اونایی نمیدونم وقت دو اکیل فخردین 4200 اونا اکیل ساعت رو 200 پارچه نه داشتی میبره پول دایی باره بالی رقم 5 خیلی ندارم رقم 5 11 رقم 6 20 7 های بولوش میترسن آدم بولوش میترسن که پولش خود خیلی کم 20 1 اکیل ساعت مرد همینجا اکیل ساعت مرد بازار هم اکیل رو آگی اکیل ساعت مرد اون میگیم که خنک شد سی او افیوت خفایده رقم 2 22 بوده ای 3 20 بوده او شبکه 3 کارتا که دوازم بود اینها رقم 1 که بازار در وارد من دارشی او شبکه ساعت مرجان او ششه نه من دارشی زنده باشه شیر نه زنده و سربلند باشه ما با شما میفخریم دیدین هم بدونه خوبه این همین در لباج که همه میتونم بودم که بازارم بدونه که من اصلا همین خولی باشه باید که بدونه همه ادام میتونم او شوا زنده باشه شیر نه می جنگیم دار شیر نه می جنگیم اکی فخردین شیپران 4700 کجا میدونی بگو اکی ساعت مروجون 1200 گدونا که 200 میتونی بری اکی الهام بیک 1100 دیگه دونا
Akay Salimov şeypalan Hazır sad diğer de ona. Akay Erman şeypalan sad diğer de ona. Benim danışayım. Akami dı. Bistidı. Akami şey. 11. Akami ço. 20. 5. Au. تکرارش پلنگو ای جامعه 6 20 او دو پنکو 2 به رقمی 7 11 1 10 بور رقمی 5 او شوا او به داشت اکادیون بی علایتی زنه بخود لای دونه ای پلنگ آنها کافه پس برا اکادیون یک لایتی زیر کنیتون شیرین ها لایتی زیر کنیتون او اکه فرده شا به دارشی هم اکثر شو شیرین ها به جانگیر دارشی توتاونه دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید آنها ایروز شد بره دارش شیرین ها رقم 6 ما با شما میگه من فخر هم رو هم اگر فخرین ما با شما فخر دوامش خلا شیرینه دوامش اگر فخری دوامش 5100 مخجون 4700 داشتی اگر سوالو 1100 اگر الهام بیگ 1000 اگر سلیم 1000 مخجون اگر ایران او جسمان هم روحان من رقم 6 رقم 6 20 بله پرایو رقم 7 او ترینکاشکا رقم 1 21 رقم 2 10 رقم 3 22 رقم 4 او میلیون 7 شکست اکای سالم او ابرا بگه که رقم 5 10 او رقم 4 اکای الماجون اوش شاشه پلان ببین دارش رقم 5 میلیون 7 شکست اینجا روزی میونشکنی بوده شی پلانگو روزی میونشکنی بوده میرم اوش شوا ولی اوش شوا کنه اکای الماجون اوش شاشه نه همین کودی خدو اکان دید ست بود پاسا چی نه ها فاکه سلیمو فنج اون اسکو چور اکای ادمار هم اکثر شوشه پلانگو هم اکثر شوده به مرخم 5 زنده باشین جابو گدیلا بگدیلو جابو گدیلا بگدیلو مری اکای فخردین یا تو زمانی که ما خد دفتر سی شو مری اکای فخردین رقم 5 رقم 3 اکادون 4900 5100 داشت 4900 میمونه میریم دارشی اکای ساعت مرود رقم 1 اکای من که باشه 1100 داشت اکا ایسیش نشکم 1000 دیگر میمونه میریم دارشی اکای الهمه رقم 2 اکای من که باشه اکا 1000 داشت ایسیش نشکم 900 دیگر میمونه میریم دارشی اکای سلیمو رقم 7 اکای ایسیش نشکم 900 دیگر میمونه اکای ارماد رقم تا ایسیش نشکم رقم 4 رقم 6 تا 400 دیگر نمونه من دارشی 1 2 3 4 5 6 7 من دارشی او شاشرو نه من اکادیونو گلا داو تا کنیم 5 چلانش سر کردیم 21 رقم 6 10 7 10 1 21 رقم 2 10 3 10 4 22 من دارشی برای که دو توز بونایی بود اشتباه بود من رقم 5 او مگه شروع نه سن دوبرو پجان وات
گفتم یا لایک مجبور کردم زدم مجبوری بو هم اکساخشون شده نه اوش اکمی چورا اوش میگیم به چورا بخرو ما برو چورا چند سال بگیم دا همین اکی اینا کایف کلا بزرگ که وام کی اوش کنه بروی اکی اینا کانت آو خود تو قضیه نشه بود دلای آن ها بولای اومد چور لایک شه پرانگو چور لایک شه میرین آو بگین شروع نه آو بگین چور لایک شه همین 10 لایک همین نه کار تو 15 تا خیلی اون دوشه نه که مردم از ول مرده بودم نه دارسی اکی فخردین 4700 دیگه اونا اکی سعد مرود 900 دیگه اونا اکی الهامک 800 دیگه اونا اکی سلیم 800 دیگه اونا اکی علما شیپلان 800 روبل دیگه اونا دیدی اکی علما با مردم برابر شد نه دارسی رقمش 5 20 6 20 7 20 یک 20 2 20 3 11 12 تا رقم 4 11 این چی شد؟ بخدا خوب 11 20 20 20 20 20 اینم بگیریم 20 20 20 20 20 صاحبا رقم 100 روبلی رقم تا نوارم درو رقم 100 روبلی ای سر بکش اکه فخری ست همون 100 روبلی گو بوزی نه درماده سنو خاکه فخری میریم تمام اکه المدبار رقم 4 تا بود رو 100 روبلا نباشید اکه الهامه بتیم خواهد نه شو میش دادم کردم 5 رقم 20 بودیم ایرون چیکار 5 رقم 20 میشه او میگیم تمام نگیرم بتونم اکه اینا بگم زنده باشه پرنگو زنده باشه میره دارشی صد روبل اکه فخری میرسه کنه 4600 اونا 100 روبل اکه الهامک 700 دیگه شون میره دارشی رقم 6 دا ویگش 800 روبل اکه 800 روبل رقم 7 21 رقم 1 22 رقم 2 33 او رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 او مگه شپرنگو خوب رقم 2 800 رو باشد میره دارشی او شاکر نومک میره دارشی میره زنده باشه نه میره به جنگیم هم اکثر شما شپرنگو هم اکثر شما دیم ما با شما فخرنگه میریم دارشی تورتان دوستان رو گم نکشه دوستان مهربان رو گم نکشه میریم دارشی رقم 2000 رقم 3 رقم هم به جا او شما 800 رو شیدن او اکه فقیده 4400 اکه ساعت مرود 800 دیگر اکه الهامک 700 و 800 1500 1400 دیگر اکه اکه سلیمو 700 دیگر اونا اکه علما 600 دیگر اونا میره داشتید اکه الهامک بیاد برای وزمی زد برای همه وزمی رکورد رقم 3 20 اکه الهامک برای وزمی زد دیگه رقم 4 22 رقم 5 10 رقم 6 20
بگید رقمی 7 22 اکی کلا کدو خوش آمدی بیده اکی کدو خی رقمی 2 خوش آمد اکی 22 ای بچه و روی به تاف شدن سرولا بو 800 در سال گذشتیم بریم وارد صادروبلی شه پلنگو سویبو رقمو خیلی 35 نمی باید جوش ده بود بدون کوچیکه مشکل فخری رقمی 35 بریم 4 7 3 دوباره کردم بریم اکام نیست خودمون کارت نیسته خیلی خیلی خوش اومدی اکه ایرمد همینجا اکه ایرمد نیسته رقمی درامت 6 متر اکه ایرم بگی بریم اکه سوال برو رقم یک همه گیری اکه سوال برو رقم یک دواره دیساب در برام دور اکه سوال برو سه تکی رقم یا اکه اخیل کلو کاسی اخیل کلو عروی هرباد اکه میمونده اگر نفهمید کلا کلو بگم دیگه کلاشی چند شبکه کرد چون نشون نفهمیدید تمام اکه سالیم و رقم یک نگیرم میتونید او اکه سوال برو همینجا بده رقم یک همه گیرسته تمام اکه سوال برو اگر اخیده والا تمام اکه سوال برو هم اکه سوال شد ایدار زنده و سر بلند باشه زنده و سر بلند باشه میگه ما با شما میخواستیم دار شد شما نشه پرنگو هم اکثر شما دیم او رقم پرمه شرونه 1200 رو شما کتر میزنه یک کس سوی بوش درو وارده یک کس ساعت برو نیمو اکه فاقدی 4000 دونه اکه 4400 اکه نومه 1400 1200 اکه نومه اکه ساعت مرود 800 600 دونه موقعی من دارشی رقم 5 یک شویم کدام بزن او شما رقم 5 10 رقم 6 11 7 10 1 او 23 2 20 3 او میلیون 28 که 30 اکه اوفیس جنون او 20 اکه تعمیر شما دی بول رقم 3 او میگن جنون با پیش رقم 4 به زنده باشه پرنگو زنده و سربلند باشه ما با شما میفخریم شیرای نر ما با شما میفخریم نر تو میلیون که جنون او میگن شیپرنگو هم اکسخ شون شیرای نر هم اکسخ شما دی زنده و سربلند باشه شیپرنگو زنده و سربلند باشه ما با شما میفخریم این داشتی اکه سلیم آماده شد همین جای بازی کرده سن اکه سلیم آمادگی هست اکه سلیم بازی کرده سن شیپرنگو یه روز بیا کیف بازی بگیرم من دارشی من رقم 4 نفهم اکه دامیر جون من دارش شیرای نر من دارش او میگیم گپ تمام اکه فخری 3000 4000 دوشی کارتا دادیم 5000 دونه اکه جون اکه سوال مرود 500 دیگه دونه اکه همه 1100 دیگه دونه اکه سلیم و شیپرنگ 600 دیگه دونه اکه ایرمان 400 دیگه دونه من دارشی اکه دمیجو نفهم اکه جون گپ تا من رقمی 4 11 رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 رقم 1 قاس شگیری 31 او رقم 2 12 رقم 3 10 اکه سوال رو قاس شاکر فخری گیری با 31 او میگه من رقم 2 میگه در موضوع پلاستوی من در شیپرنگو خوشان شیرین او میگه گپ تمام این در تو میلون تا ونه دوستان رو دو نکنه میگن کنم خواهی بریم
هم اکثر شما شیپالنگو هم اکثر شما دیم ما با شما میفخریم هم روحان هم جسمان هم طرف ها خوشی گفت میون تشکیل که فخری رقم یک او دخترم میون شکستی در بودی پراتو میون تشکیل یک رقم دو بریم ای تو تاونه دوستان رو گم نکنم بگم هم خالی شگیم میری داشت اکه فخری 524800 گردونا اکه ساعتونو 500 چکجون 1000 دیگه دونه کجون شو اکه همه 1000 نمونه کجون اکه سالم و شیپانا او 500 اکه علما 200 میره دالشی رقم 2 حالت دکس تو موبایل معرض چیکار میکنی از سیاه بروخی رقم 3 23 نرد اکه سالم و او میگیم رقم 4 میگیم 22 میگیم رقم 5 20 رقم 6 10 رقم 7 12 رقم 1 11 bu رقم 4 رقم الماجه oşağı Alpan benim ama megim Slova zakończyli Slova zakończyli z drugiego Slova naczynim gap tamam Slova gap tamam çeşit şu barası gap Slova zakończyli Slova çıkarmış onlar şu an Rusya'nın daha da daha en daha şey زنده و سربلند و شکرجان ما زنده و سربلند باشیم ما با شما میفخریم درس میخوایم 5 یک کارتا ببرخم در کفیز با چو اکجان ما با چو اکا دمیرجان با چو شیرنان میره درشی اکای فخری 4600 گردونا اکای سعدون جان 900 روبل گردونا اکای الهامبک 800 900 روبل گردونا اکای سلیم و 400 روبل گردونا اکای ارماد 600 روبل گردونا میره درشی ها اکای سلیم و 800 سخای که اکای 5 10 ما تنم تو خجون اکای 6 20 اکای 7 12 1 22 2 20 3 22 4 20 22 وارم بدون تصادف شدن اکادیونو میگه دوباره زد این همون چی گپ تموم وارم بدونیم یک رقم 3 1 2 5 1 5 2 5 رو ما میریم شیپالنگو رقم 7 6 4 مخوله شیرنر 7 6 4 خوله او خاطر همه شب جنونه بریم اکل سلیم و رقم 7 رو برده 6 رنگ و دفعه اکل هم بگیریم بریم رقم 4 خوریم و شیرنر رقم 4 اکل سلیم و 7 4 بگیر اکل سلیم و 7 4 گفته اکل سلیم و جون بدرم های بدرم اکل سلیم و جون 200 رو دیگه اکتا که شیپالان میریم داشت همه پر شد همه پر کرده میریم او میگیم تمام توقع کجون رقم 1 نشون رقم 2 میریم گپ تمام بیش درگاه سلامانه چنین هر کس بدن او شاشره نه گفتی نه اینجا سایدل لبگردیجه بگه دیلو میگه میریم زنده و شیپالنگو زنده و سربلند باشیم ما با شما ها میفخریم گپ تمام بیش درگاه سلامانه چنین گپ تمام این نار تومینان هم اکثر شما شده نه هم اکثر شما دیم بین داغشی رقم میدونه شیپالنگو یک نشون دو جسمان روحان تمام اکثر فخری جون ما با شما میفخریم میگم که جسمان روحان شد تنگی دیگه از جا چه یکو بین داغشی آشا اکثر این همبک 2 6
300 geldi ona. Akay Fakhriddin şey falan 4300 geldi ona. Akay Salimov şey falan 200 geldi partakacağım ben de alışayım. Verin mikrofonu. Akay Salimov ver mikrofonu. Au. Akay İlhan Bey kimo coştu bu. Eder konuşuyor pardon. Ha bak kısa şama değil. Hakikaten bekledim şu an Salimov Akay. O kız amca mikrofonu şu Akay Salimov amca Akay Salimov. Akay Salimov amca Akay Salimov. O sabır au Akay Salimov. Verin. Oxi budur bir nə vəziyyət tamşa kəmədun. Ben güzel tamşa ben güzel tamam hani budur bir parafı tamam. Ha peş mənim. Tamam rəqəm idi. Si. Ne ki məgən si normaldir rəqəm ise 11 4 12 5 22 6 10 7 20 yak 20 yak. Bu rəqəm idi hoş o. Akay İlhan həmcə avum egin. زنده باشه شروع دار زنده و سبلا ماشین میره جای میره دار شه پرانگو میره دار شه او میگیم گپ تمام از درگاه سلامت چنین او بگین شروع دار او بگین هم اکساق شروع دار هم اکساق شما دیم سلطان دوستان را گل نکنه دوستان مهربان گل نکنه میره دار شه خمی سه میره شه پرانگو اکنون فخریم و با شما فخریم اکنون İlhan Bey 10,000 سال میشه 10,000 میمونه اکنون فخرین 4,000 سال میمونه اکنون سوالمون 800 دیگر میمونه اکنون سلیم و شیپران 500 پارف 200 روبل دیگر میمونه اکنون elma 400 روبل دیگر میمونه بریم دارشی روحان جسمانه او مگه میره اکنون سه 20 اکنون 4 20 اکنون 5 20 اکنون 6 20 7 23 1 10 2 3 bu میون 23 کسان میون 23 bu رقم دیگه چقدر شامل رقم 3 او میون 23 من بخاطر 23 زاکی نه به داشتم اکثر شو شروع نه هم اکثر شما دین bu هم میگن رقم میگن شد تیگ نمردن او و زنده و شروع نه زنده باشه 6 ساعت هم اکثر شما دین خودتان دوستان رو گناه کنید دوستان مهربان رو گناه کنید در جوان به دوست بودن مشکل است مشکلات شما دو کسان رو گناه کنید بریم دارشی لا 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 را بردم بالا مگه مشردن لا لا را بردم بالا جانا جانا جانم جانا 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 را بردم بالا بالا کی بردنش کرو دادنش کوچیک بالا اکای فخری لا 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 3,900 اکای سوالمو 700 دیگر اکای İlhan Bey انا 2,500 دیگر اکای سلیمو 100 روبلی استالس اکای elma 200 روبلی گذاشتم من دارشی او رقم 3 20 رقم 4 20 رقم 5
11 رقم 20 اکه کادو لوگوی کانال دارد بیونتر رقم 7 فقط بدون یک سر بگی این سر پریویچکت یا غیر از سر رقم دیگه دو رقم 1 20 رقم 2 10 کیزار 20 20 20 20 اینم بگیریم بریم ورا بدون شی پالانگو 300 روبلی ورا فیزی میریم ورا شی پالانگو 2 4 6 1 اکی هویک دو اکی اکام استچبخ ولی اکام میگن اکی کادو بریم اینو برای کی نومی و یا با عقله برای می اکی این هوبر رقم 2 اکی فقطی رقم 5 بریم اکی سالم و رقم 7 همتون تکجون تمام اکی سالم و رقم 7 او مگه بر دار رقم چند شد 4 شده ای پای او زنده باشه پالانگو الله آبرو دیوارا اکتو میشناسی چو کرد اکی انا نو شاعر هم یک جمع چو کرد چو شینا بره دارشی هم اکسخ شما دی زنده و سابلا باشه بیبی من میشناسی خال کدورا همین معلوم اکی برازاد او برای 1800 روبل زده کجون رقم 5 بعد ورا با خود دیگه زدی رقم 5 شپالانگو بریم یه زنده و شپالانگو زنده و سربالا من با بالاش دیگه 200 روبلی بریم دارشی اکی فایل هوبی 2500 دو شکجون 2300 دیگه اونا اکی فخردین یار زکجون اکی فخردین شپالانجون 3700 دیگه اونا اکی سلیمو اکجون او میشه نه او بریم دارش رقم 5 1000 روبلی چادر دو شوا رقم 5 11 رقم 6 10 7 21 1 21 2 10 3 21 4 21 او خیلی 4 12 پارت 4 22 او شاکه ارما میام رقم 5 او میگه شی پالانگو او میگیم گپ بکنچلس İzdurgos بمونستیم بریم دارشی هفت پاس اکر سلیم جون شی پالانجون شما در خجانی ما زنده و سلامت باشی او میگیم هفت پاس همه ایسا بخور شام درون گاب اکر سلیم جون لوگوی برام میدونه اکر ایجاد دارشه نه کانال ما و شما گاب تموم اکردون رقمی هفت و پستویمون اکردون رقمی هفت و خولیمون او زنده باشه اکردون میرم رقم 5 اکر سلام علمت خوشم میگیم گاو نیست اکادمی گاو نیست روز ما تاجیکستان بعد جاش کنم بریم اکر فخردین شیرپرنگ 3500 دیگه اونا اکر سالمون 600 دیگه اونا اکر الهامبک 2200 دیگه اونا کجون اکر سلیمو شما کجون ما او میگیم اکر ما 200 کجون 1000 او میمونا 1000 زدی شیرپرنگو رقمی 7 مخولیمون رقمی 7 خولی همین کسا پدیسا کنید چون شیرو نه رقمی 7 مخولیمون ادو دام دا پدیسا کنید برای کی برای هم 3 و 4 خولیمون 3 و 6 خولیمون ایسا 4 و 6 او
زنده باشه شیپالنگو، زنده باشه شیرینان. گپ تموم از درگو سلوانه چنین گپ تموم. بریم درشده odam پلیسا کاکاجان odamı ki اگر بدرویم مثلا وارودم میدوننده وارو خونه اون. چی میشه نمیشه. تو کی خوشگلی، تو کی دلبری، تو کی از همه زیباتری، تو کی دلبری. او گپ تموم از درگو سلوانه چنین. خیلی اکه فخری نمیجه او اکه فخری نرکتیم سیکه پارسان بو این اکه و بودیگر ساخت هیچ کلکی چهار شو نیست بیاگون خفاش کتا گیم دیگر نمیداره کنالیمو اکه وردیش که خفا نمیدون که او بودیگر نرمانی بود زد موبایل بلای موبایل میبینی یارو یا اکه درم آده بود بودی کرده بود نباد بگیم کی یا نپارتای بگیم یا همون اکه اون روزه که باید بازی میکرده کنه ما گو اکه هیچ خاله بودم تو رینکا و خیفتون نه ما بازی کردگی ما داریم میگم بازی کردگی ما سوال شما تو که میگم چی بازی نکنه میگم بازی کرد ای 500 خدا دورم 7000 کار 8000 رو کار برام یگو بازی زور بوده گفتم اگه یکم بود تا چی گفت گفتم تمام پگاه شما با هم پولش وای داد یگو اونا شو اگر بازی نکنه انا ها اکی بیلای در نامش شرکت فلان درمان اکی بیلای رقمی هفت مخوله شیرنان رقمی هفت مخوله کجا من تمام اکی بیلای میگه رقمی هفت میریم اکی بیلای رقمی هفت اکجان رقمی که بوده سر میکنه هم رقم پرگر همین رقمی پنج بود کی همین ما خولشی بسا که سیلکا پارتین او نگین او بیا یارم بیا یاری وفادارم ماهی تابانی دکن نداره گلی مانی ماهی ارمانی بریم اکجانو اکی بلنجا رکتا بکنیم بوزه سر میکنیم شیرنا ماهی تابانی هم حافظی هم سرایندگی در این کانال هست شیپالنگو گلی منی ماهی ارمانی زمزمه کانها بریم اکی بلند 500 بار 400 دیگه مکجان بریم درشیم او مگه بریم رقمی 5 رقم 5 11 رقم 6 20 رقم 7 اکی بلند رقم 7 20 رقم 1 20 رقم 2 10 رقم 3 23 او رقم 4 11 شیپالنگو بور رقمی 3 او شاکا می درش رقمی 4 او نگین هم اکساقشون شروع تا اون دوستان رو گم نکنید تا اون دوستان رو گم نکنید او هم اکساقشون شروع هم اکساقشون اکوم بدرویم جنگیم زنده باش شروع
او رقم 13 رقم 4 میریم. اینم تاریوش خطی میگه میریم. اینم تاریوش خطی. زنده و سربلند و شیرین میریم. اکی فخری یو شیپران 3500 شکلیون انا 3900 نکلیون. اکی سوادبرو 500 دیگر. اکی هم بیک شیپران 2100 روبلی. اکی بیلاین 300 روبل دیگر. اکی ارما شیپران 800 روبل دیگر. میریم دارش رقمی 4 رقمی 4 20 رقم 5 20 رقم 6 22 7 او اکای بیلاین گپ تمام. رقم 1 12 رقم 2 11 رقم 3 20 اکای بیلاین جو o şaşırım miyoşken nada zaçen gandagi هم مقصد شاşırına تمام دوستان رو کنید زنده باشید. برید برید درچی درتون میخ شما دارید گپ تموم این درگو سلوان اچنید می جنگیم درچی رقم 11 رقم 2 شرینا زنده و سربلند باشید. برید اکای فخری شیپران 3700 اکای سوادرود 400 اکای الهومبیک 2000 اکای بیلاین زچن گندگی تکایان 800 دیگر اکجون اونا بریم. اما اکای ارما شیپران 600 رو بگید اونا. او میرم رقم 1 11 رقم 2 10 رقم 3 11 رقم 4 20 رقم 5 او 33 رقم 6 21 رقم 7 11 اداختید bu رقم 5 اکای فخری زچن گندگی رقم 6 میریم. نرتون بدون هم اکسق شما کجونو هم اکسق شما داریم توتان دوستان رو گم نکنید. دوستان مهربان رو گم نکنید. در جهان به دوست بودن مشکل است. مشکل آسان کنید و کسان رو گم نکنید. اینیم تاریوش خطی میگه میریم درشی اینیم تاریوش خطی نرتون بدون او 5000 رقمش بریم. اکای فخریون میونشکن در چین 4100 نونا اکای سوادمرود 300 دیگر نونا اکای الهومبیک 1900 اکای بیلاین 700 اکای ارماد 400 رقم 6 او بگین خواه 3 تا 10 7 20 1 10 2 10 3 21 4 21 رقم 5 23 نه که bu رقمی 6 میلیون 5 شکست رقمی 7 برید. او میگه توتاونه دوستان رو گم نکنید. جا بگردید بگیم برید. زنده و شیرین هم اکسق شما داریم. توتاونه دوستان رو گم نکنید. دوستانی مهربان رو گم نکنید. تمام اکای الهومبیک سوخان اکسق جون برید درشید. شارک زن رقم 7 بریم درگون بکنیم.
بریم. اکل فخری شیپالان 3900 بچه تاکه. اکل سوالمو 200 روبل پچو تاک. اکل هومبک 1800 روبل پچو تاک. اکل بیلاین 600 روبل. اکل ایرمان 800 روبل اونا. بریم دانشه رقمی 7. رقمی 7 22. رقمی 1 10. رقمی 2 20. رقمی 3 23. او رقمی 4 10. رقمی 5 20. رقمی 6 20. همین 20 اخیر کاری شده کرده اخیر زد او شمگه رقمی 4 او نگه زنده و شایبانه باشه سربلند و شیره نه بری دارشی تا اونه دوستان گم نکنید زنده و شیپانگو او هم اکساس شما ده شیره نه سه تازه کردونو سه زمین و کمی اخمی چون مایل این که مایده وقت کدار دارشی بونشی اکل فخری 3900 شکریون 4300 اکل سوالمون 100 روبل است اکل هومک 1800 و 1700 اکل بیلاین 500 اکل ماد 600 رقم 4 31 او 5 20 رقم 6 10 رقم 7 11 رقم 1 او şey palanga روزی میوشکنه بدار میون سیوا که کشی کنن دیگه او 2 20 3 22 او شاکر ساعت مروجو با 3 ولی زدی می رقم 2 نارد بین معون اگین گپ تمام گپ تام از درگو سلوان şey palanga از درگو سلوان şey یک خواه چند نه یا بردار ولی چند خواه شمشون بولیم بریم پولیکاتو بریم درشی بریم درشی او تمام اکی الهامرگیون سخان ایو اکی صاحب پون اوله شکنم خیلم بریم زنده باشین شیپلانگو لبگلی اکل فخردین 4300 4100 گدون اکل سوالمرود 600 گدون 100 جون اکل هومک 1600 گدون اکل بیلاین 500 400 گدون اکل ارمات 400 روبل گدون دکار داری کتا رقم 2 11 رقم 3 20 4 11 رقم 5 20 او اکل هفت تخشون 6 10 7 10 1 22 او اکل ساعت مروجون میسیمت دو با پدرل بزنیم من درشی اکل افتادون رقم خولی شید پلنجون صبر بکنیم میشان بجنگیم دوارو رقم های امروز نقص دیگه خولی مونده سر اکل شیخ سلام علیکم خوشون اکل امرونه اکرامون اکل من درشی زنده و سربلند و شیپلنگو گپ تموم تاونه دوستان رو نکنید نه کامینون ایو اکل صاحب اولویه شکر o چند کس یک کس که داتا جون او اکل فخری همینجا اکل فخری همینجا اکل فخری او بگو اکل فخری او مگه شیدار چطور پوزیسیون بین دارشید اکل فخری 4100 3900 گد اونا اکل سوالون
100 دیگر اون. اکه الهام جون 1500 دیگر. اکه بیلاین 300 دیگر. اکه ارماد 200 دیگر. بریم رقم 2 12 رقم 3 10 رقم 4 20 رقم 5 20 اکه فرقی همجا که فرقی رقم 6 11 رقم 7 او سه تا سه دقیقه که فرقی نه رقم 1 20 او به رقم 1 چکا همه تو دمای خیلی مخدو اکه فرقی رقمش تنها 5 3 مخدو اکه یکم اکه وی مخدو معنوش که چه منه فهمی مخدو مخدو همه مخدو کلینتو پرسنل و همه را بگیم اکه هم بگه اکه فرقی اکه سوال بود اکه انا این بزرگاری که پرسنل بزرگی که پرسنل مخدو میدون اهمیت بزرگی داره مخدو بسیار آسان اکه وی گفته نمیشه آیویا مخدو همه ما یخی بدون همه شما وی پام بگیم همه شما وی پام حافظه رقم 1 میریم همشون هم بزرگای کانالمون رو بگیم ده همشون برادر میگیم که اکه فخری 3700 اکه سوادو 1000 اکه الهام بیگ 1400 برو من جون اکه بیلاین 300 1000 جون 800 200 پلاگات باشه اکه من اون اکه سالیم میاد ناو در کانال ما بوز کرده سرشو پادر بزرگ بگیم هر روز میتونه بزرگ بکنم رقم 1 10 پیش من نمیدونم نمیگه اکه سالیم کنی اون نمیگه اکه سالیم برو ما رقم 2 11 رقم 3 22 رقم 4 21 رقم 5 10 رقم 6 21 7 10 bu رقم 3 و شامل رقم 4 گاب نیست سپا پرانگو رقم 4 و 6 خالی شد اکه الماجون همینجا دیدی همین خلاقی آواز تمام روی اکه ایمان سبخایی پرانگو رقم 4 و 6 خالی شد نه 4 و 6 خالی شد اکه خیش رقم 4 هم تموش اکه سالیم و رقم 6 هم بود بری یکم اکه سالیم و کنیم در اکه سالیم و رقم 4 دیگه اکه خیش رقم 6 اکه افت همینجا از اکه افت نه 4 تمام اکه سالیم و رقم 4 اخید نه دارشی اکه افت همونجا اکه خیش رقم 6 هم تیم اکه خیش رقم 6 هم گیری تمام میریم اکه قهرمانجا صبر میکنه او چه تا شیرینار در کم صدقه 13 رقم 4 میریم اکه قهرمانجا صبر میکنه خول نشید او اکه رمضان ما اکه اومد بازیگرای ما اکه رمضان نه خولشی اکه دو رفت صبر میکنه او شبانه سمود سوی 20 رقم خواه او اکه فقدی میسو کل سنم نمیبره میرم داورا نمی درو روشن که سلام میگم این اکه الهام بکنم که میکنم میریم اکه فقدی 4100 اونا اکه سوادرو 900 دیگر اونا اکه الهام بیگ 1300 دیگر اونا اکه بیلاین 900 دیگر اونا اکه ارماد شما در خجون اکه سلیمو رقم 4 اکه خیز رقم 6 اوخه اکه رمضان داونو چند رقم خورشی شیرینار با دیوار چند اودان گیت اوخه اکه رمضان جون ها 300 اکه بیلان هوز چی داد که پدرکش حساب کنه او دو پدرکش حساب کرده مخی او اکه رمضان گفتی که با ما خدمت دونم گفت کنم تا کار دوم گفت چه ما زنگ زدم که اکه رمضان گفتی با ما خدمت دونم گفت چه کرد یا خوب بوده خوب خوولو گپو تا فراموش کردی من نیستم
Akay Ramazan رو می‌نویسیم یک کوچه Akay Ramazan یول پیریز بکنیم bu خلوش akay Akay Salim o 500 پارچه 400 دیگه شون Akay خیز 300 پارچه 200 دیگه دونه میره دارشی او میگه من رقمی 4 3 زدم رقمی 3 Akay bilen 300 دوشی خیلی بسیط تو زدم 1100 میشه من کویکم او Akay افت خوندم نبوده خاطر جون رقمی 4 نه خولش نبودی 20 رقم 5 20 Akay افت نه خولش نبودی رقم 6 12 رقم 7 11 رقم 1 10 رقم 2 20 bu رقم 3 bu 11 vereyim 21 دیگه 21 نیست فکرم 5 21 11 12 10 20 11 o şamage رقم 5 رقم 6 vereyim Akay افتادیم نه خودش نبود شهری نه رکجون خوند بود نبوده اکرامدین محمدون فخردین اکرامدین نه مدون فخردین Akay Fahri çıkar ki neyse olsun burası. Akay Fahri ti izleyip izleyeceğiz. Gabriel böyle şey parango daha olsun. Akay panza akay şaşmayayım. Akay Ramazan ve khandi. İzleyeceğiz. Znaczy Akay افتادو افیر کان طرف خفا دیدی نه تو در سوال ما جواب دادی Akay افتادو افیر خفا شی فلانجا افیر پیش میکشه نه میرن دارشی Akay فخردین 4500 Akay سعدون 800 Akay ایلانبک 1200 Akay بیلاین 900 شکرون 800 Akay سلیمو انا 300 دیگه دونا کجون Akay خیر 100 روبل دیگه دونا میرن دارشی میرم رقم 6 او میگن 12 همه بروریم رقم 7 20 رقم 1 چیز 10 یک گل یهو هم که میشه شرمنده مو کرد 10 رقم 2 21 3 4 21 5 11 21 ایرم میگیریم اکوی برادر تایوشه برام درویم بریم شیپالانگوی برادرو مرحمت برام درویم مرحمت برام بدون شیپالانگو وارش رقمی 2 رقمی 3 و رقمی 4 3 نشون اشکیلی تموم بریم Akay Fahri همینجا که فخری نباشه 50 Akay همه میتونی Akay همه رقمی 2 Akay فخری سویبو رقمو برام درویم 1 7 6 7 که Akay بیلاین 1 Akay سوادمرو Akay خیز رقمی 6 میریم Akay خیز رقمی 6 ندارم تو تکایی هم بگم نه بیا تو اومدنش هم تو تکایی بیا میتونم بودم خودش بریم 1 هاف Akay فخردین در همینجا بوده Akay فخردین رقم 5 میریم دارشی 285 هاف Akay بیلاین همینجا Akay بیلاین Akay سوادمرو جواب مثل شیپالانگو سویبو رقمو Akay بیلاین در برنامه دوری گابریل یک Akay اون سال میریم Akay Ramazan 7 همه تمر اگر Akay بیلاین نباشه که Akay انا Akay bas باید که دوباره یکم اوچیت هده میرم رقمی 4 Akay بیلاین Akay سوادمرو جواب بتین شیپالانگو Akay بیلاین Akay سوادمرو جواب بتین Akay بیلاین Akay سوادمرو جواب بتین شیرو نه Akay بیلاین Akay سوادمرو میره دارشی Akay بیلاین Akay سوادمرو جواب بتین همین سویبو رقمو خدا جواب بتن میره دارشی او میگیم ای هر چه کم برا
آخه اکی رمضان جو زاتش زاین تیو شکا بگیم یا رقم خودش ها اکی باز بتگه برات میگیر پاسن زاین تیو لبو رقم خودش ها هفت شده یک دقیقه هفت دقیقه بتونه که دو اکا بریم رقمی 4 میشه پلنگو نستان سوی بو رقمو اکی افتادون صبر میکنه اکی افتادون صبر میکنه اکی رقمو عیدلو بتگه شینا زاین ترگه نکجانو بریم اکی الهام بگیر او اکی الهام بگیر رقم دو یک اکی خیز رقم 6 اکی فخری رقم 5 اکی بیلای رقم 7 شگیر تشه پلنگو اکی بیلای رقم 7 شگیر تای بریم دالشی اکی بیلای اکی رمضان جو رقم 7 شگیر شیرنار بیلای نومد بیلای نوم اکی رمضان تقدیر نداره ای بچی میری اکی الهام بگیر دو یک 600 دیگر نمونه اکی خیز اکی 200 نپرتو شیرنار بریم اکی فخردین 4200 نمونه اکی بیلای 500 دیگر نمونه بریم دانشی همین اکی سوالون نمیده اکی خیز 500 اومد 300 دیگر نمونه بریم دانشی اکی بیلای انجام دو رقم هفت اخکار بریم دانشی اکی بیلای برگرد اکی شوی جنگل رقم خورد و شیران صبر میکنه میشه اکی الهام بگیر دو یک 600 اکی خیز رقم 6 300 نمونه اکی فخری رقم 5 4200 نمونه اکی بیلای رقم 7 500 دیگر نمونه همه در برد بوری کواف گفتم کواف اکی 7 صبر میکنه اکی بیلای 7 اختا شیران افرا پیش کن اکی بیلای 7 اختا رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 اکی بیلای 22 رقم 1 20 رقم 2 11 12 رقم 3 20 بو رقم 7 اوش شوا 7 اوش شوا میرم رقم 1 او اکی رمضان نصیب نبوده هفته اکی رمضان 30 سکونده دیگه دیر میکردم بریم درشی اکی بیلای اوش شوا سرده من نیست زنده باشه بریم درشی اکو ای شوی مایله اکی شوی جنگادو مایله گپ شما شما سوی برسم ها شما من رقمی یک اکادیونو میکشم کارتای هونم که پیری شما خونه می شرینا شما می خونه می بوزه دوام تیم شما می خونه می بوزه دوام تیم 5 مینوت هیچ کاری جنا نمیشه پلنگو اکی فخری راست میگم 4000 اونا اکی سواد نور 700 دیگر اکی الهام جون 500 دیگر اکی بیلان شیپران 2000 انا 300 میشه 2200 دیگر اونا بریم اکی سلیمو 200 دیگر اونا اکی خیز 200 دیگر اونا تمام توقعی که اون شای پلنگو کشه جانان خون جانان بردن جانان سری که میبره قرود میفوچه جانان اکا جانو 10 minut و 7 minut پیری و اکا جانو ما پیشین ای شما میخونم میام بوزه دوام تیم اکای سلیخ و فنامرو شما دونم اکای خیرسم نمید اکای خیجو در واتساپ نش بیام نموش زنگ بزنم اکای بیلای نخای میدونم اکای الهام بکم میدونم اکای سواد برو دا میوم اکای فخردینا دوریم میریم خدا نگهمون او میگم شی پلنگو برای نماز خونه خیلی شما شو شیری نه اکای شو جانگاجون اخیر داشته که طهارت نکرده و نماز دو رکعت بخونیم بخزیم مگر بخونیم همش بود کنیم ببینیم باز اکای رمضان سخن بلبل در واتساپ باز برایش که نام بالا برو بریم دا
Au! Şuna şey palango. Gap tamam, gap tamam. Biz durgo sıvı çineyim. Mere me cangi, söyle me cangi. Ama de şey palango soygu rakamı kideyim can. Akay fakir rakam pan şey. Şöyle ne anlamayacak hacım. Şu şey. Mere. Akay fakiri pan sak hacım amcak hacım. 4000 بنا kartol bakın da bozuyay. Bakın ani okuyayım. Hem okuyorum rakamı. Çanzal. Kedi böyle bir tane. Ha, okay. Billahi. Ha, Mary. Akay suad murud akay suad amcak hacım. Oh. Bozi de gavni. Namus kabul. Zirama hacım. Akay suad murud hafsaya karta da bozi benim darşi. Akay hombe rakami du. Şuma da hacım me duru şeri na. Duru ji kholi. Akay sudajo rakami kholi şey panajo na duru şeri na. Sabır kilemiş hacım. Na oz peri foykan odamı am rakam duran. Akay bilen rakam yazda civaraz da gelin de sadrubla ey 5080 akay bilen zaten. 2200 مونده بله 2200 دیگه که بیلن کارتش دبوزی اکای سالی خو هم اکای سالی مو همینجا رقم شور او مردم 200 دیگه کارت دبوزی اکای خیرس رقم 6 200 کارت دبوزی او اکای سالی همینجا با جنوم فخرش ای بلند اوش خدا جوشا او با جنوم فخر به اکای سالی مو اومد باشه Akay seni ne durmadı şey palanca ne durmadı akay ne durmadım oğlu devam farmı kim burada devam ettin akay seni hamca kerem mazlum hamca akay fakirdi zaten mi او میگه شیرونه او میگیم akay Ramazan فور دیتا گفته که جانو کوش کی تا پیش موشا الو زارو برات eta فخرین да брат мой брат скажи фахрин игра начинается пул заходишь моя русима английсима каҷон буду роҳи бахудо русима англиси гум кардам да берем акай фахрида дуро вардем акай илҳомбек занг мезанем бо акай илҳомбек гап тамом акай билайна здоров брат мой как у вас дела как настроение соза каҷон хубакам акаҷон медунаи ман буза сар карда медуна шерна хуб акаҷон акай илҳома занг заде акай фахрин омада кимон акай солихов ҳамиҷа акай хирс ҳамиҷа ая акай билайна акай суадмуродмон акай билайн ҳамон номрушо медонистм ноне ки намедонда ки ҷози акай билайн инашай ау мегим акай фахринҷон ау мегим акоя фарӯкем боза боремон салому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ ака акай суадмур ҳамиҷа акаҷон соза акаҷони ма да конечно брат мой гап нест меҷангим ако меҷангим хуб акай билайнам занг зада гуфт медуром акай салимов ҳамиҷа акай хирс ҳамиҷа хай сар мекем агани акай суадмурдам ҳамиҷа буда ҳамада буд бори шепаланго ҳамада буд бори мо бо ҷунони лав мефахрем
شیپالانگو در اونجا سلوچان از جنون لوا دیدن کو بچه دوشنبه اکل سلیم و بچه زرافشان بچه کامپیوتر در اونجا جنون دیدن بریم بگن کی یا بچه بگن بوتوم فخره بگن یا بچه بوتوم فخره اون میخواد کی تو رو به عروسی گیره بریم رقم 1 او میگه بریم رقم 1 20 2 11 رقم 3 هم اکثر شرینا 22 رقم 4 گرم نیست 21 بگه که من در عشق بعد همون ویدیو دیدن تو عاشق شد بگو رقم 5 21 رقم 6 20 7 21 بو رقم 3 او شامه و رقم 4 او میگه شرینا او میگه گپ تموم شد پالانگو از درگاه سلامانت چنین گپ تموم هم اکثر شما شرینا هم اکثر شما دین اکی رمضان همینجا اکی رمضان میریم به جنگیم اکی رمضان جو همینجا شرینا زنده باشی پالانگو رقم 3 رقم 4 میریم گپ تموم گپ تموم اکی رمضان ویدیو جونا با خود تماشا کردیسه پاونه دیگر شاید بجه هم بچه چطور کردیسه بریم اکی فخردین گپ تموم 4400 دیگر دون اکی جان اکی انا ساعت مرو 600 دیگر دون اکی جان ما اکی هم به شیپران 400 دیگر دونا اکی بیلای 2100 دیگر دونا اکی سلیم و رقم 4 شیپران 100 روبله اصلس براد اکی خیر 100 روبله اصلس براد بریم درشه رقمی 4 رقم 4 22 رقم 5 20 رقم 6 20 اکی هم به جان ما اکی جان رقم 7 21 رقم 1 22 رقم 2 21 رقم 3 خاک کنید 22 اکادوم برام بدون شیپالانگو سالودی برای سویبو رقمو او میگه میری درس جنون لامو بوتوم فخر تو کاری گنده کدگی نه گندی کنده نه تو کاری پدرانتی کردی رقم 5 رقم 4 رقم 1 برکن اکی بیلاین 7 اکی فخر رقم 35 اکی همه رقم 2 میریم اکی همه رقم 2 اکی فخر رقم 35 اکی بیلاین رقم 7 6 اکی بود اکی خیرس رقم 6 میریم اکی خیرس رقم 6 اکی خیرجون رقم که شیر نه میریم دارشم جنگیم چون نشون رو فهمیدیم او میگیم بچه های زرافشان او میگن شیروی نه بچه های کامپیوتر شتاگی او میگیم می جنگیم او زنده و سربلان باشه پرنگاه زنده و سربلان باشه اون تورنیکاشو کو بلوگه اون تورنیکاشو بلوگه اون تورنیکاشو کو بلوگه نمیدونم دینا بیزار اونه شو برا تورنیک شو دیگه خواب نمیرم اونه شو برا روز شب دارو زمان بوده اکی شرمخ شما شهنه من دارش خرید تورنیک هم بیش کنم باید نیم شو خوب دیدن دیگه نمیتونه کلان سریوز بیبیو اکی سالیمو تا کلاسیایی ما کی اکی لومبه رقم 2 اکی لومبه رقم 100 دیگه دونا اکی فخردین 3800 دیگه دونا رقم 7 اکی بیلاین 1800 دونا اکی خیز 200 پارتی او میشه میریم درسی اوجا نمیدونم مواکه ساعت پویز دوازده میلیسو بگه اگه 500 متر بلوتای ده جب دیتاشکای ده بودی متر رقم 5 22 رقم 6 10 رقم 7 11 رقم 1 11 میدونم جو رقم 2 11 رقم 3 20 رقم 4 21 بور رقم 5 او شبکه همون میگه اکی فخرین
Au gap tamam şöyle ne gap tamam. Biz durgo slona çinem biz durgo slona çinem şey falan go. Beni darşi. Akay şermat hamica kay şermat şer falan. Şermat manus şerin hamiche meşa. Yo nomi Mustafa di bobi tamamdagi. Beni darşi. Au beni şer falan go. Zinda boşayım. Akay maruf au mege akay khirs faftor akay khirs. Akay maruf yok şu an şeyden. Akay khirs faftor akay. Akay farklı ise 1800 1880. 5600 5400 اونا. Akay 1500 اونا. Akay homex o بشیم. Akay bilen 1700 اونا. Akay salim o اونا. Akay khirs faftor akay pas. Akay Ramazan hamca akay Ramazan. Akay Ramazan hamca akay Ramazan. Meri. Akay Ramazan avuşa akay afto. Akay afto avuşa akay sudayt. Akay sudayt avuşa. Akay Ramazan hamca rakam 6 خله میگی şaka. Tamam ben buradan bir part takacağım. خب. şey parango şaşadı demir şaş da akay Ramazan rakam 6 benim darşi. O çatame khunu akay marujon da o çabrans bakacağım. Artık. Akay mahsujon da o çabrans mı? Akay afto. Akay sudayt. وافکی مکن نیستن همه اکای معروف های دمی جواب اکای معروف اکای مسعود میرسه شیپالانگو بوزم ادامه میره در شد رقم با خولی میشه شروع نه اکای رمضان که در رقم شیپالانگو و رقمی 6 میمون رقمی 6 12 رقمی 7 20 رقمی 7 او 3 روز Akay su admod mesi برای شطور میزنی که اون بانکرو میکنی دا رقمی 2 دا رقمی 3 20 اتوش دا رقمی 4 30 5 20 بور رقمی akay su admod شد 4 پاس چون دا akay رمضان میکنیم 6 4 بریم داش akay رمضان همینجا akay رمضان akay su admod سیلا میگه ایو میگه Akay Salimov kuşama şehirden Zindal Sarbalan o şey. Kagom kontri vazmina buzam biyo. Böyle daha şey. Vaçora ham abuge avu bugan nadri bozi. Akay Ramazan hamca akay Ramazan. Hafsa rakam yagme o şavaka. Bana şidumi. Ne setu çıkıver bakayım. Bozi серьезно yani brat bu medrum. Gavnes akay Salimov gavnes şeyden. Ba hazır akacağım. Battaniye bu tek atak. Bu valaş. بچه‌ها براش 3 توز خاچه برام شما حیرون داشتم بخدو رقم یک 3 توز بوما اکل فخری 5400 داشت 5200 گل اونا اکل سوادرو انا 500 داشت کجون گو 800 داشت کجون میمونه کجون 1300 نه 1200 دیگه کجون میره دارشی دو اکل سوادرو 500 داشتی 800 1300 direkt kadar duvardan 1200 akay hombek sad ne parça kacın ma akay bilen şey falan 1700 1600 دیگه اونا akay Salimov شما کجون akay Ramazan 400 300 دیگه اونا دیم خود میره akay Ramazan همینجا نباشه akay وای دوتین akay افتو همینجا akay افتو نستا akay سودا همینجا نستا akay معروف همینجا akay معروف akay Ramazan درخت هم خط باز میکیوره یا رقم خط akay Ramazan tamam akay Ramazan دامنجا بوده akay Ramazan akay شایماجون صبر میکنیم akay معجون صبر میکنیم akay Ramazan همینجا بوده کجون akay Ramazan درخت هم باز میکیوره یا رقم دو akay Ramazan 6 4 اخیر کجون 100 روبل دیگه اون 200 روبل دیگه اون کرد دیم خود میره و یا خود 100 روبل بود اولشیت همه خانوم یکم آدم akay معروف دوم آدم akay محسوس سوم آدم akay شلوات میره رقم 2 هم دا برد برش پالانگو دا رقم 3 20
رقم 4 22 رقم 5 22 رقم 6 10 7 21 رقم 1 10 22 اکو برام بدون 300 رولی شروع شی پالانگو 300 رولی برام بدون اکجونو میریم اکو برام درو مرحمه 300 برام بدون رقم 4 رقم 5 او مگین رقم 4 رقم 5 برام بدونیم 4 5 برای کشی پالانگو اکه فخر رقم 3 اکه الهومه رقم 2 میریم 3 2 اکه بیلای رقم 7 اکه بیلای رقم 7 میریم دال شی پالانگو رقم 1 6 رقم 1 6 شروع نار درا دروالاگه اکجونو یک دما درا بوزا پیش برو 1 6 اکه رمضان شش میگیرو وردای میریم اکه سوالمو رو یک کنه درا اکه معروف میتون اگر اکه سوالمو رو درا اکه معروف میتون برا اکه سوالمو درو مادای میریم دارشی اکه سوالمو رقم 1 می جنگ شی پالانگو دارشی او هم اکساکشون شروع نار هم اکساکشون دیم گپ تموم ازدرگو سلامت چنین شروع نار میریم می جنگیم هم اکساکشون شروع نار هم اکساکشون دیم او مگه شروع نار او مگین زنده و سربالان باشه زنده و سربالان باشه پالانگو هم اکساکشون دیم 4 و 5 برکه او 4 و 5 برکه شی پالانگو میریم دارشی 4 نشونه رقم 5 میریم شروع نار 4 نشونه رقم 5 میریم او میگن شروع نار او میگین اکه فخردین رقم 3 اکجون 5200 4900 او میگی اکه همیجون میپرسه 400 شیدن همینجا اکجون اکه انا رقم 7 اکه بیلاین 1300 دیگه اکجون اکه رمضان اکجون 100 دیگه میپرسه شیرنا یعنی دارشی اکه ساعت نروز شیرپران 100 روبل دیگه دونم میرین دارشی اکه رمضان جا میکفون ما میپرسیم او میگه می شروع نه او میگه رقم 5 نمیشون رقم 5 21 رقم 6 20 7 22 1 20 2 20 3 11 4 10 شوی پالانگو بو رقم اکه بیلانیو شاشه نه به رقم 2 رقم 1 کنید او میگه شروع نه هم از سخت شما کجونه ما اکه بیلانیون او میگه شروع نه رو شوا زنده باشه شوی پالانگو هم اکثر شما شروع نه هم اکثر شما دید مو با شما میفخیم هم روحان هم جان ای شما ده شروع نه اوش شابالو اوش بولدون زنده باشی شروع نه زنده باشی شوی پالانگو زنده باشی باشی زنده باشی اکه زنده باشی یک میریم هم اکثر شما شروع نه هم اکثر شما کجانو می دروی می جنگیم شروع نه می دروی می جنگیم اکه رمضان جون اکه رمضان دانستم اکه رمضان جو رکتم کشیر نه اکه رمضان جو رکتم کنیم یعنی دارشی اکه فخردین 4700 اکه الهام جون چون که من بازی تا پیش بردم بگیدم بازی نیستی من یا برای 300 روبلا درونو کارت نزا 300 فرق کنیم تمام بود رو او پا بنا جو نمیدونی زیخ میشه بودم گرمید اکه سوالمون 800 دیگه از اونا اکه الهامه شیرپران
400 به پرتوی یکی انا بیلاین 1300 شکجون میشه 3100 میشه میریم 1800 جمعی 1300 3100 2900 دیگه نمونم 10000 3000 دیگه نمونم اکر رمضان چند سو پس شکجون 100 minus بدی 200 دیگه نمونم اکر رمضان میریم درس او میگه شیر پلنگو او میگیم هم اکسر شما شروع نره هم اکسر شما دی ما بشموم فخری رقم یک اکر ساعت مورد مو 10 رقم 2 11 رقم 3 22 12 رقم 4 20 رقم 5 21 رقم 6 10 رقم 7 او اکر بیلن او شاشه نر اکر بیلن او شاشه فلان اوش بولدون اکر بیلن دستکش آمادگی او شامل اکر بیلن برین دارشی زنده و شیرین زنده و سنبالا و شمه جنگیم او هم اکسر شو شیرین به جنگیم تا توانه دوستان رو دون نکنه سلامت باشه زنده و شکر بیلاین زنده و شفران میریم اوه تن کارتو da تیوخی میریم دارشی اکر فخری 4500 اکر سوالمون 800 اکر الهام بی 500 اکر پرتو اکر بیلاین 3000 دو شکر 3500 اکر رمضان او میشه کجا دیدو چون میزنم او رقم 1 20 رقم 2 او 3 توز میره درش رقم 3 12 رقم 4 11 نکشون شامل رقم 5 20 رقم 6 10 7 20 بور رقم 2 او شاکر میگیم با 3 توزا میرم رقم 4 او میگیم هم اکسخشون شروع اینا رو هم اکسخشون شپانانگو سین دوبرو پاجار شروع اینا زنده و شیرین پدرکشون شد 200 دور پدرکت رو رقم رومجون رو ششاشه نه برین دارشی دو سایش شد بیرن براش شد یک دو براش دی من همیش بودا کی میگنه دا برای دو بگذارم شی پلانگو برای دو بگذارم برین دارشی برای دو بگذارم برین اکر فخردین 4500 و 4300 اکر سواد مروجون 700 و 600 اکر الهام بیجون 800 اکجون میرم اکجون 200 دیگر 500 میرسونیم میریم اکر بیلاین 3400 دیگر اکر رمضان 1500 اکجون 800 رو دیگر نمونه میریم دارشی چی شد هیچ رقم دو بسته تاتوز میوم شکلی کرد میریم دارشی رقم 3 12 رقم 4 11 رقم 5 30 6 30 7 31 1 31 2 20 31 30 اونا شو بود ورم بدون شی پلنگو ورم بدون 300 روبلی ورم بدون شی پلنگو ورم او رقمی 7 رقم 1 ورم که 7 شده یک میریم اکل همه رقم 2 اکل همه رقم 2 دانه سوی رقمو 4 توخه اکل رمضان 4 توخه 6 خالی موند بریم 4 توخه 6 خالی موند شی پلنگو سینما در خیش اکل اینو فخری همجا که فخری او
اکه فخری جوشی سرگو رقم 6 5 خوله شد 6 خوله شیرینه برا درست سالرولی برا اکه فخری جوشی شی پلنگو 6 3 5 او 3 5 3 5 میری اکه هم به جوخ شون اکه جون اکه فخری رقم 3 و رقم 5 اکه هم به 6 همه تا 6 رفتیم میری 6 گیریتن شی پلنگو گیریفتن دل کردین اکه شیرما دل که شیرنا مایم فخری معلوم و بخونم معلوم و بخونم اکه بو چو با خدمت رو داخل فخری من داشتی شش پاس بدارا شش پاس بدارا شش پاس کردم دیگه کردم دو سه زدم واره 22 زدم باخدو گا کای اینو خیلی میخوام ای سر بودو بروخمه شواکای فخری من اچاد من آمد و زنده باش کرد بدی برا بدی برا پاس اکر رمضان بدی برا چه پاس کردم شریف نه یک کاملا میگفت تو میگیم که بازی داریم شریف نه یک کاملا نگاه که ببینیم قصد کی بازی داریم تمام گام نیست رقم یک میریم شش همتون داکایی انا تمام میریم نه شاید کسی گیرو کنیم میریم او اکای هم داو چمنش تو داکم برای جون اکای فخری در رقم دلار 35 4700 دیگه اونا پراوینا اکای رمضان شیپالان چوری خولا دلار 500 دیگه اونا پراوینا اکای همبک شیپالان 200 دلار کجون یا کارت زده کجون 8 سه تو ساده 200 پلاک دادم تا برام 200 دیگه دلار کجون انا 400 دیگه رقم که شیپالان میریم دارشی بکفونیم اکای عبدالمجید جان از آج شد می‌نویسمود یکم آدم اکای معروف باش اکای معروف با اکای شیرمت با اکای عبدالمجید جان می‌نویسمود خوری میشه اکای عبدالمجید با اکای قهرمان بریم دارشی پلنگو بریم دارشی اکای نبودیده اونا شما 3 توزو نه از بیدم توزو میدید کای پای پولیس هم میگید 3 توز میریم رقم یک 12 300 ها دهیش رفتم برای دودان بریم نداری نیستن اکای نومه اکامی این پلم قاضی برای پارت نه دو شاه اکای رمضان چو اکای فهمت سیپان ها دونه میریم خدمه اکای باز بخدو میریم رقم 2 11 رقم 3 اکای هم بخدو بو رقم 3 20 رقم 4 11 رقم 5 او با چوتار نداره دا رقم 6 22 رقم 7 دا بور رقم 6 اوشا پراوینا او اوشا میگه رقم 6 گیر که بود رقم 6 کی الهام بک او میگه میره دارش اوشا شیپالا اوشا میره دارش او 23 هزار اوشا یا اوشا اول اکای شیرماجو اکای جذب میکنه اکای معروف اوش داخل میتون اکای معروف همجا اکای معروف هم اکساق شو شیرین هم اکساق شو دیم اکای معروف نموجود اکای شیرما رقم شمیت بازی کنم اکای عبدالمجید جون خوشحال اکای جون رحمان او میگه زنده باشه تمام اکای شیرما رقم 6 اکای جون حساب پافگی میدونم میره داشتی اکای فخری 3500 دیگه اونا اکای سوالبور 500 دیگه اونا اکای همبک مینوس 400 اکای جون کارت زد 1300 دیگه اونا اکای جون میریم داشتی اکای بیلان 3400 دیگه اونا میریم داشتی اکای رمضان شیپالان شش پاس میکنه 400 دیگه اونا اکای شیرمات رقم 6 اکای 300 دیگه اونا بوغالته ات کور بورت دادن کور بو هیچ دا بازی میشه با بازی
خطای حساب میکنی. رقم 7 رقم 7 22 رقم 1 رقم 1 22 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 خود کنه 22 22 اکو برام بدون 300 روبلی او براش رقمی 7 رقمی با یک 7 نشانه با همین رقمی یک می اکل هم رقمی 2 اکل فاکر رقمی 3 و 5 میریم داشتی اکل فاکر متری 5 اکل هم رقمی 2 میریم اکل شیرمان رقمی 6 اکل شیرمان رقمی 6 رقمی 4 اکل رمضان رقمی 4 اکل رمضان همجا اکل رمضان 4 نباشد اکل هم میتوشم اکل رمضان is this Bradmore او زنده باشه شیطانگو زنده و سربالا باشین اکل رمضان همینجا اکل رمضان جان رقم 4 دوباره میگیره اکل رمضان او اکل فخرین همون میگیم اکل رمضان جو رقم باشه هم اکثر چون شروع نه هم اکثر شما دیم ما با شما هم میفخریم ما با شما میفخریم اکل رمضان که جوشی شید نه اکل رمضان رقم 1 میریم زنده و سربلند باشه شیطانگو میریم جنگیم دارشید اکل هومبیک نیسته اکل باید فخر اکل هومبیک 2 4 میتونه کجون 700 روبلی دیگر نمار 2 رقم دوباره اکل فخرین 35 اکل فخرین 35 2700 دیگر نمونه میریم دارشید 2700 گفتیم 2900 دیگر بخشید 2900 دیگر اکل شیرمت شیرپلان 300 پارس اکجون ما راوینا اکل شیرمت 300 پارس 200 نمونه میریم دارشید او میگه شیره نه می جنگه من رقم 1 رقم 1 21 2 20 3 21 4 21 5 ای 4 20 5 ای او 22 6 10 7 6 نبرو بود 6 وای بلین 32 او مگه رقمی 7 او شبکه بیلاین او چاشید فلان او شوا هم اکثر شما دین او مگه شروع نه او مگیم گپ تمام ایدرگوس رو مانشین من دارشی گپ تمام هم اکثر شروع نه هم اکثر شما دین جنگی دارشی ای زنده و سربلند باشه خجانه ما زنده و سربلند باشه ما با شما فخر میگه بریم دارشی او شبکه بیلاین اکل فخری جون 2700 دیگر دونا اکل سوادمون 400 دیگر دونا اکل ایران جون او اکل عبدالمجید جون شما اکل سواد ایران جون 600 یا 2 کارت دوباره دارم نزد اکل بیلاین 3300 شکر جون 3300 جمعی 1800 5100 شکر جون 4000 او 5000 او دونا اکل شیر بعد 100 روبل دیگر دونا اکل رمضان 300 دیگر دونا به دارشی اما میگم اکل عبدالمجید جون سبون میکنه خوری میشم به جنگ شیر نه رقم 1 12 2 20 3 22 4 22 5 10 6
10 7 خوب کنید 22 وارم بدون شی پلنگو اکی این همه وارم میگم 23 هزار از اون دیگه در خدنیمون میشن چی برین درش او برین درش پلنگو وارش رقمی 3 و رقمی 4 برین درشی اکی سوالو رقمی 1 او میگه بریم رقمی 10 که هم بی اکی هم رقمی 2 اکی شیرمات رقمی 6 اکی شیرمات رقمی 6 اکی فخری اینجا اکی فخری جون رقمی 7 اکی بیلاین برای دوباره اکی بیلاین میره رقمی 5 7 شی پلنگو اکی هم بی نه وقتا گفتم تو اکی 23 هزار دیگه در کانال ما میشینم اکی پیش همین وراش بود 2 و 4 دوباره نزد میریم 7 مگه موکی تمام اکی فخری 5 میریم اکی فخری رقمی 5 اکی بیلاین نگیرم میتونه اکی جون اگر نگیرم مالو که فیل اکی کام طرف خفای بفکرم میره دارشی و ما گفتم اکی الهامه برای 23 هزار دیگه در کانال ما میشینم در کانال 100 روبله مو او میگه شی پلنگو او میگیم پاک کردن چطوره او میگه شیرو نه او میگیم گپ تمام ازرگو سلامتی اکی بیلاین کیوش اکی بیلاین میره می جنگیم دارشی خیلی ندروی رقم تا میره واگنی زنده و شی پلنگو نمیشه بو براشه ندارم ادی با اکی نو بیگ رقمی 3 نشونه رقمی 4 جون شما utan بزنیم بگیرید بریم اکی سوال بود رقم 1 اکادون 100 روبل دیگه اونا اکی همه رقم 2 7 اکادون 600 اول به اونا اکی شیرمات چند 400 پاف 200 روبل دیگه اونا اکی فخری رقم 5 2400 دیگه اونا میره دارشی او میگین با برای بول خاطری کردم با پلا دادم پلا پاف هم اکادون رقم 4 20 رقم 5 20 رقم 6 21 رقم 7 10 رقم 1 22 رقم 2 20 رقم 3 شی پلنگو متعالی برای 22 300 روبلی برای شیروی نه اکادیون نکن 100 روبلی برای میدونه کد هموی برای دوره که نه رازبال بزاری برای پیشاییو میریم برای رقم 1 رقم 2 رقم 3 تویست برای جون اکی همه خیلی رقم 2 پاسیان بگیم اکی همه رقم 2 میریم کو خطا اکی همه کی میدونه شیروی نه هیچ کنه میدونه چی شروع پیش به شیر پلنگو جواب بده شیروی نه اکی شیرمان رقم 6 شانسمی وارد 100 روبلی رقم 4 خوله اکی فخری 5 نداره که 5 هم خوله ای 7 اکی الهام بیگ درون اکی الهام بیگ دمیجه اکی الهام بیگ نه هیچ کنه درون دو دان اگر رقمتون رقمی 7 5 همه دوره 7 دور تمام زاش 5 4 خوله کی میدونه 5 4 خوله شیر پلنگو 5 4 پرشه رقمی 7 صاحب دور میدونه میریم یک نشون دو رقمی 2 میره شیر پلنگو 5 4 کی میدونه شیر نه او 5 4 وارد 100 روبله خوله شیر پلنگو میریم دارشی 5 4 وارد 100 روبله خوله اکادونو 5 4 وارد 100 روبله خوله میریم دارشی زنده و ساعت والا مشکل هیچ کنه ساعت
شوی بارادروی مو که دوشیدن شید پلنگو 5 4 7 من اکای بیلنجون دواره 300 روبله 7 دروارگی نبودی نمیشه 7 سوی دورا 4 5 اگر بگیری اتشه 7 مدروی اکای بیلن افیلا کانتا پیش کاجون برای 300 روبله بود درواری 3 دادم درافت انا اگر 5 4 اتشه بود رقم 7 خش مدروی سوی بیش میگم مدروی اولم دیگه دروی ساتیل او اینا ها اینی کادو بو من نوش ساتیل اومد اما دوی 7 درو تمام اکای بیلن 5 4 اگر تشه میگیره اکای بیلن الکس اکای سلام علیکم اکای بیلن افیلا خود هستم وقتی نه ای واره 300 روبله چون زن تاون فیزار یکی boşa vereyim. Ben hemisi çor odam ve taşım. Panci çor xolimon. Panci çor xolimon. Akay ilhobe rakam hafta butum şa. Akay ilhobe rakam hafta butum yakın rakam diye şamene giri. Ya odam ve dure katon zaten zor şamene darşı. Cevap naşı. Yo bozya droza keşe parangon. Ben kaşı bayram çor odam o şava. Rakam yak nişon do rakam 2 vereyim se şaş yak to yak nişon edemem. 2 se şaş yak 2 se şaş yak yak 2 se çor pan şaş haf haş nır verin darşı hamadan da burd vori akay hombegon hamca akan ne sade parta kajon ma akay şehma şehvata puldan oşdim verin de ese hazır da sarı o şak adam mesela rakam demek şun rakam 2 20 se rakam se da çor rakam çor 20 5 rakam yak au yak soybuş au megen 3200 oş çarşena astani kartov vot izdes patom isches ben darşa rakam yak bu ablan rakam 2 soyb yak hamice yakay suad bu haftanın durmadı ne yak kadyon gufti ki ama dura ne durmadan o kaka ben darşi au megen hiç kana durmadan akay ana ilhom bejon bu peş arkadaşlar bakın pırsını gutun ki akay ilhom be rakam hafta bu tujga cevap gutun be ya çok kaç ve kaşe merhaba ben darşi hiç kana durmadan akay ilhom be gutun bu da ham bu da hiç kana durma ben darşi au akay salamı respect mega respect vale o şava akay bilen epila peş meken efil kapoy bal akay fakhrijon 2200 gadon akay salamı 102 3200 اون akay ilhom be akajon hazor me parteşer nar akay bak ana bilen 4900 akay şer haftor akay şeri merin akay ramazon 200 gadon merin akay şerma haftor akajon akay şerma tamam durmadan akay maruf hamca akay maruf akay şerma hamca akay şerma merin darşi rakam 2 da rakam 3 22 rakam 4 ha akay mavzu be rakam خورش کم بتون دکجون rakam 5 دکون دام ختی 20 با akay abdumalik rakam 6 22 rakam 7 11 rakam 1 خاک کنه 22 akajonu varame durun şey palango varame durun şeri nar 300 rubli vara tamam akay ilhom bejon şey palango adimi rakataçan müş akajon çıkar bu xubayda vara şey 23000 dil nemiş yapın zaten rakam 3 rakami ana şaş vara ka akay ilhom rakami dira duru varda
Akay bilen rakami 7 dolar da. Akay bilen rakami 7. Akay Suad Murod hamja akay Suad Murod rakami 4 kim megir akay Ilhomer rakami 4 butun ta. Akay Ramazon ba fikrim nest. Akay Ramazon, akay Fakhridin 4 pas. tamam tura meri. Akay Ilhomer rakami 4 meri dalshi. Akay Ma'ruf, akay Fakhridin. Akay Fakhridin hamjai. Akay Suad Murod rakami 1 ta namdor akay Suad Murod akay Fakhridin hamja akay Fakhridin nadora metusha. رقم 1-5 soyboş. Akay Suad Murod akjo akay Suad Murod. Nadora akay pas şu buten bra bakajon. Çorba divara paftor. Gavnes. Çorvara ba divara pa. Ha. Çorvara ipas. Ha, çorvara ba pas. Merin. Akay Ilhomejon agani be çora akay Ramazon dro adamda akay Ramazon çocuğa da ki çorvara ba divara pas. Çora da dumu merin daşı iddurumat. Şaş paftor. Ho, lavara şaşıt. Merin. Panj akay Ilhomek. Panj akay Ma'ruf tagiya. Akay Ma'ruf. یک داخل میتونه اگر نداره یک داخل میتونه میشه اکا برای که اکا فردا یک نمی که اومد اگر نبیاید اکای معروف میتونه میریم که جوش دنی اودا مهمو اکای فخری اومده اکای فخری 5 گیری اکای فخری چی بده در جامعه شهری نه که جدا شهر فلان اکای سازمو جامعه ده اکای انا این هم بگیره زنده باشی شهر فلان گو زنده و سربلند باشین ما با شما میفخریم یک کپاردو خونو دفکه ندادم اکای معروف جون ما گفتم اگر سوی بیش نگیر اکا جون برین سوید نیست بچه نمی اکای فرس انادر چند شمارکن 3 و 6 3 نشون داره چون می اکای معروف جون ما گفتم اگر سوی بیش نگیر سوی بیش گیر پاکا جون ما سوی بیش گیر شده نه اکای فقیر خواهد 6 سال اکای معروف جون گل دست ما داری میریم اکای الهمبیک اکاجون راکتایی که نیم هدور 600 اکا میریم اکای انا هاف اکای بیلاین 4600 دیگه دون اکاجون اکای رقم 4 اکای رمضان اون میشه اکای معروف اکای فخردین رقم 5900 دیگه دون میریم داشی او میگه میریم رقم 4 او شما کدوم بزنم رقم 4 20 رقم 5 او میونشکنی که از 3 تولید او شوا 6 10 اکوز 7 11 1 12 2 21 3 21 او بور رقمی 5 او شما رقمی 6 اکای معروف در لبانت خنده و هویدا باشد اکای معروف رقم 4 دوازی پراسو میگیری اکای رمضان جون شیپالان جون گوشی پاس بگیر شما در جون گاو نیست شما پاس من هایرون میریم اکای فخری اون میگیم اکای معروف رقم 4 میگیری گیر کافه خونه اکای سعید کافه خونه است اکای رمضان اول اکای معروف رو کسر بشه اکای رمضان پافتور یا پاس اکجون اکای رمضان پافتور دی پاس چورا گیر چورا گیر میگه اکای بلوگ شما اکای بلوگ ما نه داشی اکای رمضان جون اکتا میکشه نه اکجون ادمی رکتا میشه فلان جون ادمی رکتا میشه نه من داشی اکای فخردین اکای فخردین 1900 اکجون ما او شوا 1900 جمع 1800 3700 3500 اونکا اکای برو 3100 میمونا اکای هومجون میپارتو اکجون 1700 اکای انا رقم میاب اکای بیلاین 4500 دیگه اونا اکای شیر 200 انا 200 دیگه اونا که 300 پارسا بدی
در خود رفتگی بود. اکی رمضان شی پناهجو رکتن که اکی رمضان ها میبینیم اکی ما اکی الهمجون میبینیم اکی الهمجون 1700 ما او اوش نشه نه او اوشیدیم بریم دارشی چوینیک پیوله تو دکجو بی چند خنم دخشون اکجون میریم میریم رقم 6 20 اکی الهمجون اومد اکی رحمت 20 رقم 1 21 رقم 2 10 رقم 3 12 اکی رمضان 6 شو کرده رقم 4 11 رقم 5 20 21 21 اکی رمضان چو کرده 6 21 زد بافکرمون انی زد بریم اکی رمضان 21 اکی ساعت نور پرامین اوش هم بگیم میریم دارچی او اکی بلنجون می نویسیم حوض 3 هزار تا رقم کشه نه در واتساپ بونه تقریبا دو پاس تقریبا دیگه رو میکنم جواب نیست جواب نیست اکی بلنجون جواب شفاجون شما رقم زنده و سبلان باشی بریم اکی معروف همجه اکی معروف اکی الهمجون شما اکی الهمجون زنده باش اکجون رحمت او میگه بریم اکی معروف همجه اکی معروف دنگ بگیریم جواب نیست جواب نیست اکی الهمجون جدو ها اکی معروف رقم 2 میگیری اکی معروف اکی رمضان اومد میریم اکی فخرالدین 3300 دیگر نمونه اکی سوادورو شی پران 3600 دیگر نمونه اکی الهمجون اوش نخشون اکجون ما اکی معروف رقم 2 اکی معروف رقم 2 6500 دیگر نمونه چولی پلو اوش هم مثل شی پلنجون اکی بیلاین 4400 بنا زکجون رکتن شیرنا اکی شیرمار او نمونه اکی رمضان 400 دیگر نمونه 600 مگه اکجون می دارشی اکی معروف افیلا پیش میکنیم گیریتون درا اوخینا گفتم رقمش میدم صاحب بیبور رقمش گیری میره دارشه فلانگو هم اکثر شما پولی اکی روی کنم من نمونش میدونم دا اکی بیلاین روی کنم پلوشا اکی بیلاین پول گذاشت اکی او شاتا 1000 انا چند سو کردم اونا 1400 دیگه اکی بیلاین اینه دارشی او میگم رقمی 2 میریم رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 20 رقم 5 او 3 تکرار رقم 6 12 رقم 7 22 رقم 1 رقم 1 21 31 بود که بود رقم 5 میرم رقم 6 او مگه 6 تابگی 6 رمضان 6 تابگی 6 اکه شیوات پاس کلاج نشید میریم اکه عبدالملیک همینجا اکه عبدالملیک شیر پلنگ همینجا اکجون گل شو قبل اکه عبدالملیک همینجا اکه عبدالملیک زنده باشه شیر پلنگون زنده و سربلان باشین 1 2 3 4 5 6 7 بیست همش جوش اکا اینه دارشید
Akay Abdülmalik Şehirpalan izdes. Rahat mı? Benim rakam 15 rakam şaşmayayım. Au. Benim daha Şehirpalango benim daha şey. Akay Abdülmalik neyse çoğunluk piyolar rakam şaş aşağıda rakata bekleşeyna benim daha şey. Raket akıllı rakacım vereyim. Akay Fakhridin 3000 300 Şehirpalan benim 3000 ana 700 دیگر. اگر سوالمون 3600 شکلی تا 3000 انا 500 دیگر. اگر رقمی دا که معروف 400 دیگر دونا میریم. اگر بیلن 1300 دیگر دونا میریم. اگر شیما شو اگر رمضان 400 شکلی 300 دیگر دونا میریم داشی. چوینیک پیولا رکتا میکنی چوینیک. رقمی شش. اگر جو رکتا که شینا 500 وفا که پالا 400 کیو شایی. Ola akay çoğunca pula parça şey falan diyorum. Akay çoğuni kadın. Behruz ha çoğunsa ona gel yamıktı. Ve ona dana 300 rubl دیگر. Ve dalş au ham aksak şon şey falan yok. Sen dobro pajalo rakam şaşamek çünkü. Rakam şaş. Da. Rakam ha. Da. Rakam ya. 20. Rakam 2. 22. Rakam 3. Ve au Benim daş 20 akınak şameşav çok yanı milyoni 22 rakam ise şikak milyon şikanak rakam şovmunu on naşav vara mega gül da böyle treza kasa katı monosna hoş miyacak böyle akay farklı kay parta gibi tane moduna set tutan bulamadı beni davsi هم اکثر شما شیپلانگو sen dobro pajalo var sen dobro kakao var زنده بولدن زنده باشین شیپلانگو زنده باشین که جای باشین نباشین باشین اوخی رقمی 4 میری ای نام توی شیپلانگو میگیم اکای فخری 3700 شکایون 800 دلار تکلی میشه 4500 4300 دیگه دونه که جون میریم اکای سوالمون 3500 3400 دیگه دونه اکای معروف 300 روبل دیگه دونه اکای بیلن 1200 دیگه دونه اکای چونی پیولا 200 دیگه دونه اکای رمضان شیپالان 200 روبل دیگه دونه داشی ای سودو اکای همینجا دلدار سلام علیکم شما اکجون رقم 4 پاس کارینا شیپالانگو 24 کنگ دیگه رقم 5 22 رقم 6 10 رقم 7 20 رقم 1 20 رقم 2 11 رقم 3 çok kını bur رقم 5 o şaşırıyor mu رقم 6 او جو کایمیش حکم میگه خولی بشه عضویت یک قدام خطا حکم دولتی نمیشه وقتی حکم برادر شما نفرون اولی خولی بشه آی مسلمان که سلام علیکم او با جنون لام فخر مسلمان اوکی حکم میگه جو فلان جو بگوش دکته کنم به خوب دیدن دادن ما دی پیریشون پیشیندا 5000 میری حکم فخرین 4300 شکایون 4700 اکای سوادمرود 3300 اکای الهام بیگ اکای معروف 200 اکای بیلاین 1100 اکای چوینیک پیولا 100 اکای رمضان 100 هندالشی 14 اوه رقمی 6 گپ تموم 20 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 22 مسلمان کتی izdes ili izçez رقمی 3 20 رقمی 4 oş رقمی 5 خیلی اینترس ده bak اوخی oysta buraya ki ben خیلی buraya خیلی گوی خیلی buraya
نیخه بو یا نیخه بو ببا او بگیوخی خیلی شبوه دیگه اینترس نگه فرام مری داشتی تا ایزیز مسلمان که یا خطو ترنگی جنون دا پشما بشای تو در همه فکری من چی گفتنی مسلمان که مریم دارشی نصیبت در همه فکری من چی گفتنی مریم دارشی او مگیم گپ تموم از درگو سلامانه چنیم که جنون که جنون آخه اونو ویدیو شدیدی کو ویدیو شدیدی فوری کو گفتید دوای کردست استیشن میشه که با میخونه گفتی کو با ما گفتم دیونه گفتم موزی ما خوردم کو هر درو جون ما درو شما من دارشی اکه فخری 4500 دیگه دوم اکه سوالو 3200 اکه معروف سال دیگه دونا اکه بیلان 1000 دیگه دونا اکه چونی پیولا او میشه اکه رمضان 600 دیگه دونا من دارشی رود فعلا هیچ نگاه ایبا قریب خوردی کو بو مو دقیقه شد رقم 5 11 هم اکثر شش پالانگو و رقم 6 22 رقم 7 20 رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 برای شش پالانگو 300 روبلی برای اکاجونی ما وارم بدونیم 300 روبلی او میگه شی پالانگو واراش رقمی انا 6 رقمی 4 6 نشون داره 7 بریم اکوی برادرو مرحمت وارم بدونیم فقط اکا میجوز میرسه اکا خوریش اکو اکا فقط 3 رقم 5 اکا معروف نمبر 2 اکا معروف رقم 2 اکا معروف جون 300 اکا ای انا کتیشه که معروفیم او تو 100 رو میکنی بریم سویبو رقم 1 هفت اکای بیلان اکای سوال مرود سویبو رقم 1 هفت اکادیمو جواب تشیری نه رقم 1 هفت نباشه اکای برادر هفت بتون اگر نباشن چونی پیولا رقم 1 هفت اگر نباشن اکای بیلان رقم 7 گرفتن رقم 1 اکای سوال مرود نباشه در چونی بتون در اکای چونی اکای امین دا یعنی داشتی رقم 1 سوی بیش نگه در اکای امین میشه پالانگو یکم اکاجو اکا امیجو نتاکه من برام بدروم میره شه پالانگو او میگن شیره نه او میگین اما کسا خشونت هر مکسا خشون آده میریم بجنگیم دارشی همون سوی بیش بگم میمونیم نخوی اکا سوال مود همینجا ای میریم رقمی چند چوال کرد 6 چورون 6 نشون در هفت بریم و اکاجو ما اینجا کی بدونه کدوم رقمش خولی میشه کدوم رقمش خولی نمیشه شه پالانگو شما نداری با بازی کردی بدون کدوم رقمو تو سوی نداره او این ها اکای سوال مود همینجا جنگ نکنی رقم شد رو آوردم تموم اکای سوال مود رقم میاد میریم اکای فخری 3900 اونا اکای معروف او میشین پلا پارتی رقم میاد اکای بیلاین 700 دیگه اونا اکای سوال مود 3200 2900 دیگه اونا میریم دارشی سوی شه پالانگو سوی بجی اکای همینجا رقم یک سوی بشی میریم رقم یافت رقم هفت 20 رقم 1 کس میگه بور میکنه نکنه 22 رقم 2 11 رقم 3 22 رقم 4 10 رقم 5 20 رقم 6 21 22 اکو برام بدونیم 900 روبلی او چونیک پیولا دو خوابین میریم باراش رقمی 1 رقمی 3 چونیک رقمی 6 درو وارده میریم
Akay bilen akay mi hafta dur akay bilen. Hani akay bilen efir gana kapar. Akay bilen. Paul pas. Akay mücadele rakam bir de davulu prasyon akıdır merin. Hiç Kanada'nın katakay bilen. Ey şey palango vara duro. Ne sadrubuli vara ako au vara mı dön şey palango haf. Dı çor panç. Şey palango haf dı çor panç kolemun. Varan ne sadrubuli. Varan ne sadrubuli. Akay bilen akay haf Kanada'nın akay cevap sen okuyayım. Au varanın saldırılı şey palango varanın saldırılı iki iş kanalı duruyor. Vah. Tarafa da gir bak. Müslüman karakam bir hafta varanın saldırıla mı giri? Müslüman kadar varanın saldırıla karakam bir hafta mı giri? Au mege merin. Zinde boşu mekafonu şey palango mekafonu. Bak sen vara duruyor bu küçüğü hoşuna. Jak nişan da şey palango arakam idim merin. Müslüman ka cevap ten o şigri. Filo pasaport merin dar şey. Cevabı merin dar şey. Şinnak fak. Jak dı se çor pan şa şa faş nı da yuza duza. Merin dar şey. Namo dikha pagaşa ba cevap tam öküyor peşke. Çume kana bacha. Akay çoğunu fiyola o hoş ne bak. Cevap merin dar şey. Rakam şey. Siyah. Rakam şaş. Yozda. O rakam yak kafon 22. O şava. O şava rakam yak akay suadmuro o şaşer ne? Dar şmerim aslanı kartobot izdir patop işçiz. Benim ay rakam idir. Ako ama akay bilajo şey falancan cavda ama kınakacağım. Dar rakam sakan ne durum ne durum. Yakın şöyle zafadı bir şey sevdi. Kabisona pırsa muhimi. Daha mı paş be buraya pırsa baklı. Verin. Akay çoğunu yapıyorlar da ya akacağım ve o da o şaka şey falan da o da rakam demek ki rakam doğru. Evet. Böyle daha bir şey. Ya tamam şey falan kap tamam izdirgo slovan açın. İzdirgo slovan açın. Ola ya rakam tutmuş akacağım ha. Pansal daha şomutuma kaç var mı? Pansal daha şomutuma yani. Böyle daha şey. Karta kaç tane bir şeyden baş prensler dedi. Tomuşan Müslüman az hona istak. O khaynamud ya böyle kartlar bir kaşı bakı bu gençsi. Hol hükmü. Tamam gavnist. Yak to zaman senin bakmış har var. Ver davşi. Hem cevabında kahve o da vakti. Akıl farkında rakam çoğu rakamı rakam pancı rakamı şey. Verin. Gavnist. Akay ana Fakhrdin. 3900 şakacığım 4300 میشه 4000 ای من o 4300 4400 میشه و 4300 دیگه بریم دارشی اکل سوالمو رقم یاد 2800 دیگه شون ای 2800 میگوخی 2300 دیگه بخدش 1000 شو گوز کدی 1300 دیگه داوی دکرم 2900 جمعی 1300 دیگه 4200 4100 دیگه دونه کجون بریم دارشی Akay mal. Akay aminjon dildor rakam 2.
Aka Emincan Dildor hamca 900 geldim. Aka Emincan hamca Aka Emincan merin darşi. Aka Ramazan. Aka Ramazan rakami 4. 600 500 geldim ona merin darşi. 3 4 5 bu rakam yeniyiz. Aka bilayım. Aka bilayım rakami half. Aka bilayım rakami half 600 geldim ona merin darşi. Aka fakhrin yok 3000 mesaj dاشتی 4200 geldim akacağım. 4400 میشن در رقم 4200 500 دادم تون بریم رقم در اکای شش پاس در رقم زدم جواب نیست اکای امیجان دیلدار همجا اکاجان جواب فشه پلانگو او اکای امیجان همجا اکای امیجان 4200 دیگه که 4100 نیست اکای امیجان همجا خود اکای رقم بهتون نیستی رقم درگاه حضرت میگم او چه بدون اکای امیجان همجا اکای امیجان تو کیف میکنم اکما اکای چونیک پیولا همجا اکای چونیک پیولا او چونیک پیولا رقم دو رقم 6 300 رو بگم اونا بریم دارشی رقم 2 22 رقم 3 11 رقم 4 10 رقم 5 11 رقم 6 10 رقم 7 21 رقم 1 21 bu رقم دو شاکه چونی پیولا من رقم 3 او میگم هم اکساق شون شه پلانگو گپ تمام ایزدرگو سلوان چنم میگم من داشتی هم اکساق شون شه نه زنده و سر بلند باشین میره به جنگل دار شه پلانگو میره به جنگل دار شه او خیرا او شاکه او شوا زنده باشه شه پلانگو زنده و سر بلند باشین میریم دار شه رقم 2 رقم 3 میریم اکای معلولیون چون اکایون اکای فخرین چوری او اونا اکای سوالون 4000 اونا اکای چونی پیولا انا 800 رو دیگه اونا اکاجون اتوی 700 رو دیگه درخت نداری کو اکای رمضان 400 رو دیگه اونا اکای بیلان شی پلان 500 رو دیگه اونا میرن دالشی تمام باید اکای امیجون باشن اونا باشن خیلی اکاجون اکای امین باشه اکای امین باشه اکای معلوم میرن دالشی نمبر 3 رقم 3 معناجا 21 رقم 4 رقم 4 10 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 رقم 1 11 رقم 2 12 21 بیشتر 21 نشده 21 10 11 10 اوش همه گرمه رقمی 4 او اکای معلومجا او مگه شعری نه هم اکساق شما دین گلا دا او تا کردین که کفون از سار کردین شیطانانگو گلا دا او تا کردین که کفون از سار کردین میریم می جنگیم دار شیری نه می جنگیم دار شیر زنده و سر بلند باشی وقت دو سر و چطوری دار گرید نیزده پچیمون او باشه اکه معلوجام یک آدم همو اکه باشه هم باشه نباشه خیلی اکه اکه فخرینجا و رقم کی زد اکه فخرینجا رقم زد 4400 گرم 4000 داشتی
اکای سوالمون 3900 دیگه اونا اکای چونیک پیولا 500 دیگه اونا اتامونه اون اسلاح چرا ها اکای رمضان 300 دیگه اونا اکای بلند شیفان 400 دیگه اونا بره درش او نگاه رقم 4 رقم 4 21 رقم 5 20 رقم 6 33 رقم 7 20 رقم 1 او 20 رقم 2 خاک خنک 20 او ای باید نمیشه رقم 3 رقم 3 22 بوده بود رقم 6 اکای چونیک پیولا ما چونیک بگو تو پیولا ما جانان بگو تو جانان ما و بچه ما چونیک ما بگو در چونیک ما تو آب نوش او حالا اکای چونیک پیولا اکای بیروزم شای خانه رو بری او مگه بی نه هشت هفت شش دو سه شش و بهروز ایم و ما آدمایی که همه ادنه وقتی بهروز هم پا بینیم ما اکنه بوشتا او میگه بریم کی جوشا که بهروز ما دا پول پارتی نیسته چه میموز اکای بهروز خدا بگیره کروتا اکای بهما رقصاش اینو بهروز های اوه نه بهما خیلی من در اکای بهروز پول پا بینیم اکای بهروز هم میزشم بلین تایفته ایستم اکای ای پیشت ناشیگری اکای بهروز اکای بهروز چوریک دولا مونده نوشه ای پیش با هم یک بودی بکرد در کانالی ما این زنش کم بودم بوده اکای بهروز تندر کباب به تندر کباب خدا نام چوریک پیولا موندی بخیره یه با چخته با دست میتید دیگه نام نیفتی بریم دمتی اکای فخرین 4400 4200 دیگه نمونه میریم اکای ساعت مرور 3800 دیگه نمونه اکای چوریک پیولا اکای چوریک پیولا 900 دیگه نمونه اکای رمضان 200 دیگه نمونه اکای بنا بیلاین 300 روبل دیگه نمونه خزان اوه خیلی توقع زدی کنیشته شو میرم بو نمیگم بهروز می رقمی 7 22 اکای بهروز رقم 1 11 رقم 2 10 رقم 3 22 رقم 4 20 رقم 5 11 رقم 6 30 وارای جزیر کدکا نی کما میشنوسون پیش بازی بکردی در کنار داشته سعید اوس اکای امین جون شیخ فلان جون ناو در اکای یه رقم خوری بود اکای امین یا بوری فیر خفو متر چند خفایو کم اکای امین جون بخش دو با میگو که دو جون تو مرا فقط اوچیاد نمیتی فهمیدی شناختم بود اکای بیروی اکای چونه و شیگی دیگه او با این دیگه گروماده خیلی نمیگه سلام این بچه ها من بهروز اون اکای فخری دیدیم ها اکای امین جون به خوری شما بتونه شیه نه خودم سی حالی خوری بشه خیلیون این درسته اکای فخری شایخون با جو میکنه اکای فخری دیدی اکای بهروز شایخون با جو میکنه اکای امین جون صبر میکنه در اکادون صدقاز خوری بشه تو آره یکم قطیم جنجال کردیم بریم اکای فخری 4000 نمونه اکای ساعت مرور 3700 دیگه نمونه اکای چونیک پیولا 1400 دیگه نمونه ترا ای 1400 1300 دیگه ترا بینه ترا همین اکای رمضان 100 روبل دیگه نمونه اکای بلند 100 روبل دیگه نمونه من دارچی اکای سایل چون او سلام علیکم میگیم او اکای معلوجا گفتو که آدم نوشه خطی 7 11 اولی خلاش نکه رقم 6
21 رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 خاکی خنک 11 21 21 اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم برام بدونید 300 روبلی او اکای چونیک پیولا اکای بیروس زاچی aymo bezor meg ke brashko khayma hamu damum men dalshi varashta sherida raqami yak raqami 5 men akay behruz raqami 6 raqami dro akay fakhri raqami 3 dro varday beri akay ramazon raqami 4 dro varday akay ramazon raqami 4 chance partka akay ramazon du sadige partka kajon beri ma tamam kajon da duran met akay fakhri raqami 3 buto akay fakhri اکای امیجو نباشه اکای بیلای نباشه رقم 7 اکای بیلای درو وارده اکای بیلای رقم 7 اکای فخری اونجا اکای فخری نباشه در اکای انا امیجو میتو اگر نباشه میرم رقم چند شد یک نشون از میریم یا اکای فخری اونجا 22 تارسون تارگاردونه چی بالا بو او اکای فخری تی ازدست ایلیس چیست هم اکساق شون شده نرو هم اکساق شما دیم زنده باشه شپلانگو زنده و سربلان باشه زنده و سربلان با شما میپسیم چونیک پیولا مشتقیم ده ایجا به یگون کتگی برو بره دارشی اکا امینجان همجا اکا امینجان مولد نشدی اکای سعید مولد نشدی ای چی مولد میشم اکای سعید جان کار چون کنیم اکای امینجان همجا اکای امینجان اکای بهروز رقم 62 اکای بهروز رقم 62 1300 شکجان 700 رو دیگه اونا اکای امینجان همجا اکای او مردم او مگین اکای رمضان او مشکلون پول اومد اکجان نه داشی اکای بیلان شی فلان 100 رو دیگه کفاس همجا اکای بیلانجو 100 دیگه پارتوی اکای امینجان رقم 3 اخد اکجان 700 رو دیگه اونا اکای بیلان 62 700 دیگه اکای امینجان رقم 3 700 دیگه اکای رمضان رقم 4 او اکای بیلان شی فلان 100 رو دیگه پارتوی میریم میکفونیم او مگه میکفونه شی فلانگو میکفونیم شاش خاطر چی شاش سالی میره شی فلانگو خاطر رقمی سمره اکای چونیک اکای بیوز خاطر رقمی سمره میریم رقمی 2 خاطی اکای امیجان رقمی 2 خاطی میره چی سادی 2 3 اوکی میریم چانسی میگه 600 2 3 میریم چی پارت تای اکای میریم میکفونو شی فلانگو میکفونو میریم رقمی 2 22 رقمی 3 10 4 یک شش اوکی تمام یک شش اوکی بده رقمی 4 11 رقمی 5 12 رقمی 6 10 رقمی 7 21 رقمی یک کس از مرود خود کنید بور رقمی 2 او شما میرم رقمی 3 او شما بگین اکای رمضان ها خطی اکای بهروز خطی اکای انا امیجان دیلدارو او میگین زنده باشه شی پلنگو زنده و سربلند باشه
Tamam gablet. Gablet akay çoğunluk piyolam. Rakami çorbe, rakami semerim. Oh akay Fahridin, oh akay Fahridin. Daki jo bida akay Fahridin. Varashi rakam zada. Sed dum khay rakam da zada kiya. Ayam merim. Akay milyon mesim akay 1300 rasma do rakam merim. O kholi shab metum rakam. Akay Fahridin 3800 دیگر نونا. Akay Suadmurod 3600 دیگر نونا. Akay çoğunluk piyola 1390 rakam. 1800 دیگر نمونه. اکای رمضان رقم 4. اکای رمضان رقم 4 پاستورا کجا میریم اکای بیلای رقم 7. اکای بیلای 200 دیگر نمونه. 400 من کنم میرم چی میشه اون میگه رقم 3. رقم 3 بسیار. رقم 4 اکای رمضان رقم 4 12. رقم 5 رقم 5 20. رقم 6 20. رقم 7 10. رقم 1 21. رقم 2 31. او شامل داشتی اکای رمضان جو شی فلان جو مفاس خدا نگهبان اکادمی ما زنده و سلامت باشی اکای همینجان دلدار همینجا اکای رمضان جو با پیغام جنگ شیرینار اکای رمضان اکای همینجان دلدار همینجا زنده باشین اکای همینجان رقم 4 اخیر شی فلان جو بجنگ دیگه برای افتادم بودم نیست زنده باش اکای رمضان جون اونو شو بود برای داشتی هم اکثر خوش آمده خوشوک کوسا اوشا خوشوک کوسا اوشا مگه من رقم 3 زنده باشین شیپالنگو زنده و سربلند باشین ما با شما ها نفخریم مگه میریم در هر چی اکای فخردین گپ بین خون اکای 3600 دیگه دونه هیچ کنه فهمم اکای سوالمون گپ بین خون 3500 دیگه دونه هیچ کنه فهمم چوینیک پیولا 2200 دیگه دونه هیچ کنه فهمم اکای رمضان جان خوش اومدی اکای امین جان دلدار رقمی 4300 4200 دیگه دونه هیچ کنه فهمم اکای بیلنجان هیچ کنه فهمم 100 دیگه دونه گه حافظ چشات شد اکای معلوم جان هم آدم یک تو پیش اخته او را درو واردی رقم دبوزی خالی شب اون اول که درو واردم می رقم 3 رقم 3 10 این سعید میده کیه سعید گاوزنش ما فهمیدیم که اکای شوی جنگل رقم 4 نیکشن خالد رقم 4 20 رقم 5 رقم 5 12 رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 10 همون است خال درو واردن سوز گاوزن رقم درو واردن سوز گاوزن رقم 1 21 رقم 2 بخدو فکرتون بزنه رقم 2 21 bu رقم 6 مقصد دبوزی درو واردم شون بریم رقم 7 او مگین میرن دال شوی فلان و اکای رمضان دل نیت جدیره بعد اون ویدیو ایدان چالی شگی خود ویدیو جونا میرن دال شوی زنده و سربلند باشه فلان و زنده و سربلند باشه ما با شما ها میفخریم ما با شما ها میفخریم گپ تمام زنده و سربلند باشه شیرنا میرن رقم 6 رقم 7 بریم آنها شی فلان و لایک چارو کم است او بگین اکای فخری موزیک شده او بگین زنده باشه اکای فخری 3600 3400 دیگر دمونا اکای سوالمون 3400 دیگر دمونا اکای چونی پیولا 2600 دیگر دمونا اکای همینجان 1100 دیگر دمونا اکای بیلای او میشه میره در رقمی 7 رقمی 7 دیگه خدی کالز بگی رقم 1 20 او 6 تا شد رقم 7 20 رقم 1 رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 نمر 5 11 رقم 6 20 20
شیرپلنگو بو رقم میشه اوش شپراوینا 20 11 اوش شامگه به رقم 4 او گپ تمام شیرپلنگو از درگو سلامت شنین هم اکسا شما دین هم اکسا شما دین گپ تمام ای زنده و سربلند باشین زنده و سربلند باشین ما هم با شما هم نفخریم اکر فخر دوام بیشه اکر فخر دوام بگیریم ای جاب بگردی لا بگردی جاب بگردی لو جاب بگردی لا بگردی جاب بگردی لا بگردی جاب بگردی لا بگردی جاب بگردی لو اکر فخر دیگه ما با شما فخریم دوامش روحان جسمان او وات تکوی هم روحان هم جسمان شیرپلنگو میریم اکر فخری 3800 940 شد اکر سوالمون 3300 دیگر اونا چوینیک پیولا 2400 اونا اکر همجون 1000 اونا اکر بیلاین اکر هم شیرپلنگ اکر بیلاین جو پافتور اکر بیلاین اکر بیلاین جو پافتور اکر جون اکر بیلاین جو جواب تشه نه او هم اکساک شون شیرپلنگو هم اکساک شون دین ما با شما هم فخریم اکر بیلاین جون پافتور اکر جون هفت پس گاز اکر بیلانجون خشون شه نه زنده و سلام باشه کجون اکر معلوم همینجای اکر معلوم همینجا اکر معلوم او بیشه اکر معلوم رقمی هفت اکجون عدی می اکتش باشه بچه دست های تو جواب دانش نمالا جواب اکر همینجا جواب دون هشه بیشه افتاک جواب یک او خوریم چی گیره کن او اکر معلوم جو کجوش کجون اکر فخری با تاجیکستان چند روزه میروی 500 میری یک کفه من رقمی 4 رقمی 4 12 آمد اکر جون دو موها اونا شغول اکر معلوم آمد رقمی 5 او لک شد الشا 6 21 7 20 1 10 2 20 3 20 bu رقم 5 6 میشه روی نار یه زنده و سربلند باشه او میگن شیرپلنگو او میگیم حرکت زده او میگن شیرپلنگو زنده و سربلند باشین اوش شامگیم اکر اوش شامگیم هم اکسر شما شیرپلنگو کوتاونه دوستا رو گونه کنه دوستانی مهربان گونه کنه 2 4 پس پول استودیو 200 روبلی همون کارت استفاده کارو زکای بیروجو اکر همینجان 3 کسی بچه چی خیلی پول اتاکا این اکر جون رقم 5000 رقم 6 بریم دراگی او اکای سالیم او میگه شما در کجا دو خولی نیست اکای شما نکن او دیگه آدم اکای سوی باش بازی کرد شیرنا اکای فخری 3800 ش کجا 800 اول شکل 4600 4400 دیگه دونا اکای سوالو 3200 دیگه دونا چونیک پیولا 2200 دیگه دونا اکای همینجون 100 روبل دیگه دونا اکای اما اولو شیرپلنگ 400 300 روبل دیگه دونا میره دارسی اوکی اکای سالیم دا او شاد بنویس اکای سالیم رقمی 6 ادام نیست بنویسید 22 رقمی 7 11 رقمی 1 11 رقمی 2 او 10 انا ها
رقم 3 آن دمونک ساش 20 رقم 4 20 رقم 5 22 برام دو شی پالانگو 300 به جنگی من که دارا کو سویگو رقمای برادرو براش رقم 6 رقم 5 6 نشون داد 7 بریم میرن دالچی چوینیک پیولا مو بوجک شگم بیاگم کتاگی بریم چوینیک رقم 2 اکم اونجا رقم 4 شما خود پاس بریم 4 اکم فاصله رقم 3 یک هاف گاو نیست اکل سلیمو اکل سوالمو رقم 1 هاف پاس اکل سعید رقم هاف ما اکل سعید رقم هاف بریم اکل شو جانگا رقم کشه نه 300 دو رقم کی بریم دالشی و رقم هاف بریم او اکل شو جانگا 300 رو رقم کنیم ویگوش 1800 رو او مگه کسی اون شما گاب تمام ازدرگوز ثابت کنیم ازدرگوز سلوان چه میشه خو هفت میشه او اکل میجو خود بنایز خدی رقم چند رفتنی دو چهار بنایز میرم بریم ای هاف میشه پلنگو اکل بیروز خاطر رقم 4 میره اکل بیروز خاطر رقم 4 اکل بیروز اگر خاطر رقم 4 ببری بریم اکل چوینیک پیولا مشتگیم به اون کتگی 1900 دیگه اونا اکل رقم 4 اکل انا امینجون 600 دیگه اونا اکل فخرین گاب تمام 4100 روبل دیگه اونا اکل سوادرو گاب تمام 2900 دیگه اونا اکل شوی جانگا کجوشی شوی جانگا شوی جانگال کجوشی دی سعید ما او کیوخ دا اونجا گفتی رقم 7 تا بیت کو ها خود دکه سعید اکه سعید جو بو سعید اکه سعید 300 رو کشه بچا اکه سعید جو اکه او اکهش بار وقتا پارتو میکفرمش رقمی 7 اکه سعید کجوشی اکه سعید ای باس کنه شیر پلنگو اکو رقمی 7 تا کی میگیره شیر پلنگو رقمی 7 تا کی میگیره کجونو اکو رقمی 7 تا کی میگیره کی پارتو اکه چولی گفتم ما بگی اکای چوینی کوز اکای همین گیت یک از خود پس همون دانم شد اکای سعید همینجایش اکای سالم وز میس و کدوم یکم و اکای شیاشه هزارا اکای سعید 1000 تومان
Akay Said 1800 دیگه ای 700 دیگه دونه بریم شفرانگو 7 اون سویبش میگیرن خودش 7 تا سویبش خودش میگیرن کارتاش زور مردگوری بریم 23 رقم 1 20 رقم 2 11 رقم 3 10 رقم 4 20 5 10 6 11 bu rakam ya اون میگه میری دالشی این نار بینو اوش چاوا اکای شما بچه گودگوزه بخشید نه بچه مارچو بودی که سنوفی او شما میگم اکای انا شما بایا سایدا زنده و سربلند باشه پلنگو زنده و سربلند باشین ما با شما میفهمیم که میریم دالشی او شاده اوناگی سرشید میریم دالشی او ما با شما ها نفخریم هم جسمان بچه اینترنت توگران اکای سعید 700 داشتی 1800 زدی اکای سعید داداست بودی اکای جون 700 داشتی 2500 دور اکای سعید ایست تبوز میکنی و رکیت کنم بریم اکای فخردین 3900 دون اکای سعد مرود 2800 دون چوینی پیولا 1700 دیگه دون اکای جون بریم اکای انگلیسی دونیم اکای امینجونی ما 500 دیگه دون اکای جونی ما اکای معلوم 200 دیگه دونه بریم دالشی 100 کم تا حرکت کن بریم رقم 1 20 2 12 رقم 3 10 بودی تمام رقم 4 10 رقم 5 11 رقم 6 22 رقم 7 20 bu رقم 6 o şamaya ben رقم 7 او میگم اکای چوینی پیولا او شما زنده و سربلند باشین زنده و سربلند باشین بریم به جنگ دالشی هم اکساق شما شیطانانگو هم اکساق شما دید زنده و سربلند باشین زنده و سربلند باشین او شبکه بهروز به جنگیم در اکای سرجام در خانه در خجام در که او شخصیت خوری شما میتونتا بریم